شما در خیلی نمیشه پانگو شما در سامون و یه مریم نهار بینمه شما در کوی ما شما میشه پانگو پانگو دوری پیش روی او یه مریم نهار بینمه شما در کوی ما شما سلام علیکم اخبار ما شما اپای فیروزه سلام علیکم شما در اپای فیروزه ما نه تنه ده talay میونیم فیروزه بچی نمونه ده talay لکن فیروزه بچی لایک هم زنی ده تاگا شما در کلمه بسم الله همه مکنه مکوی ما رقم دیم مکوی و انگار بشون مرد همه رقم گل بار اومد از زمین جب گلی نازنین
که وضعیت‌های فیروزه بزه باز در اومد در زمین. شما در پای فیروزه هم شما در خدمت شما در مرحمت میکنیم شیرخانه را رقم میکنیم مرحمت میکنیم رقم میکنیم اکوی ما شما در اکوی ما مرحمت میکنیم رقم میکنیم اکا جنوی ما مرحمت شما در اکوی ما مرحمت رقم خولی اکا جنوی رقم مرحمت رقم خولی اکوی ما شما در شیر پرانگو مرحمت میکنیم اکوی ما شما در اکوی ما شما در مرحمت میکنیم اکوی ما شما در اکوی ما مرحمت میکنیم شیر پرانگو مرحمت میکنیم اکوی ما شما در شیر پرانگو مرحمت میکنیم اکوی ما شما در شیر پرانگو شما در همه کسا مرحمت میکنیم اکوی ما شما در اکوی ما شما در اکوی ما مرحمت میکنیم شیر پرانگو مرحمت میکنیم اکوی بزرگتر مرحمت شما در اکوی ما مرحمت میکنیم اکوی ما مرحمت دل برما نازنین عجب گلی نازنین دید که وضعیت ها وزمین باز در اومد در زمین شما در اکوی ما شما در اکوی ما شما در همه کسا مرحمت میکنیم اکوی ما مرحمت میکنیم رقم خولی اکوی بزرگتر بوشا مرحمت شما در اکوی ما اکوی بزرگتر بوشا مرحمت از نما مرحمت عجب گلی نازنین دید که وضعیت وزمین شما در اکوی ما مرکزی ما شما در مرحمت میکنیم شیر پرانگو مرحمت میکنیم مرکزی ما مرحمت شما در شیر نخ شما در اکوی ما شما در مرحمت میکنیم شیر پرانگو مرحمت میکنیم اکوی بوز اینجا
میگه میریم این نرد بینمه زنده و سربلند خانه آباد و پیروز و فیروز باشید. شما در خوی ما شیر پناه وقت شما ده همتون da بود بوری این نرد بینمه شما در خوی ما شما ده مرحمت میکنیم شما در خجونه ما شیر پناه وقت شما ده مرحمت میکنیم رقم های خالی گلی بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد از زمین شما در کوینا شیطان شما در کوینا شما در خجونه من مرحمت شما در کوینا شما در شیطان رو او میگه میریم نه کن بینیم زنده و سربلند و خانواد باشید. شما در شیطان رو مرحمت میکنیم رقم های خالی رکای بزینگر روشن مرحمت شما در کوی ما شما در شما در کوی ما تجربه مرحمت میکنیم شیطان مرحمت میکنیم کوی ما شما در شیطان شما در گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد از زمین شما در کوی ما مرحمت میکنیم شیر پلنگ و او میگیم بریم این نرتون بینیم زنده و سربلند و خانه آباد باشه در کوی ما مرحمت میکنیم اخی جونه مرحمت محمدتون دا پیش های بود بوری اخوی ما مرحمت میکنیم اخوی ما مرحمت اخی جونه ما باز اینجا رو مرحمت شما در کوی ما کوی بازینگر باشم مرحمت شما در کوی ما شما در شیر کنم شما در کوی ما شما در خجونه ما شما در مرحمت میکنیم اخوی ما شما در کوی ما شما در کوی ما مرحمت میکنیم رقم های خالی شما در کوی ما شما در مرحمت میکنیم شیر پلنگ و شما در کوی ما مرحمت میکنیم او میگه میریم این نرتون بینیم شما در کوی ما شما در شیر پلنگ و گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد در زمین همتون دا بود بوری پیش او میگه میریم این نرد بینیم شما در کوی ما شما در مرحمت میکنیم اکوی ما
شما در خیلی شما در مخصوصا نارتون bilmedim davsan balan خونه زنده و سربلند خانوار باشه اکای که ما شما در اکای شما در کجا شما در کجا شما در مرحمت میکنم شوی پرانگو چوکه در که باخرا اکای اوگوی اکو در نظرم بچه دیگه که خوب وارم کنی خونه اما چینجا خیلی خوب شما در فرما همه چنج باشه میشم شما در فرما اخر بیجو شدم ولی اصلا گفت گفتم شما در فرما شما در فرما شما در مرحمت شما در فرما این همی باید فیروزه حال استراحت کنی دار حالی نیست فیروزه فیروزه حال استراحتگاه شنبری دار فیروزه نیست که جا اون فیروزه 1 ساعت بزرگ نه نیست فیروزه فیروزه برون تو uyga kır ya kekini kınazana. Firuza. Firuza. Neyse meguma kamera bu anamekini takip. Firuza tandır çırağı kadar. Kışıma da kıyma kışıma da. Kışıma da kıyma. Kışıma da kıyma. Olmuyor ya kama nasıl şirket tahsin ediyorsun? Ben nasıl şirket tahsin ediyorum akı? Benim 6 pek de kırmışım. Biraz ya biraz. Firuza. Firuza. می سرش تیره باش فیروزه رو فیروزه تو در کجایی نه شعر خوندم بانو
شما در کار من زنده باش کردم. Bu da dastima de tabel füzara meknum da tay kapelku. شما در کار من شما در کار من شما در زنده و سربلند و خانوار باش کار من. شما در کار من سربلند و شما در شما در کار من مرحمت میکنیم ارکهای ما مرحمت میکنیم شیر پرنگو. شما در شما در کار من مرحمت میکنیم ارکهای ما. شما در کار من شما در کار ما مرحمت گفتیم rapor gulapart افتیم تا بارد کرم در کلای خواهرد میدن. نمیدونم نمکم اکر مجاهد شما نیتاوا 247 آخر رکن شما در کار من شیر پناهگاه شما در و علیکم سلام آقا جون و علیکم سلام. میریم 247 شما در کار من. ساز خوبی آقا جون سلام تو ساز خوبه شما در کار من شما در یا لحظه میستم آقا جون من. شما در کار من شما در کار من تمام آقا جون. تاهین رقم 6 تاهین رقم 6 135 135 جواب نشکه آقا جون من شما در مرحمت میکنیم. شما در کار من شما در کار من شما در مرحمت میکنیم ارکای من. او مگه میریم این نرتون بینم زنده و سربلند و خانوار باش ارکای من. شما در کار جون من مرحمت میکنیم ارکای من. گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها و از بین باز دارم آمد اکا 700 رو بود اکا جانی ما سمودم ها تمام اکا هم واتساپ دام بنویسید اکا اگه هم کشید می نویسیم دکا
اومدن کجایی من سنجوبله اومدن شماده مرحمان میکنم 135 135 کوی بودینجان مرحمت 135 135 کجایی من 135 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وازبین باز در اومد در زمین شما در کوی ما 135 اکا دهکن بچه و علیکم سلام اکا جانی من خوشم در کسوز خوبی اکا سلامتی خوبا کارو برو زندگی اکا ما تینجا شما در کوی ما شما در کوی ما مرحبا نکنیم 135 رقمو 135 شیرپانو نمیخش رو بوشه شیده کسا میگلانی همو اکا شما در کوی ما شما در 135 شکرونه الله اکا سوز مو هم خواه مخزیم اکا رو چی نمیجده میشنی ته زمین نویا بوشوا اکا ته زمین نویا بوشوا بزنم برم که نمیشه شما در کوی ما شما در شیر پلانگو مرحمت اکنیم اکا جنوی ما مرحمت گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وازبین باز در اومد در زمین شما در کوی ما شما در خجانه ما خوی شماده شما در کوی ما شماده مرحمت میکنیم 135 135 135 135 خجانه ما 135 مرحمت میکنیم خوی ما 135 135 خجانه ما 135 او میگه میریم این نهارت بینیم شما در تو رقم 135 135 اکادمی من 135 کوی روزینگان مرحمت 135 شما در خیلی شما در شما در کوی ما شما در کوی ما شما در مرحمت میکنیم اکادمی من مرحمت گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وازبین باز در اومد در زمین اکادمی من شما در کوی ما شما در
شما در خب واقع شما در که آروم جون شما در که من یک سه پنج او واقع ادنا کی وال شما در که جون و علیکم سلام ايش واقع خد صوتي خوبی واقع شما در که شما در که اونی مردم قیمال بوده انشالله توی یکه 11 در یکه 11 نویبر در لوبای اوگلی خونه کلندر زدگیم در لوبای اوگلی خونه شما در که شما در مرحمت یک سه پنج اکدون ما یک سه پنج اکه علی جون نصیب 11 نویبر در توی داریم هم قدر میگذاشته که اون شو باره شما در خوی ما یک سه پنج یکی میگیره که جونه ما با یکم را یکم دارش هم بیست آخیرای ما دمه شما در خوی من یکم ترک دیگه عدد چی مونده یکم را نه ما اکا دور میکنیم ما اکا وینی بله درست ما اکا دونجگاه تام کنگیم زن شو باره شما در خوی ما مایلی میریم شوی پرنقو رقم میگیم یک سه پنج در خوی ما شو بری اکا خیلی اکا اونا شو باره رجیبت چیزی خیلی که خواری میرانگیش ما کن پنج سه اکا علی پنج سه شما در خوی ما شما در خوی ما اکا هن همه جای هن اکا هن همه جای شیرپلان شما در خوی ما شما در رقم یک اکی میگیره اکوی ما اکای هند شما در اکوی ما شما در شیرپلان اکای هند همه جای چه شو باره اکا خیلی همونجا تقدیر نصیب بوده که همونجا توریش که جایی که چی کارش کنیم باقلا خید که اکا ایگی پرزه میرم آیان همونجا زن جون 3 ساعت 4 ساعت را حتی مرا باقلا شما در اکوی ما شما در شیرپلان که همونجا هید شما در اکوی ما شما در شیرپلان همتون دو پیش روی بود بوری یک اکی میگیره اکای ما اکای مجاید 700 رو بود دوره اکای هن همونجا اکای رماز رقم یک
Akay hen همینجا باشی راکت کدان میگیم همه رقمو پر شد شیر کننگو همه تونده بود بوری او میگیم بریم این نرکن بریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز درآمد از زمین شوه شما دفعه ما مرحمت میکنیم شیر کننگو 500 رفت اکا اومد 500 خویا بکنیم اکوی ما مرحمت شما اکای هند همین اکای علی جون 500 دومد اکای علی جون 300 میلیون اکای کی مجاهد 400 روبل میلیون اکای هند همه جای شیرپلنگ اکای هند نه اکای هند همه جای شما در اکوی ما اکای هند اکای رمز راکت هم میکنم اکای رمزون سمور اکای هند همه جای اکای رمزون 200 روبل 500 روبل دیگر میدون اکای هند همه جای شیرپلنگ اکای هند شیرپلنگ رقم 6 هم خوله رقم 6 کی میگیره او اکا رقم 6 کی میگیره اکوی ما شما در اکوی ما شما در شیرپلنگ همه تونده بود بوری پیشه او میگه میریم ای رقم 1 توز آمد میکنه ای رقم 1 میکشیم شما در اکوی ما رقم 6 ایش که نمیگیره اکوی ما میریم داشی باشی با سوی پیش اکوی ما شما در 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 تمام اکای جون 6 یک کن میگیریم اکای علی جون 200 روبل دیگر میونه کدای میزنه آبشوی گیر میشوه رقم 1 11 رقم 2 اکوی ما 21 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 آشا میگه 6 3 را با 22 3 با 22 آشو چوار سگم او میگه میریم نه تون بینو شما در کوی ما همه تون دا بوری پیشه گل برآمد در زمین عجب گلی نازنین دید که وضعیت مرحمت میکنیم اکوی ما رقم خولی اکوی اینجا باشم مرحمت شیرپلنگ مرحمت همون 6 میگیریم تو آدم اومدن شما در اکوی ما شما در شیرپلنگ همه تونده بود بوری 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 2 3 میریم دارسیم اکای رمز او میشیم شیرپلنگ اکای مجاهد 100 روبل میمونه اکا 100 روبل میمونه اکای علی جون 500 روبل میمونه اکا جون شما در اکوی ما کمی 4 10 کمی 5 20 کمی 6 10 کمی 7
Da rakam ya 11 rakam 22 5 22 هر دو دمه کشیم رقم اکر خون اگون رقم همه دوری اکر رمضان رقم همه دوری برادر 300 روبلی برا اکر جنوی ما اکوی رقم گیر مرحمت 300 روبلی برا اکوی برادرو ایش کنسته 300 روبلی هیچ کنه باشه دمی هر دکتر نشون میتون من رقم سه میکشم کدوم میزنی اوشک شما اکر رمضان پافتوری اکر مجاهد همیجه شیر کنه رقم 2 برای 300 روبلی اکر رمضان پافتوری برای 300 روبلا دایش کنسته تمام اینجا باشه شید برای 300 روبلا دایش کنسته تمام هر دمی کشم شما در کنم او اکر سعید چور اولی اکر ایش کند رو ما دفت اکر جون هیچ کند رو ما شیر کنم رقم سویبوی رقم هایش کند رو ما دفت باز بیا اکر اگم رقم بتایم بازی که اکر سعید جون 2 22 او شما رقم 3 را بسی اکر سعید رقم 6 در بازی پرستویم ای رقم چند در واقع دادیم رقم 6 در بازی پرستویم میگیری اکر 4 پاس اینا 4 و 6 خولی اکر میگیری 4 و 6 هم میگیری اکر مجاهدون 100 داری 100 دیگر رکت هم میکنی 2 و 7 تمام اکر 100 دیگر رکت هم میکنی اکر سعید رقم 6 4 هم میگیری شما در کوی ما اکر سعید اکر رقم گیر باشم مرحمت شد مرحمت اگه اکر باشم مرحمت شد او میگه میره من نکنم بینم شما در کوی ما اکر کی پافتوری اکر رمز پافتوری اکر رقم گیر به اکر علی جان نمیه اکر کنم اکر علی هنجسه اکر کی اولی اکر جون 2 و 7 1 6 4 خوله اکادی 1 6 4 خوله 1 6 4 او و علیکم سلام اکا خود سوز چینی 4 اگیر اکادی کا 4 1 6 1 6 1 6 خوله اکادی جنوی ما 1 6 شما در که ماما جنوی ما شما در شیر کنم با همه تونده بود بوری او ما در که هستم اکر مجاهد نه 100 روبل دیونه اکر علی خون علی جون короче 1100 روبل داری و مینوس شد نکردم یکم گرفتم رقم 6 محمد میگیری محمد بازی پراستوی رقم 6 میگیری محمد بازی پراستوی اکر علی جون شما در کوی من شما در رقم 1 میگیری محمد رقم 1 رقم 6 خوله شد کنم رقم 6 تمام اکر علی جون دا گرفتم اکر علی جون 800 روبل میمونه اکر علی جون ادیب جون اکر ادیب جون راکت هم میکنی اکر مجاهد 100 روبل میمونه اکر جونی ما
آخه دیگه چانس پاتو آخه دیگه 700 پرداختی اکا جون ما 500 میلیون همه تونده بوری اکا ما میریم دارشی بولشی با پیش میریم دارشی بولشی اکا ما شما ده اکا ما شما ده اکا ما همه تونده بوری پیش او میریم نارتون بینون زنده و سربلند و خانواده باشه اکا ما میریم دارشی یک دو سه چهار پنج شش هفت یک دو سه شش هفت یک دو سه چهار هفت میریم دارشی شد پلنگ و رقم سه میکپیم رقم سه 20 رقم چهار 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 21 رقم 1 20 رقم 2 که باشه اپای ما 20 اوش هم میگیم 6 و 22 اوش و 6 و 22 اوش شوا خجانی ما دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز درآمد بر زمین همه خونده بود بوی پیشوی اول میگیم مرد زنده و سربلند خانواده بشه ما او میگیم میریم نرد شما ده اخوی من شما ده شیر پرنگ و شما ده همه خونده بود بوی پیشوی دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز درآمد بر زمین میریم دشت اخوی من همه خونده بود بوی شیر پرنگ او شما میگیم میریم نرد شما ده اخوی من شما ده اکه مجاهدین شیر پلنگ 700 رو بلد میمونه اکه دیب جون 300 رو بلد میمونه اکه علی 1100 رو بلد میمونه همه تونده بود بوری 12 خیلی اکه همه خیلی اکه 1 11 2 21 3 20 4 21 5 20 6 20 21 وره 300 روبلی اکوی ورد رو مرحمت 300 روبلی شیر پلنگ و او میگیم میریم بسوی وره شما ده اکوی ما شما ده اکوی ما مرحمت میکنیم شیر پلنگ و وره 300 روبلی اکوی ورد رو مرحمت 300 روبلی برای نرد بینیم گل برآمد از زمین رقم 1 3 6 7 5 1 3 6 7 5 اکل جون رقم 5 اکل جون رقم 5 شیر پلنگ اکه ادیک جون اکه مجاهد اکه مجاهد اکه ادیک جون اکه ادیب مرحمت هیچ کنه میدونه یک پاس اکه مجاهد پاسی ترا اکه مجاهد پاسی ترا اکه مجاهد پاس تختم پاس باشی تمام نمیشه کنم 5 رقمی 3 نشون داد دو نشون داد در 4 میکنم 4 2 5 نفهمیدم اکه محمد شما در اکوی ما
شماره کدوم میزنه 800 روبل اوش شما کنم رو همتون دا بود برکه ادمارتون گل برما دادنین مجب گلی نازنین دید که وجه تو واجبین باز آمد شما در خیمه همتون دا بود برشه کنم میریم دالشی برشه تبله چند بود؟ 4 5 2 4 5 2 5 2 میریم دالشی کنم میریم اکه الجو 800 روبل میدونم کدوم میدونم 800 روبل رقمی 4 بیستیا رقمی 5 بیستیا رقمی 2 ده 800 400 روبلی برام ادره اکای رقمی 2 اکای کیم 2 اکای مجوهی نداره 400 روبلی ده هست اکو میکشم 5 14 اکای مجوهی مدره یا اگانی اکا رقمی دره بدرونم رقمی دره بدرونم اکا جون tamam hazır şu anda koyma dilimi şey koyma bir anda tek taf şu anda koymak şu anda şey koyma şu anda ama tonda bul boru tek ya yemedim ne yaptım şu anda koyma benim daha şey bol şey 5 2 4 5 2 4 5 2 4 benim koyma akşam جوهی شرط پلان 300 روبل دیگر میمونه 1200 روبل اوشو چواک کده میزنم 11 ده بیستیا چو 11 اوش ها میگم رقم میدم 1200 روبل اوش چواک همون رقم میده اوش چواک 1200 روبل رقم گل برمان در زمین عجب گلی نازنین دید که وضع تو کنم کرمه باز دارم در زمین همه تونده بود بریش کنم شما در خوی مخشم شیر کنم همه تونده بود بریش میگم هر دین شما در خوی گل برمان در زمین عجب گلی نازنین دید که وضع تو وزبین باز دارم در زمین 3 4 5 6 7 8 یا میمونم یا میگیرم شما در کوی شما در همه قسم همه تونده پیش های بود بودی شکن و او میگیرم شما در کوی همه تونده پیش های بود بودی گل برامد از زمین عجب گلی نازنین 3 4 5 6 7 8 3 6 7 8 3 6 7 8 میریم دالشی خیلی جوجون hazır 300 روبل میمونه اکا دیکجون 100 روبل میمونه اکا علیخون 500 روبل میمونه همه تون را بول بودی میریم دالشی 3 و 20 4 و 20 5 و 26 و 10 7 و 23 یا و 22
با 20 اوش هم میگیم 7 با 23 همین 7 با 23 اوش چه آخه دیگه پافتوری آخه دیگه پافتوری آخه دیگه پافتوری چون ده خیلی تمام آخه جون رفت هم اکنیم شاید بکنی دیگه همه تنده بود بولی شد تنده میگیم نه کنیم زنده و سربلند و خانواد و شافیما خوش آمده خوش آمده او اکرم نیز و علیکم سلام او میگیم نرد بینم اکرم خوش آمده اکرم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکرم نیست اکرم شش همه گیری اکرم نیست اگر اکرم میگیری یا اکرم если что фоли اکرم خوش آمده اکرم نه واراشید هیچ کنم دومده هیچ کنم نه سخی اکرم مجاهید 1600 روبل میمونه اکا علی جون سال راکت اکا علی جون اکا علی جون شاشه دایی اکا میتونم اکا خود ده 300 روبل میمونه اکا علی جون اکا کی مونیس اکا مونیس رقم شاشه اکا ده اکا جون ما راکت اکا علی جون رقم شاشه دادم شیر فلان شما ده اکوی ما 3 اکا علی جون 1100 پار اکا جون 1000 روبل میمونه اکا مونیس راکت از همه اکا را اجداد کنیم تمام اکوی ما اکا را اجداد کنیم اکا علی جون همه جای شاشه دادم خود اکا جون 300 روبل دیگه داری شاشه دارو اکا دادم خوش آمده اکوی ما اکوی ما خوش آمده خوش آمده شیر پلنگو اکا مونیس اجداد نمیریم دارشی باشی باکنیم همه کنده بود بولی پیشه اون نگیم میریم نه کنیم خوش آمده اکوی ما رفت هو اومده کن اکا مونیس جون 400 روبل دیگر میمونه میریم دارشی پلنگو اکا میا 22 22 3 12 4 25 21 6 21 7 20 اوش آمدیم رقم جرا با 22 اکا ما اوش شما میریم دارش رقم دو با 22 اوش شما خوش آمده اکوی ما خوش آمده همتون را بود بولی پیشه او میریم زنده و سربلند خوش آمده اکوی ما خوش آمده شیر پلنگو همتون را بود بولی یک ریش تمام اکا یک ریش بوشه یک ریش اکا مونیس جون 300 روبل میمونه اکا جون ما اکا مونیس 300 روبل اکا مجاهید 2000 روبل میمونه اکا علی جون 800 روبل میمونه اکا علی جون 100 روبل میمونه همه خونده بود بوری کمی 3 20 کمی 4 11 5
با 26 21 7 20 22 2 20 او شام گیم یک و 22 اکر او شام گیم اکر علی جان پاستوری اکر علی جان نیما پاستوری شد کنم اکر ما اکر علی جان پاستوری شد کنم او تمام پاستور باش پاستور تمام اکر جان نیما بریم دار شد کنم راکت هم میکنه شد کنم شما در کوی ما شما در شد کنم بریم دار شد کنم همه تون دا بود بوری پوشوی او مگه نه تون بینم زینه سنبالم شما باش 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 7 1 Yakayımın John da sadr bulit gelmiyor. Yakayımın hocir. Hazırı harç sadr bulunmuyor. Kâdik John harç sadr yakayımın. Hazırı da sadr bulunmuyor. Akali John raketa. Akali John asum şöyle. Akali John. Or sadr bulit gelmiyor yakayımın. Ama tonda vurdu. Rakami de şey falan bu. Da. Mise. Bist. Rakami çorak koyma. Bist. Rakami panca koyma. Omadaka. Yozda. Şaş. Bitti de. Ah. Bisti yak. Bisti de vara seçatırlı. Soybu rakamı markama bekleyeyim sıraza vara mı? Soybu rakamı sıraza vara. Yak se çok. Markoyma markama vara seçatırlı. Akoy vara dro 5 vara. 4 vara. 4 vara 5 vara 2 vara یک سه خولیمون شکانگو یک سه خولیمون ویگیش هزار و 200 بود او شوا رقم 6 نشون دو در 7 میریم تمام سه رم گیری کن یک خولیمون یک هم درو 1800 بود شده بود ویگیری میریم داشت شکانگو میریم داشت سه اکل جون گیف یاگا اکای ادیب جون 1800 رو اوشو کنیم همه توندا پیک بود بوری آو مگه میریم این نارتون بینم زنده و سرطان و شرک بینم شما دیگه همه توندا بود بوری شیر کنم و بود بوری این نارت بینم شما دیگه شما دیگه میریم داشت 7 یک 2 3 4 5 6 7 6 تا kimi راه سالی 6 تا کی 5 سالی می راه بریم داشت اکل جون 5 3 اکل جون 200 رو راکت اکل جون اکل دیب جون چنده 4 یک ادرو ورده کجونما 600 رو بولش میمونه کم جوهید رقم درو ورده کجونما 1500 رو بولش اکل جون مینوسی 200 تمام اکل 400 رفت نگم اکل جون 200 دیگه داری اگونه 1800 رو بول او شود یک شاش او کشیده گر
یک شش آکش دیگه میریم کدو میزنه 1800 روبل او شد 7 10 یک 20 دو 23 11 4 31 5 10 6 22 او شما میگیم رقم 4 را با 1800 روبل او شد چوافته رقم 4 با 31 او شد چوافته بینیم همه خونده بود بوری پیش او میگیم نه تو بینیم زنده و سربلند خانواده باشد همه خونده بود بوری پیش گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت رنگین باز درآمد از زمین شما در پیمان 1800 روبل نظرایی را آشی او میگیم میریم این نهارت بینیم شما در پیمان که باید رخم باید کارت شما در پیمان شما در شیر کنن گفت همه تونده بود شیر کنن گفت گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت رنگین باز درآمد از زمین همه تونده بود بوری میریم در 14 در 5 6 7 ها چسبیده تکرته او شما شیر کنن رو همه تونده بود بوری 1800 روبل اخی عدیق جان اون شد شما شیر کنن رو میریم داشت شیر کنن رو داشت 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 میریم داشت اکای مونیس 100 روبل میمونم اکای مجاهی 1300 روبل میمونم اکای عدیق جان 2200 روبل میمونم 2200 روبل اکای علی با آشیده همه تونده بود بوری رقم 5 10 رقم 6 20 رقم 7 رقم 21 رقم 1 31 رقم 2 21 رقم 3 12 رقم 4 10 اوش هم میگیم یک و 31 اوش شما ببینیم رقم 1 و 31 اوش شما 70 تمام آخر 70 باشی رکت شما در کنیم اخو میگیم که کی سون پارتو میگیم که کی سون پارتو فقط ما همه تونده بود بوری پیش او میگیم میریم این نارد بینیم گل برآمد از زمین عجب گلی نازنین بلای تو گره میریزی رو اکای فاروق سوم آمد اکای بینیم آمد سوم اکای اکای علی جان سوم اختم آمد شما در کنیم شما در شیر کنیم ولی تو گرانده بزی باید شد اکای خالی شید میتونم خالی شید یکم کارتا میتونم اکای شما در کنیم یک کارتای نو بکشیم اکای جنو یا مغزه شما در کنیم
شما da şey falan bu. Benim dalşı. Şunu da koyalım. Maratonda vur boyu peşe. Avlu verimin ne yapayım? Şunu da koyalım. Kıl barınlar bazamin. Acab kulin nozani. Did ki vaziyatı vazbin bol darman da azami. Maratonda vur boyu koyma. Vur boyu. Şunu da koyalım. Şunu da şey falan yok. Şunu da. Maratonda vur boyu peşe. Ana tüm yerin daş. Yerin daş koyma. Şunu da koyalım. Bir şey falan yok ama kasak şunu da koyalım. Verin daş boşu bakış. Akal John kudu da ateş aysa tutulma. Verin daş. Verin şey falan yok. Altında vur boyu. Dız se çortan şaş haf. Ya dız se çortan şaş haf. Çortan şaş haf ya. Verin daş. Akay munizyon o şide mafacunuma. Akay mujohid. Hazır sad nemuna fajunuma. Akay adigjon. Dıvı şaysad nemuna. Akay aligjon çor sadr bulu nemuna. Hava tonda bu boru rakami dı. 20. Rakami se. 20. Rakami çor akajunuma. 20 ya. Rakami 5. Da. Rakami şaş yapılan 20. Miha. 12. Kamya. 11. Ana aka junuma. 20. 20 sadrbuli vara. 20 dorim. 20 ne aka rakami çor. Rakami çorba 20 oşu çova junuma. Çorba 20 oşu çova rakami pamene. Oşu aka evuniz faktori. Aka evuniz jon faktori. Sonda vur boyu şey falan vur boyu au megemerimin nar yine farkışamadı. Akay Faruk rakam işe şame giri. Akay Faruk'un rakam işe şame giri. Akay Faruk'un rakam işe şame giri arkadaşlar. Akay gir tamam Akay Faruk rakam işe şarkıda dakika tıdısın troy kare. Şu an Akay bunuzyon. Şu anda kurma. Tamam sonda vur boyu şey falan au megemerimin nar. خیلی جوردین و علیکم سلام آخرین وقت شما دیتا بریم داشتی 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 4 بریم داشتی حاجی میشوه که یه لگم لحظه صبر که فخردین این اکه فاروق ده اکه فاروق اکه فاروق رقم 6000 صدر بلند اونا اکه مجاهد نه صدر بلند اونا اکه ادیگجون 3000 اونا اکه علی ده صدر بلند اونا اما تاندا بول بوری شیر کنم بول بوری 5 10 6 12 7 سه توز یا 10 2 20 3 20 4 20 o şu an megem بریم سه توز 7 800 روبل oşu çava
رقم 7 افشا که جون شاه سه تور همتون دا بود بولی پیشه او میگیم بریم نر بینیم زنده و سربلند کنه و بود بسیار اخیر نکنه همتون دا بود بولی پیش فلان و گل بار ما در زمین در بچور پاس اکر عدی جون خشون بود چورا گیریفتم در اکر فاروق چورا اکر فاروق دا گیریفتم اکر عدی گونه ایش دکه تبریشیم چورا اکر فاروق یکا میگیری اکر زهوردین یکا میگیری بیا اکر بنویس راکت هست کنم اکر شما در خوی ما اکر فاروق نه ای اکر زهوردین ای اکر نیسته تمام چورا میگیری یکا اکر اکر فاروق جون چور یکا کدوم شما میگیری یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یکا کی میگیره شیر پلنگو اکر فاروق شش یکا کجا نیمه 1700 رو میمونم اکر مجاهید 900 و 1500 رو میمونم میریم دارشی اکر عدیق او اکر عدیق جون شیر پلنگو رقمی چورم شش چور گفته گه و اکر از اکوی ما مرحمت میکنیم رقم های خولی رقم یک خول یا شیر پلنگو میریم دارشی اکر مجاهید 1500 رو اکر عدیق جون رفت 3000 اکر علی جون او شده نرد بینیم یک چورم گیر تمام یک چور اکر خده من سومیم اکر اپارت مخجم نمیم یا لحظه اکر ما یک شش چور اخده اکر جون ما 1600 رو بلد میمونم همه تون دا برد باری میریم رقم یک دا رقم دو 22 رقم سه 20 رقم چهار 11 رقم 5 10 شش 20 رقم 7 22 برای 300 روبلی اکوی برادرو مرحمت 300 روبلی از سویگوی رقم سرا زمین نوشتیم اکر جونی ما سرا زمین نوشتیم ایروی نه 300 روبلی برا گل برا ما در زمین عجب گلی نوزنین دید وضعیت بازی باز در ما در زمین شما یکوی 3 و 5 اکر علی جون رکتا 4 و 1 اکر فاروق 6 اکر مجاهید 6 کی میگیره شیر پلنگو 6 ایش که نمیگیره اکر فاروق جون 1000 رو بلد میمونه اکر مجاهید اکر علی جون رکتا شما در کوی ما میریم در 6 خوله در بوزی پرستو رقم ده نشون رو در سه میریم 1500 روبل افشا که جونی میزده یک شود دل برا ما در زمین عجب گلی نوزمین دید که وضعیت وازبین باز ما در زمین اکر جونی ما اومد سمودکه علیمون سمود اومده اکر جونی ما اما کنده بوری شیر تمام بوری پیش او میگه میره این نار تو میزنی زنده و سربان
خانواده و شهر ما همه بود باری شد بود باری پیش ناره بینیم آنها ویو بود بگی شما در کوی ما شما ده شد شما ده 3 4 5 6 7 شو ای نه شد کنم و بیست و سی این رقم خودی بوده رقم 6 خودی شد کنم رقم 6 خودی هست شما در کوی ما رقم 6 خودی در برای 300 بوده هیچ یکنی مازور کدوم میزنه او شما رقم کدوم ما کدوم میزنه او شما ننیم داشتی و اوشی باقی اکه علی جان 600 رو روی کده اکه جان او شده میریم داشتی 3 4 5 7 1 2 5 7 1 2 3 4 5 7 1 2 3 رقمی که دوازی نیست ای کفونو کدوم میزنه 1500 رو او شده رقمی 3 20 4 10 5 21 7 21 1 21 2 21 4 رقم var arkadaşlar falan bu yine hardır'a gireyim hardır'a gireyim şansımı kaldı ses aldı bölümü kaldı ne özgür adamı bakayım 400 rubli meşevada 400 rubli kime duruyor? Sevu 4 metre 400 rubli نداره کدام هر چورش میکشون همون یکنی مزار ویگشه 400 روبلی نمیدره او اکالی سرد رو با رقمی 4 میدره رکه کی فاروق 4 میدره ری 400 روبلی اکای فاروق اکای فاروق 400 روبلی میدره رکه جانی من اکای فاروق نه تمام میکشون دا نمی سرد رو وارد ایجا میدره رقم 5 میکشه 7 5 نشان دو در 7 میدیم 4 و 6 خولیمون 4 و 6 خولیمون در خجونه ما شما در خجونه ما بیش 1600 1700 رو بیش 1700 رو خجونه میگنم اومده که 1700 رو خجونه میزنه افتاد خجونه ما همه تونده بوری 4 و 6 خولیه رقم 7 میدم میدیم داشتی 4 و 6 خولیه شد کنم 4 و 6 7 1 2 3 5 7 1 2 3 1 2 3 5 میریم داشت شد کنم اکه علی جان آقا شدیم رقم 7 1700 رو بلو شد رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 5 20 او شام میگیم رقمی اگه با 22700 روبل ندارش رقمی که بودیم او شام میگیم اکه علی جان پافتوری گفت او شما همه تونده بود بوری 1700 بود اکه علی جان ایما پافتوری اکه علی جان همه تونده بود بوری شد کنم گل برمد از زمین عجب گلی نوزنی پافتور تمام اکه جان شما در کوی من همه تونده بود بوری شد کنم او میگه میریم نواتون بودم
همتون زنده و سربلند و خانواده شما نکنیم مخصوصا شیر کنم همتون رو برید سه شیر هافیت سه شیر شو پانشش هافیت پانشش هافیت میریم داشت اکه فرو 1000 روبل داشت اکه جان 2500 روبل نمید 2400 روبل اکه سه رقم داری 2400 روبل اکه مهاجر 1300 روبل نمونه اکه علی جان چند سو پارتو 200 دیگر میمونه اکه جان اکه علی جان آمد اکه رقمی 2 10 رقمی 3 اکه علی 10 رقمی 4 22 رقمی 5 اکه علی 32 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 20 osh ha rakami 5 basıldı osh çavaka benim 5 basıldı osh çavaka benim au megemedimin nare dinme zinda و سربلند و خانواده باشد گل برآمد از زمین عجب گلی نازنین دید شش پس اکوی ما شش خدا شش کی میگیره اکوی بوزینگار شش ایش که نگیره نیدم اکوی بوزینگار شش کی میگیره اکوی جنوی ما رقم 6 خالی ایش که نمیگیره شش نگیره میرین دست 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 5 6 ایش که نگیری اکه فاروق یک چورکه 2200 میمونه اکه مجاهد 1100 میمونه اکه علی جان 600 میمونه همتون دقیقه برو رقم 6 خودی های رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 22 وارم آرهama اکوی وارد رو سرازه می نویسیم اکا جنو رقم 6 خولی دواره رقم 6 هیچ که نگیرید 22 وارد 300 رولی سویبای رقم رو می نویسیم سرازه اکا جنوی ما می نویسیم اکا مجاهید مدروری چوری اگا چی میگو مجاهید اکا مجاهید 2 دو مدروری اکا اکا نمیدوری پس می نویسیم رقم 6 خولی دواره 300 رولا 5 3 اکا علی جون رقم 6 خولیه اکای فاروق یک مدروری اکای فاروق یک اکای مجاهد 2 یک ایش که نگیری 6 ایش که نگیری 6 اکای فاروق 1900 روبل میمونه اکا اکای مجاهد 800 روبل میمونه اکا رقم 6 ایش که اکای علی جون او شده همه تونده بوری رقم 7 نشون بوده که یک میرم 6 دوازی خولی ها 6 خولی ها دوازی 300 روبلا برای 300 روبلا در 6 خولی ها یکنی مزار ویدیش او شود دلنا این نرد مانیون زنده و سربلند و خانواده باشه اکنیم رقم 6 ایش که نمیگیره رقم 6 دوازی خولی ها 1500 روبل قدم ایده زنی او شود او میگه میریم نرسیم بدون زنده و سربلند باشه اکنیم خوش آمده همه تونده بود شد کنم و گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز درآمد در زمین همه تونده بود 1 2 3 5 7 1 2 3
هفت یک سه چهار یک سه رقمی که دوازی نیست میکه خانم 1500 روبل او شد همین یک ده دو 22 سه 22 4 25 27 22 با ورشی چه کنم 800 روبلی ورا 800 روبلی اکجونوی ورد رو مرحمت نه رقمی که بازی نداشت 800 روبلی ورا شد پلنگو مدرو یا نه 800 روبلی 7 پاس 800 روبلی ورا 800 اکای فروختم پاستی 800 روبلی چورا گیر اکای فروخ جون چورا گیریم شد پلنگ نه چورا گرفتیم هیچ کنسته دیگه هیچ کنسته هیچ که اکا هیچ که نباشه میریم شد پلنگو دو نشون دو دسته میریم کدوم میزنه اوش شوا 2000 روبلی او میگه میریم این نرد بینم 3 4 اکا علی جان نمید رو دیون 800 روبلی 800 کدوم میزنه 2000 روبل اوش شوا میریم داشت شد پلنگو داشتی باشی با پیش داشتی باشی با پیش اکوی من میریم داشت شد پلنگو گل برآمد از زمین میگه عجب گلی نازنین دید که وضعیت و عجیب باز برآمد از زمین 800 روبلی برایش کنسته نباشد همین هست یک کمکشون 3 4 2 3 4 2 4 2 میریم داشتی اکای فروخ جون 1100 روبل میمونه کدوی میزنه 2000 روبل اوش شوا رقمی 3 11 کمی 4 10 رقمی 2 10 اوش چوا اکا 2000 روبل با 11 اکا جون ما اوشاکی جون چوا با 11 2000 روبله نرد بینم ما رقمی 4 میریم اوش چوا او میگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزمین باز در اومد در زمین همه تونده بود باری شیر پلنگو همه تونده بود باری پیش او میگه میریم نرد بینم اکا علی جان اوش چوا همیشه اکا علی تمام اکا حاضی رفت همیشه تو نویسکه رفت همیشه شما در کوی ما شما ده شیر پلنگو 4 5 8 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم داشتیم اکای فروخ جون نه سه رقم داری اکا دو رقم داری 900 روبل میمونه اکای مجاهید 800 داری اکا جون 600 میمونه اکای علی 500 داری اکا جون 300 میمونه bu neyse kozi oyna hareket etmiyor. Ya dama koma sunama hareket etmiyor. Çor da hanç pist şar tamam akor hareket etmiyor. Seta vale haf istiya ya istiya de 11 se istedi o şam میگم شش باسه تولد شش باسه تولد داشت چهار خجانی من شما در خودم همه تونده بود باری گل برآمد در زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزمین باز برآمد در زمین همه تونده بود باری پیش او میگه میریم این نرد بینیم
زنده و سربلند و خانواده باشه. حاجی نه اکجان همون پای خستم پوزش میکنم کردم. شما در پای من اکه علی سومو گذاشت. اکه علی جان سومو گذاشت اکجان من. اکه فروخ نه سرداره اکجان من داره بیشتر 1300 نمیدونم اکه مهاجیر 400 نمیدونم رقم 6 شش خالی اکوی ما 6 خالی اکه فروخ 900 داری 700 نمیدونم اکه جانی ما اکه مجاهید 400 اکه علی جان 100 روبل 6 خالی شیر پلنگو 6 کی میگیره اکوی ما 6 کی میگیره اکوی ما 6 کی میگیره 6 اکه علی او شدیم اکه علی او شدیم 11 1 22 23 3 10 4 25 26 11 آش هم میگیم دره با 23 اکه علی پفتاری اکه علی جان پفتاری شایی نه پس برو اما اکه جان 1000 آمد که اومد ختمو بازی کردی اکه جان نه شما دی اکه شوی پلنگ شما دی اکه جان نه انا اکه اکو یا لحظه میسیم و سرازه تمام اکه جان شید و رشید اکه خود نمید حالا اکه کویا لحظه بیسیم همه یا سیلکچه دیگه تقسیم کنم کم همه چوت میشه کرو میریم دمشی اکه فروخ شور یک اکه مجاهید 27 من اکشه پلنگو 3 6 5 خود میمونم از نه رقم چند زد رقم ده اکه مجاهید 1000 روبل داری اکه خود دست من یا سیلکه پارتمات کنم میریم دالشی اکه جنیم دالشی باشی با پیش همه تونده بود داری اکوی ما گل برو ما در زمین میگیم عجب گلی نازنین شما در اکوی ما شما شیر پلنگو من لحظه میشنیم اکو ما یا سیلکش باکنیم شما در اکوی ما شما در شیر پلنگو او میگیم بریم این نهرتون بینون زنده و سربلند و خانوباد باشه شما در اکوی ما شما در شیر پلنگو شما در اکوی ما گل برو ما در زمین عجب گلی نازنین دید که وضعیت ها خوازنو تمام اکه بنویس 700 روبل داری راکت هم میکنم 700 روبل داری اکه راکت هم میکنم بنویس اکه جانی ما براری کور اکه ما براری کور اکه جان شما در اکه ما شما در شیر پلنگو مرحمت میکنیم رقم های خالی شیر پلنگو خالی رقم ها اکه بازینگر باشم مرحمت میگیم گل بر اومد در زمین
گل شما بلبل شما این رقم مناسب شما. گل شما بلبل شما این رقم مناسب شما. مرحمت اکادمی من مرحمت. Какой рахамгир мархамат мекунем. Добро пожаловать на наш канал Тринка ТГ. Шумо дакума. Ке Фаруқҷон да WhatsApp навис ракета мекунем. Шумо дакума марҳамат рақамҳои холи 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6. Добро пожаловать на наш канал Бур Тринка. Ази Тринка ТГ. شما در شهر پلنگو خوش آمده. او میگه میریم این نهارتون بینیم. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت ها وزبین باز در اومد از زمین. شما در قیمه از این اکا رکت هدن. شما در قیمه اکا سمودرا اکا فاروق سمودرا اکا فاروق جون سمودرا. شما در قیمه مرحمت میکنیم. اکوی رقمگی رقم میگیریم. 1 3 4 5 6 1 3 4 5 6. اکوی ما مرحمت میکنیم. قفونا میبینیم. مرحمت کو اکوی ما کو کیا اکوی رقم گیری. 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6. اکوی ما مرحمت میکنیم. 1 3 4 5 6 1 3 4 5 6. اکوی رقمگیر باشه مرحمت. 1 3 4 5 6 1 3 4 5 6. اکوی مرحمت. 1 3 4 5 6. اکادمی ما مرحمت رقم 1 3 4 5 6. اکوی رقمگیر 1 3 4 5 6. شما در اکوی ما مرحمت. 1 3 4 5 6. اکوی رقمگیر 1 3 4 5 6 1 3 4 5 6. اکوی ما 1 3 4 5 6. اکوی رقمگیر 1 3 4 5 6. مرحمت میکنیم. اکوی ما مرحمت میکنیم. شما در اکوی ما خوش آمده. اکوی ما باز اینجا رو مرحمت. 1 3 4 5 6. اکوی ما نیست اینجا. 1 3 4 5 6. اکوی باز اینجا رو شنه مرحمت. 1 3 4 5 6. مرحمت میکنیم. اکوی ما مرحمت. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت وزبین باز در اومد در زمین. اکوی ما خوش آمده. خوش آمده. اکوی ما خوش آمده. اکادمی ما مرحمت. اکوی باز اینجا مرحمت میکنیم. اکوی ما گل برآمد از زمین عجب گلی نازنین.
دید که وضعیت رو از بین باز در اومد در زمین. شما در کوی ما مرحمت میکنیم. 1 3 4 5 6 1 3 4 5 6 اکه جونوی ما 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 کی میگیره کوی ما 1 3 4 5 6 همتون da بود شیر کنم بود پیش این نرد بینوی 1 3 4 5 6 1 3 4 5 او اکای پابلو اسکوبار با علیکم سلام آقا جان ما شما نیاکا شما نیاکا کجونه ما مار همار میکنیم قلب برامد از زمین نه بازی پراستوی اکا بازی صدر بازی او اکای تیگر و علیکم سلام اکا شما نیاکا سوزی چینجا اکای تیگر سلامتی و سوزه اکای بمیش جگین اکای تیگر شما در کوی ما اکای تیگر رقم 6 1 3 4 5 1 3 4 5 اکا جونوی ما 1 3 4 5 رقم 1 3 4 5 1 3 4 5 سوال باششید 1 3 4 5 اکوی رقمگیر مرحمت شما در کوی ما 1 3 4 5 عشق نیست 1 3 4 5 1 3 4 5 اکا جونوی ما رقم 1 3 4 5 شما در کوی ما اکوی اکان ترک زد میکنیم اکای تیگر جون هم جوهی شما در کوی ما شما در کوی ما شما در همه تونده بود بوری پیشه او بگیم بریم این نرد بینومه گل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین اکجونه من شما در کوی ما شیر پرام شما در کوی ما شما در کوی ما مرحمت میکنیم اکوی ما مرحمت اکجونه ما رقم های خولی اکجونه ما مرحمت میکنیم شیر پلنگو اکجونه ما مرحمت گل برامد از زمین عجب گلی نازنین مرحمت میکنیم شیر پلنگو رقم های خولی 1 3 4 5 رقم 1 3 4 5 عشق نمیگیرم رقم 1 3 4 5 اکوی بازینگر 1 3 4 5 مرحمت میکنیم اکوی ما 1 3 4 5 اکوی ما بازی پرستو 1 3 4 5 اکوی بازینگر باشم مرحمت 1 3 4 5
یک سه چهار پنج. اکه جونای ما یک سه چهار پنج. اکوی ما رقم یک سه چهار پنج. اکوی بازینگر یک سه چهار پنج. اکه جونای ما یک سه چهار پنج. شما در اکوی ما رقم یک سه چهار پنج. اکه جونای ما یک سه چهار پنج. رقم یک سه چهار پنج. یک سه چهار پنج خوری اکوی ما مرحمت. اکوی باشنگر باشم مرحمت. اکه جونای ما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وحشت و وزمین بازم اکه چگر مگر اکه چخنه اکه چگر جان اومد اگر پنسد. شماره اکوی ما شماره یک سه چهار پنج. اکوی ما رقم یک سه چهار پنج. اکی میگیرم یک سه چهار پنج. اکوی ما مرحمت میکنیم. اکوی ما یک سه چهار پنج. اکه جانوی ما رقم خود یک سه چهار پنج. مرحمت میکنیم. اکه جانوی ما مرحمت. اکه جانوی ما مرحمت میکنیم. اکه جانوی ما یک سه چهار پنج. اکی میگیرم رقم خود یک سه چهار پنج. او اکه شما شما اکه ما و علیکم سلام. اکه جانوی ما و علیکم سلام. شما دی شیر پلانک شما دی یک سه چهار پنج. اکی میگیره اکوی ما یک سه یک سه چهار پنج. اکی میگیرم یک سه چهار پنج. رقم یک سه چهار پنج. اکی میگیره اکه جانوی ما یک سه چهار پنج. اکوی رقمگیر مرحمت میکنیم. شیر پلانک شکنسته اکوی ما مرحمت میکنیم. یک سه چهار پنج. یک سه چهار پنج. اکوی ما شما در اکوی ما شما در اکوی ما شیر پلانک خوش آمده. شما در اکوی ما اکوی ما یک سه چهار پنج. یک سه چهار پنج. اکوی ما اشکنه میگیرم رقم یک سه چهار پنج. یک سه چهار پنج. اکوی ما اکوی ما یکم کس رقم نمیگیره. یک سه چهار پنج. یک سه چهار پنج. یک سه چهار پنج. شیر پلنگ رو مرحمت. یک سه چهار پنج. رقم یک سه چهار پنج. اکه جون ما مرحمت. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزمین باز در آمد در زمین. شما در اکوی ما خوش آمده. یک سه چهار پنج خلیه. رقم یک سه چهار پنج خلیه. اکه جون ما یک سه چهار پنج. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزمین باز در آمد در زمین. شما در اکوی ما یک سه چهار پنج. یک سه چهار پنج. شما در اکوی ما یک سه چهار پنج. گل برآمد از زمین
عجب گلی نازنین شما در خوی ما. یک سه چهار پنج نخجونه. یک سه چهار پنج در خوی ما. یک سه چهار پنج در خوی ما. ایش که نمیگیره. یک سه چهار پنج نخجونه من مرحمت شما در خوی ما. شما ده. یک سه چهار پنج شما در خوی ما. دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بین باز در اومد در زمین. مرحمت میکنیم اکوی ما. مرحمت میکنیم شیر پرنگو. یک سه چهار پنج نخجونه من. یک سه چهار پنج شما در خوی ما. شما در خجونه ما. در کوی وقت شما ده. یک سه چهار پنج در خجونه ما. مرحمت یک سه چهار پنج. یک سه چهار پنج در خجونه ما. یک سه چهار پنج شما ده هم افسه خجونه ما. یک سه چهار پنج کوی باز اینگر مرحمت. یک سه چهار پنج اکوی ما. ایش کنسته. ایش کنسته شیر پرنگو. یک سه چهار پنج. یک سه چهار پنج شما در خوی ما. رقم یک سه چهار پنج. یک سه چهار پنج اکوی ما. مرحمت دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بین باز در اومد در زمین. یک سه چهار پنج بچه اکویش کنه شده. یک سه چهار پنج شما در خواه. یک سه چهار پنج اکجوری ما. یک سه چهار پنج. یک سه چهار پنج اکجوری ما. یک سه چهار پنج اکوی رقم گید مرحمت. یک سه چهار پنج. یک سه چهار پنج اکوی ما. شما در اکوی ما. یک سه چهار پنج شما در اکوی ما. شما در خجون ما. یک سه چهار پنج. یک سه چهار پنج اکوی ما. یک سه چهار پنج اکجون ما. یک سه چهار پنج شکنسته اکوی ما. یک سه چهار پنج میگیم میریم شیر پرنگو. یک سه چهار پنج اکوی ما. یک سه چهار پنج مرحمت نکنیم اکجون ما. یک سه چهار پنج. یک سه چهار پنج شما در اکوی ما. یک سه چهار پنج. یک سه چهار پنج اکوی ما.
مرحمت میکنیم اکا جون ما. 1 3 4 5. 1 3 4 5 اکا جون ما. 1 3 4 5. شما در خوی ما. در خوی ما شما ده. شما در خوی ما مرحمت میکنیم شیر پلنگو مرحمت. شما در خوی ما. 1 3 4 5. 1 3 4 5 خوی ما مرحمت. 1 3 4 5 گل بار اومد از زمین. شما در خوی ما. شما در خوی ما. شما در خوی ما. 1 3 4 5 اکا جون ما. 1 3 4 5 شما در خوی ما. اکا جون ما مرحمت. شما در خوی ما. اکا جون ما خوش آمده مرحمت. شما در خوی ما. شما در خوی ما. 1 3 4 5 اکا جون ما کی میگیره؟ 1 3 4 5 شما در خوی ما. 1 3 4 5 1 3 4 5 اکا جون ما مرحمت. شما در خوی ما. شما در 1 3 4 5 اکوی ما اشکا نمیگیره. 1 3 4 5 رقمو 1 3 4 5 1 3 4 5 شما در خوی. شما در خوی ما. 1 3 4 5 اکا جون ما. 1 3 4 5 اکا جون ما. 1 3 4 5 شما در خوی ما اشکا نیست. 1 3 4 5 اکا جون ما. 1 3 4 5 گل بار اومد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین باز در اومد از زمین. ترکوی ما خوش آمده شیر پلنگو مرحمت. 1 3 4 5 1 3 4 5 شما در خوی ما. 1 3 4 5 1 3 4 5 اکا جون ما. 1 3 4 5
اکه مهاجر خطه پاس کردی بنویس اکه 1000 سوم روی نکنی بنویس اکه تیگر همینجایی محل بنویس اکه روی نکنی میریم دالشی بورشی اکوی ما دالشی بورشی با پیش دالشی بورشی اکه جنینا گل بر اومد از زمین جب گلی نازنین دید که وضعیت رو از بین باز در اومد در زمین خشمانده اکوی ما شمانده شرط بلانگو شمانده اکوی ما مرحمت میکنیم شمانده اکوی جونه بخ شمانده هم مخصه شمانده اکوی ما مرحمت میکنیم اکوی ما شمانده اکوی ما شمانده گل بر اومد از زمین عجب گلی نازنین که جونه من مرحمت شرط بلانگو مرحمت شمانده اکوی ما شمانده شرط بلانگو مرحمت میکنیم او میگه من نرتون بینم زنده و سربلند و خانواده باشه اکوی شمانده اکوی ما شمانده همه تونده بود باری پیش شوی او میگه من نرد بینم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین شمانده اکوی ما شمانده اکوی ما شمانده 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 اکوی ما شمانده شیر پلنگو مرحمت میکنیم اکوی ما مرحمت گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین اکه تیگر جون می نویسیم اکه در اینجا 500 روبل تا اکه باز یک قیدیگه بشینیم اکه اودام نشو اکه یکم 3 ساعتی 3 سرش میتین دا برای هیچ کارم نیست اکه تیگر 500 روبل داری اکه اکه هم سرش دادم یکم خود دا اکه چی میکنم سیلکه میپردم اکوی بوزینگر باشم مرحمت شمانده اکوی ما گل بر اومد از زمین عجب گلی نازنین شمانده اکوی ما شمانده شیر پلنگو اکوی بوزینگر 2 3 4 5 مرحمت میکنیم اکوی ما مرحمت 2 3 4 5 2 3 4 5 اکه جون ما شمانده اکه جون ما 2 3 4 5 ایش که نمیگه 1 2 3 4 5 1 3 4 5 هیچ که نمیگیره اکوی ما 1 3 4 5 اکوی رقمگیر هیچ که نیست اکوی رقمگیر هیچ که نیست 3 4 5 3 4 5 3 4 5 اکوی ما 3 4 5 مرحمت میکنیم اکوی ما
3 4 5 شما در koyma. شما در جونما. Aka Sumut gzasht. Sumut gzasht aka. Sumut gzasht aka جونما. شما در koyma. koyma. Yakaran pas kردم. مرحمت میکنیم اکادمی ما. مرحمت میکنیم اکوی ما. رقم خولی 1 3 4 5 6 اکم جای سمت گذاشت. کم جای جان سمت گذاشت. رقم خولی مرحمت اکادمی ما. مرحمت سر پلنگو اکوی رقم گیر مرحمت 1 2 3 4 5 6 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 اکوی بازینگر 1 2 3 4 5 7 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در آمد در زمین اکوی رقم گیر مرحمت 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 شما در koyma 1 2 3 4 5 7 شما در koyma 1 2 3 4 5 7 اکوی بازینگر باشم مرحمت در koyma 1 2 3 4 5 7 اکوی من باشم مرحمت گل برآمد در زمین 1 2 3 4 7 1 2 3 4 7 اکادمی 1 2 3 4 5 7 اکادمی ما اکوی رقمگیر نیسته ایش که شیر پلنگو هیچ که نمیگیره 1 2 3 4 5 6 7 6 نه 7 اکو مرحمت اکوی رقمگیر باشم مرحمت شیر پلنگو او میگه میریم نرد بینم گل برآمد از زمین عجب گلی نازنین 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 اکوی مایش که نیست اکوی رقمگیریش که نیست اکادمی من 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 اکادمی ما ایش که نیست ایش که رقم نمیگیره اکوی ما ایش که نگیره اکادمی ما اکای تیگر جان خود در دست ما اکا فرانسه دو بلداری اکادمی ما ایش که رقم نگیره اکادمی ما یکم 1 ساعت پس 2 ساعت پس سرش میتونم شیفان گفت همه تونده بود باری پیشه او میگه میریم نرد بینم شما در koyma
شما در کویما شما در خجونه شما ده همتون نبور بوری شما در کویما همتون نبور بوری خجونه ما شما در کویما شما در کویما خجونه ما شما ده همتون نبور بوری شیر پرانگو 1 2 3 4 5 7 خلی اکوی رقمگیر مرحمت 1 2 3 4 5 7 خلی اکویش که نمیگیرم اکوی رقمگیر اکوی رقمگیر شما ده اکوی ما شما ده اکوی ما مرحمت شما ده اکوی ما اکوی رقمگیر 4 و 5 اکوی رستم 4 و 5 اکوی 4 و 5 اکوی دکا 7 1 2 3 7 1 2 3 رقم گیر اکوی جونه ما رقم 7 1 2 3 7 1 2 3 او اکوی باریس و علیکم سلام 1 2 اکوی جونه ما اکوی 1 2 شما ده اکوی ما 3 و 7 3 و 7 3 و 7 تا کی میگیره اکای شروع 2 و 3 را گرفتن 3 و 7 اول بکو اکای شروع چی میگه اکای شمشو زوده کوبه چی میگه اکای شروع 3 و 7 تا میگیری اکای شروع جون 3 و 7 تا میگه اکای رستم راکت هم میکنیم اکای شمشود 3 خودت 7 اکا تمام راکت هم میکنیم راکت هم میکنیم اکا جون من راکت همه تونده بوری اکای شمشو جون 3 و 7 6 هم میگیری اکای شمشو 7 6 7 6 هم میگیری اکای شمشو شمشود 7 6 هم میگیری شروع 3 راکت هم میکنم شمشود 6 هم خلی اکای شروع اکای شروع 6 هم میگیری اکای سمولا راکت هم میکنی شمشود رقم 7 بریم داش اکای رستم اکای رستم رقم 4 و 5 4 و 5 اکای باریس اکای باریس 1 2 رقم 6 شمشود صدر بلپارت افتی شدیم بگوش اکای باریس صدر بلپارت افتی شد بنا اکای باریس 600 میونا اکای رستم او شدیم شمشود او شدیم اکای شروع اومد اکای 800 بلپارت افتی اکای شروع 6 نمیگیری شروع 6 نمیگیری اکای شروع میریم دال شد رقم 3 میریم شد پانگو همه تونده 6 اکای تیگر شد پانگو 6 ایش که نمیگیره شد پانگو 6 ایش که نمیگیره اکوی ما رقم 6 خولیا اکای 6 اکای سمیر 6 خود شد پانگو رکتا همه تونده بوری پیش او میگیم بریم رقم 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 میریم دار شد جونه ما همه تونده بوری شد پانگو بوری پیش او میگیم بریم نامد بینیم دل برم اکای سمیر اکای سمیر رقم 6 اکای شروع راکت هم میکنیم شروع کنیم
شاروخ راکتا میریم دالشی 7 گل اکا کشیدمش ما اکا کشیدم با خود دوزه نرساندی ای کناکریان گلش میکنه اکا سمیر جون راکتا اکا سمیر کو کیو ما اکا سمیر جون ده صدر بلید گرمیم نه شاروخ راکتا میکنیم میریم اکا سمیر اومدی اکا سمیر اومدی 3 20 4 10 5 20 6 اکا سمیر 22 7 11 1 10 2 22 vara 300 rubli 300 rubli vara soyboy rakamı sıraza menevsim ako 300 rubli vara 300 rubli vara kadın pas menevsim akay şoruk hamicayı şoruk şerpanan hamicayı ako sıraza menevsim ama yad sekund soz burayım ako akoy ma 300 rubli vara pas yak dı kholiya Rustam 4 5 خولیا 300 روبلا اکا جون 4 اکا باریس 1 3 و 7 شاروخ کی 3 و 7 هم با فکرم خولیا شیرپانانگو 1 2 3 رقم خولیا 1 2 3 رقم اکا شاروخ مدرو 300 روبلا وارا اکا شاروخ پاس تمام 7 خولیا 3 شاروخ گرفتی او رقم 4 گرفتم دکا رقم 4 گرفتم 3 و 7 5 3 7 5 iş kanı şoruh hamicayı şoruh 3 و 5 7 nes işka merim 5 şonda da 7 nes aya merim hamatunda da ziyag çor domadage vigriş hazır olmalı yapta vigriş hazır olmalı 3 5 7 olya 3 5 7 3 5 7 olya au mege merim vigriş hazır olmalı aka aljon raket amikni 3 kadın mezana hazır olmalı o şava aka aljon raket amikni گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین بال برآمد در زمین 1000 گل کدوی میزنه آش شود 1000 گل آش میشود او اومد اکا اومد اکا شروع همینجا 1 2 4 6 1 2 1 2 4 6 میریم دال شیرپلنگو اکای باریس 300 بولنیم اکا جنیم همتوندا بول او مگه میریم نردیم 1000 بول شایا 12 2 10 4 10 6 20 o şa میگم رقم 6 با 20 او شوا شیطانگو 1000 بود ای رستم پفتوری رستم با که جا شمشد رستم شمشد پفتوره رستم شمشد او میگه میره من نه تو بینو پفتور شمشد پفتوری اکای شاروخ پفتوری شاروخ پفتوری شاروخ رقم های خولی شیر پلنگ رقمی شمشد چنده 7 3 شمالی 7 3 خولی اکوی ما رقم های خولی 7 3 7 3 خولی اکوی ما 7 3 گل برمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزنین گلزار اومد در زمین 7 3 رای پلنگ اکوی ما 7 3 گل برمد از زمین اکوی ما عجب گلی نازنین میریم در شهر
میریم دالشی. اکای سمیر جون 700 روبل میمونه. 700 روبل میگم 1100 روبل میمونه. اکای باریس 100 روبل میمونه. دوستان پافتوری راکت هم میکنیم. 7-3 رایش کنم میگیره. 7-3 7-3 رایش کنم میگیره. یک کنخم میگیریم تموم. 7-3 خولی اکوی ما. 7-3 اکای رستم او شدیم. 7-3 رایش کنم میگیره. 7-3 رایش کنم میگیره. یک کنخم میگیریم رقم 7. اول اکای باریس رقم 7 گرفت. باریس او شده. باریس او شده. رقم 7 23 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 اومدگه او شام میگیم رقم 7 3 را میگیری اکا. اکای پابلو رقم 3 را میگیری. رقم 3 را کی میگیره اکوی ما. رقم 3 بگی تموم. اکای پابلو رقم 3 خودت همتون دابور باری او شام میگیم اکای کی. اکای کی اکای باریس او چه واقعا. اکای باریس با 3 رقم بازی میکنی. اکای باریس با 3 رقم بازی. رستم پافتوری رستم پافتوری اکای رستم جون پافتوری تمام همون رقم. تمام هفت او دالشی روشا دالشی میریم دالشی. 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 میریم. اکای سمیر جون 1000 روبل میمونه. اکای باریس 300 روبل میمونه. اکای رستم راکت هم میکنیم. ای اکا کیای اکای ناومدگی اکای پابلو رقم 300 روبل دیگر میمونه. میریم دالشی اکوی ما. اکا راکت اکنه میریم شیپانگو و نمی اکا رجده دوریم که راکت اکنه چی هم نشو. وقت اونده بود باری شیپانگو بود باری پیش او میگه میریم این نارد بینیم. اکوی ما شماده اکا جنو ما. دل بار اومد از زمین عجب گلی نازنین. شماده اکوی ما. شماده اکوی ما مرحمت میکنیم شیپانگو. مرحمت میکنیم. اکای رستم کو. اکای رستم جان آقا شده. رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 خب 22 بارا 300 روبلی. بارا درست رازا می نویسیم. بارا درست رازا 300 روبلی بارا اکوی ما. اکای باریس میدرور یاگون رقم. اکای باریس 1 2 7 خولیا. اکای باریس اکا جونوی ما می نویسیم اکو 300 روبلی وارا ایش کنم ادرو اکوی ما. اکای باری 1 اکای علی 4 باریس 1 اکای علی 4 ایش کنه سه دیگه. اکای سمیر اگم اقام دیگه نمیگیری. اکای سمیر 2 3 7 2 3 7 ایش کنم باشم میریم. اکای باریس جون او شدیم. باریس او شدیم. اکای علی جون راکت هم میکنی. کی پارت اف 100 روبل 100 روبل کی پارت اف با میگیم شیپانگو. رقم
پنج نشان داد شش میریم همه تونده بود بوری و علیکم سلام اوما اکوی ما وارا 300 روبلی اومد 300 روبلی وارا شیرپلنگو 237 خولیا 237 خولیا ایش کنم ادرویا ایش کنم ادرویا میرین دارشی بولشی با پیش 237 خولیا یکدونه ما گل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین 237 خولیا یکدونه ما 237 اکوی بوجیجال باشم من همه 237 خولیا یکدونه ما 237 گل بر اومد در زمین اکوی ما اکای رمضان 237 تایش کشه نمیگیدیم اکای رمضان 237 خولیا یکدونه ما میریم دارشی بولشی با پیش او میگه میریم 6 1 3 4 5 2 3 7 4 5 6 ای بلا لیچ کشیدم کارت یکم اکا جون میبخشی لیچ کشیدم یک کارت تا 1 5 6 7 8 9 رقمی که دوازی نیست انا اکا میریم 1000 روبل ویگ چه کدوم میزنی اوشا اکا علی جون اومد سومون رقمی 6 10 اکای باریس اکا جونی ما رقمی 11 رقمی 4 22 رقمی 5 22 500 روبلی وارا ایش کنم ادوینا وارای 500 روبلا شیر فلنگو 500 روبلا یک شش فقط رو وارده میتونه اگون کس تموم 500 روبلیش که نیست 500 روبلیش که نمیدرویا 500 روبلی شیر فلنگو وارا او اکای تیگر رقم یک درو رقم شش ایش نمیدروری اکای کی رقم شش نمیدروری تموم اکا رقم شش اکای سمیر نمیدروری سمیر رقم شش نمیدروری او اکای سمیر رقم شش میریم اکا اکای تیگر جون او شده اکای سمیر 500 روبلی دیگر میمونه اکا جونی ما میریم شیرپلنگو ویگش 1700 روبل کدوی میزنه او شما نه اکی شیرپلنگو رقم 4 نشان داد ای 5 میریم ای 5 میریم شیرپلنگو ای 5 میریم 1 6 4 5 1700 روبل او شما کدوی میزنه 237 خولیا 237 خولیا شیرپلنگو ای 5 میریم کدوی میزنه او شکی جون شما 1700 روبل گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد در زمین اکای سمی جان اکای تیگر جان کدام میزنه او شیشاوا اکای علی جان همه تونده بوری پیش او میگه میریم نرد بینیم گل بر اومد در زمین عجب گلی نازنین اکوی ما میگیم که کی سون پرتو میگیم که کی سون پرتو فقط باریش پاس فکر 5 1 3 4 5 ای به که اکو خطا کشیدم 2 3 4 7 خورده به که اومد اکا جون ما اومد نه اوز رفته که اکا یا تا دیگه موندگه تمام همیشه بکشم او شو کننده بریم داشت شیرپلنگو 1700 روبل او شو شیرپلنگو 237 خولیا 5 6 1 4 5 6 1 4 یک چور میریم در شیرپلنگو میکپونم 1700 روبل شد 10 6 22 1 20 4 20 او شا با 22 رقم 6 رقم 6 او شد چواکا جونی ما 1700 روبل رقم 7 میریم در شیرپلنگو او میگه میریم نرد بینیم تمام مختار کرد سالی دیگه فرض تایی بشید بیا
همتون را بوری او شما میگیم او میگیم میریم نارتون بینیم شما در کوی ما اکای سمیر اوشو چوا ساسد اوشو چوا اکای سمیر ساسد اوشو چوا پافتور پارت اکای شما جونم پافتور باشی راکتا اکای رقمگیر باشی رقمای خولی هم هست شما دی ساسد اکای سمیر ساسد شما دی اوش چوا اکای سمیر ساسد او میگه میریم نارتون بینیم زنده و سالم اکای سمیر 2100 میمونه اکا 2100 روبل میمونه ساسه اکای باریس چند فرق کنه اکای من اکای باریس جون 700 روبل میمونه اکای باریس سه رقم داریم اکای باریس جون 100 پارت افتی 600 میمونه اکای رستم راکت هم میکنی خودت ما میدونم اکای پابلو 100 روبل دیگر میمونه رقم سه اختار میریم در شبکه رستم اجداد میکنیم تموم همتون دا بوری نارد بینومه 2000 روبل اوشو چوا ساسد اکای سمیر ساسد اوشو چوا اکای سمیر اوشو چوا شما در کوی ما شما ده همتون را بوری پیش او میگه میریم نارد بینومه اکای رستم جون راکتا شما در کوی ما شما ده اکای رستم جون راکتا شما در کوی ما او اکای رستم جون اومد شدن او شدیم رقم 7 اکای رستم همجایی اکای رستم همه جای رستم اکای رستم جان اومدی اکای رستم اومدی اکای رستم اکای رستم اومدی اکای رستم اکای رستم اکای رستم اومدی اکای رستم جان اومدی شیپران خب تمام رقم 7 اکای جان ما دوباره رقم 20 رقم 2 22 3 10 4 10 5 21 60 او شما میگیم با 22 رقم دو او شما اکای رستم پاسپوری بود اکای رستم جون پاسپوری اکای رستم جون ما پاسپوری هو میگم اکای رستم پاسپوری شما در پاس شما در اکای رستم جون هلو رحمت شما اومدی بودی کرد 4 و 5 یکی میگرد 4 و 5 4 و 5 یکی میگرد 4 و 5 یکی ما 4 و 5 خالی موند 4 و 5 ایش کنیسته رقم 4 و 5 ایش کنیسته اکا جونوی ما 4 و 5 خوش آمده اکا رستم جون هزار رحمت که اومد بود 3 گلی 4 و 5 ایش کنه میگیره 4 و 5 شیر پلنگون 4 و 5 4 و 5 ایش کنه میگیره 3 4 5 6 7 1 3 4 5 6 7 3 4 5 6 7 1 اکای سمیر جان 4 هم میگیفته اکای سمیر جان 4 و 6 خیلی دکا جان ما 1900 روبل میمونم اکای باریس اکای باریس 600 روبل داشتی اکا جان ما 900 روبل میمونم اکای پابلو او شده 4 و 5 ایش کنه میگیره پاس خوش آمده اکا جان ای اکا جانوی ما چند خولی بود 5 خولی های شیر پلنگو 5 خولی های 20 4
اکای سمیر 25 11 6 22 7 20 1 20 دو بوشا 10 22 اوشو 4 رقمی 6 اکوی رقمگیر بوشا مرحمت رقمای خالی داریم اکوی رقمگیر مرحمت شد پلنگو 35 خولیا راکت کردن اکاس 5 کی میگیره رقمی 5 خولیا اکا جونه ما تمام اکا راکت کرد رقمی 5 خولیا اکوی ما رقمی 5 ایش کنه میگیره شد پلنگو اکوی رقمگیر رقمی 5 خولیا شد پلنگو گل برو ما در زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزنی گل در اومد در زمین رقمی 5 خولیا ایش کنه گیره شد پلنگو در 5 نمیکشیم در 5 نمیکشیم شد پلنگو رقمی 5 ایش کنه میگیره رقمی 5 رقمی 5 شد پلنگو ایش کنه میگیره رقمی 5 خولیا اکا جونی ما اکای سمیر جون 4 و 6 اکا جونی ما 1900 داشتی 2300 میمونه اکا اکای باریس 600 روبل میمونه اکای پابلو راکتا باید کنی اکای پابلو آشیده رقمی 5 خولیا شیر پلنگو رقمی 5 ایش کنه میگیره 7 20 1 3 تا ترینچا 2 10 3 20 4 10 5 10 6 22 اوش آقا میگیم رقم یک پافتوری بو پابلو پافتوری پابلو اسکوبار پاس شما دیگه 35 خولیا اکوی ما 35 اکا جونوی ما 35 ایش کنه میگیره 35 شیر پلنگو 35 35 خولیا اکا جونوی ما 35 همه تونده بور بوده نارد بینمه گل برو ما در زمین شما دیگه اکوی ما شما دیگه گل برو ما در زمین عجب گلی نازنین دید که وضعیت رو از بین باز در اومد در زمین کجونه ما 35 ایش کنه میگیره 35 تمام اکه گفتم 35 ایشده راکت هم میکنه کجونه ما 35 ایشده راکت هم میکنه کجونه ما همه سونده بوری پیش او میگه میره اکه سمیر جو 200 میمونه اکه باریس 900 میمونه میریم دارشی میریم داشت اکای رستم راکت هم میکنم میریم او میگیم میریم اکای علی جان چوکا دی 35 خولیا اکا ای کامبوگوی بتومد اکا اکای رستم جان راکت هم میکنیم شیر پلنگ راکتا گل برآمد از زمین عجب گلی نازنین اکای رستم راکتا اکای رستم همه تونده بوری پیش او میگه میریم نرد بینمه شما در اکوی ما اکای رستم راکتا اکای رستم جون اکای رستم راکتا شما در اکوی ما اکای رستم اکای رستم اکای رستم اکای رستم اکای رستم راکتا اکای رستم گجو شدی اکا اکای رستم اکای رستم گجو شدی 35 خولیا شد پلنگو یک کنمه این کروشی ایش کنه گرفته
35 خولیا او اکا علی اوما اکا علی سومدوما 35 میگیری اکا رستم اکا علی 35 میگیری اکا علی تمام 35 به اکا رستم هم اومد اکا جون به ای کن خود دا بگیرم اکا جون اکا رستم هم سومش اومد اکا علی جون خود دکا 400 روبل دا دست ما داری یا بوده اکا می اکا یا خود برا برای کی سومش اومد اکا رستم اومدی 35 اخته اکا علی جون 400 روبل دا دست ما داری رقم 2 علی اومدی رستم اومدی تمام اکا جون 1000 رحمان دا 3 31 4 35 21 6 27 22 1 22 o şam megem rakam sera o şi çava rakam se au megem medim davet binme şoma koyma şoma bir şey falan go ama sonda bu şey falan bu şey Gılbarıma da zamin acab gulin uzanin did ki vaziyatı vazmin boz dağıma da zamin şoma da koyma o şava satı o şava Hama tonda bu şey falan bu şey au megem medim davet binme gılbarıma da zamin Şah yazısı, Sultan Şah yazısı, Şah yazısı, Merin Dalşi. Akay Samirjon, Hazorun Hasan'ın Akay Barışjon Şahsad'ın Akay Ruslanjon Çoğsad'ın Ama sonda bu Borişet falan, bu Borişe, Bist, Çoğ Bist Pan, Yozda Şaş, Bist Haf, Da ya 12 22 3 o şam gem draba 22 o şiçava Gıl baruma da zamin acab gulin o zamin dik ki vajata vazmin boz daruma da zamin Hava sonda bori au gemerim merak ettim Zinda u sarvalandı xonobod boşa kazanema Hama tonda bori peşavi hama tonda bori peşavi au megem merim nagat binme gıl baruma da zamin acab gulin o zamin dik ki vajata vazmin boz daruma da zamin Hama sonda bori peşavi au vas megem merim nagat binme şoma da koymak şoma da Se çok şaş haf yazdı se çok haf yazdı se çok şaş haf yazdı Merendaç Akay Samirjon yaga 700 میمونه Akay Baris نه 100 میمونه Akay Rustamjon 200 میمونه همه خونده bu bori نرد بینیم 3 20 4 32 5 10 6 Da, da, haf. Da, ya. 22, d. Okçunluk. O şam egen rakamı çor basıydı. Çor basıydı o şu çavata gönüma. Gıl baroma da zamin. Acab gulin o zamin. Dit ki vajato vazmin. Boz daruma da zamin. Akay samir o şu çava. Şuma da koyun. Şuma da şey kanalı. Şuma da. Ama tonda vur bori. Au megem verimin narıd binime. Şuma da koymak. Şuma da şey kanalı. Şuma da. Ama tonda vur bori. Gıl baroma da zamin. acab gulin o zamin. Dit ki vajato vazmin. Boz daruma da zamin. Ama tonda vur bori şey kanalı. Au megem verimin narıd binime. Ama tonda vur bori. Şuma da koymak. Şuma da. Gıl baroma da zamin rakam kan şaş haf yazdı se şaş haf yazdı se çok kan şaş haf se çok merin dalş Akay Samir 1700 2100 Akay Samir Akay Baris 600 rubl Akay Rustam o şidi
همتون دا بود باشته کن رو او میگه میریم 5 21 6 27 12 1 22 23 22 4 20 oş ha میگم رقم 3 را با 22 3 oş çava kadın da au vas میگه میریم ناتون بینو شما در کمک شما ده ازنده و سربلند خانواده باشه کمک شما ده هم کسان همتون را بود بودی پیش او میگه میریم نار بینیم زنده باشه کدونی ما شما در کمک شما همتون را بود بودی نار بینیم حکای رستم پفتوری o şova akre rustama şoma de koymak şoma de akre rustam o şova 35 hektar benim o şova همتون da bul boli şoma de koymak şoma de şey falan şoma de همتون da bul boli میگه میریم dalşi boşi bakıyor şor panşaş haf ya dılse şor panşaş haf ya dılse میریم dalşi akre samijun یک 900 میمونه اکه باری 300 بود میمونه اکه رستان جان 400 بود میمونه همه تونده بود این نارتون بینو 4 25 10 6 22 7 21 1 10 2 23 3 ki boşa 20 o şa میگیم درا با 23 رقم دو اوش چا میانی 22 را شکست اوش چا واسه ما گل بارمان در زمین عجب گلی نو زمین دید که وضعیت ها والبین باز بارمان همتون دا بود بوده او میگیم میرمین نارد بینمه شما ده قیمت شما ده همه کسا شما ده خجونی مخ شما ده اکه باریش اوش چا شرکان اکه باریشون اکه علیه خود دکه دست ما سنوری شوشان بود شما ده قیمت شما ده همتون دا بود بریشه کنگو 2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 2 3 4 5 6 7 8 میریم داشت اکای سمیر جون 1700 میونه اکای جون اکای باریس 600 بود میونه اکای رستم 200 بود میونه همتون دا بود بری رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 12 رقم 7 20 رقم 1 23 رقم 2 خاک او شما میگیم با 23 رقم 1 رقم 1 با 23 او شما کجا ما او میگیم میریم این نار بینیم شما در کوی ما شما به همه کسا با 23 رقم 1 او شما میگیم شیر کنن او شما همه تون با بود بوری که نار بینیم شما در کوی ما شما ده شیر کنن او شما ده همه کسا بریم داشتی باشی با پیش او میگیم ناتون بینیم زنده و سرمانه و شرکوی ما 2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 4 5 6 7 1 میریم داشت اکه سمیر 1500 میمونه اکه باریس 900 میمونه اکه رستم او میشیم شیر کنن همه تون دا بود بوری رقم 2 20 رقم 3 شیر کنن رو 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1
20 12 20 20 11 20 20 من یا ترامه گیریم نمیده ترامه گیریم شرپانانگو اکا مدرولی ده صدروبلی اکای کی مدرولی ده صدروبلی اگه پانجای کیا اکای باریسی اکای کی اکای رستان پس نیم با فکرم ده صدروبلی اکا اکای باریس یاگه درو var پانجا kime girer ده صدروبلی پانجا kime girer ده صدروبلی شرپانانگو ویش 800 روبلی اکای علی جون خود دکا جون ما پانجا گرفت اکای tamam Hakkı Ali ne girmiş dakikada 800 bul girmiş Akay Baris John Akay Baris 900 داری 700 میمونه Akay Ruslan خودت Akay Ali John خودت 400 رو کدی کو Akay Ali John با فکرم خودت 400 رو کدی 200 رو دیگه میمونه رقم سمره 800 بول او شوا همه توندا بود بوری شیر کننگو رقم سمره او شوا زده ایده Akay Ali John من Şimdi dakika bakayım da aslında 400 rubl dostum. 800 rubl kadar میزنه او شوا اما توندا بود بریشه کنم دل برما در زمین عجب بولی نزمین دیش لازتو وزی بود برما در زمین آیو مگه من لازم میدیم شما درکوی ما شما دشه کنم همه توندا بود بریشه میشن آیو مگه من لازم دل برما در زمین عجب بولی نزمین دیش لازتو وزی بود برما در زمین همه توندا بود بریشه کنم بود بریشه کدام میزنه 800 روبل اشاکی کنو شوا میریم داشت شیر کنم میریم داشت اکا علی 200 روبل دیگر میونم 22 سه 4 20 5 اکا علی 30 6 10 7 10 12 1 22 2 20 o şam میگیم 5 اکا جونی ما 5 اوش چا اکا رستم پافتوری اکا علی جون اوش چا 800 روبل اوش چا اکا رستم پافتوری اکا رستم ما پافتوری 3 و 5 پافتوری اکا علی 3 و 5 میگیری شما در ما اکا علی 3 و 5 میگیری اکا علی جون 3 و 5 میگیری اکا ما اکا علی جون ما 3 و 5 میگیری 5 اکا علی میگیری اکا علی 5 میگیری سر خولی بگی تمام سر خود 5 اکا علی سر خود 5 اکا علی میریم داشت اکا رستم راکت میکنیم میریم داشت میریم داشت همه توندا بوری انا میریم اکا علی کنی علی اکا علی رقم 5 اخده دکا جون هرسن 900 روبل میمونه اکا اکای رستم راکت میکنیم رقم 3 اکای رستم اکای باریس 500 داشت 700 داشتی اکا جون ما 400 میمونه اکای سمیر جون 1300 میمونه انا میریم داشت اکای رستم راکت میکنیم اکای رستم راکت میکنیم شیر پانا اکای رستم جون راکت میکنیم شما در کوی ما شما ده شیر پانگو نه وارانه سکای دوشنبه سیتی بازی پراستوی اکا بازی پراستوی اکای رستم گیجا شدی بازی پراستوی اکا اکای رستم گیجا شدی شیر پانا اکای رستم جون گیجا شدی اکای رستم شیر پانا او اومد اکای رستم اسموش
Akay Rustam 100 rubli جانم کدام میزنه او شهر رقم شهر تمام اکا 11 7 20 یا 3 تا ترینکا 2 21 3 11 4 ama 25 20 oş ha میگم اکای مرا بسته کدام رقم یک oş چهار کجایی ما او میگم میریم این نهاتون بینم شما در کوی ما شما در شیر کنم و شما در همه کسان همه خونده بود بوری شیر کنم و بود بوری او میگم میریم این نهارت بینم شما در کوی ما شما در گل بر اومد از زمین اگر گلی نوزنین دید که وضعیت ها از بین محوز در اومد در زمین همه تونده بود بوری شیر کنم و بود بوری شما در کوی ما شما در شیر کنم و شما در همه تونده بود بوری پیش او میگیم میگیم این نهارت بینم زنده و سربلند باشید 2 3 4 5 6 7 4 5 6 7 یک 2 3 4 5 6 7 یک میریم داشت اکای سمیر جون 1100 میمونه اکای باریس 700 میمونه اکای رستم او میشیم اکای علی 800 میمونه همه تونده بود بوری شد رقم 2 10 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 12 ها اکا جونوی ما 20 20 یا میگیریم 20 یورو میگیریم شیر کنم و 200 روبلی وارا soyboy raqamı sıraza 200 rubli var aşağıya şey falan o sıraza 200 rubli var akademiyma 200 rubli var akay sami raqami çok akay ol beku akademi maçı gelmiş ol ya adama çok ya 2 hafta mı gidiyor aka akay Dushanbe City 2 hafta mı gidiyor akay Samir 900 rubl میمونه akay Baris 500 rubl میمونه اوه تمام راکت هم میکنیم شیرپانگا 1200 rubl o شوا رقم 4 میدیم 1200 rubl o شوا akay Dushanbe City راکت همه تونده بوری پیش او میگیم میدیم نردیم شما در کنم اومد اکا اومد اگر شما در کوی ما 1200 بود تغییر میزنه او شما گل بر اومد در زمین عجب گلی نوزمین دید که وضعیت و از بین بروز در اومد در زمین شیر کنند و میریم داشت 2 هفت اکای کیا Dushanbe City میکفونیم شیر کنند و رقم 4 20 5 10 6 10 7 21 6 11 7 21 یا 22 2 11 3 o şam میگم یک با 22 میانی 21 شکست یک اوش چهار جونی ما همه تونده بوری پیش او میگم میریم این نهارت بینم اکای کی اکای رستم پافتوری اکای رستم جون پافتوری همه تونده بوری اکای رستم پافتوری شرینا
Rustam Paftori. Akay Rustam Paftori. شما در کوی من شما در شیر کننگو اکای رستم پفتوری رستم 2 3 4 میریم داشت اکای رستم پفتوری نه اکای سمیر 500 روبل 700 روبل میونه اکای سمیر اکای باریس شیر پلنگ 1200 700 1400 میونه اکا اکای رستم رفت اکای علی جون 700 روبل میونه اکای ادیب جون ماداگیر نه اکای دوشنبه سیتی گفته گه اکای رستم خوش اومدی اکای دوشنبه سیتی دمتین دوشنبه سیتی اکای دوشنبه رقم 3 اخلی اکای راکتا پس اکای ادیب جون باید دیر نوبت اختار اکای دوشنبه سیتی راکتا اکای دوشنبه سیتی راکتا تمام اکای ادیب جون او چیرا اکای ادیب جون نوبت اختار اکای دوشنبه سیتی راکتا میکنیم دوشنبه سیتی اکای دوشنبه سیتی راکتا میکنیم اکای رسوم شا بیا میدیم شپانگو رقم 4 اکای سمیر 700 روبل دوری اکای باریس 1 2 7 1400 دوری اکای علی جون 5 700 دوری اکای دوشنبه سیتی رقم 3 راکتا اکای دوشنبه سیتی چو کردی اکا آره نه اکا جون ممکن بیان اومد اکا اکای دوشنبه سیتی اکا جون ما 1100 روبل میمونه میریم داشت 2 12 3 اکای دوشنبه سیتی تمام اکا 20 4 25 26 31 7 23 خب خنک بیشتر او شما میگن رقم 6 با 31 او شو اکا جون ما اما تونده بود بوری شیر کنم تا اخیره گولی گفت همون گولی تا اخیره اکا گولی میریم داشت شما داشتم ما تونده بود بوری شیر کنم بود بوری میریم داشت شیر کنم میریم داشت اکا جون پول دومان اکای سمیر 700 دوست اکا جون ما 1300 1100 میمونه اکای باریس 1100 میمونه اکای دوشنبه سیتی 1000 میمونه 1000 اکای علی جون 600 میمونه رقم 5 همه تونده بود بودی شیر پنگو میریم داشت 22 11 2 22 3 10 4 10 5 20 6 20 22 вара 300 рубли 300 рубли вара сразу сойбой рақаму менесим сойбой рақаму 300 рубли вара сразу менесим акаҷони ма акой ма менесим акай самир акай серадро вардам 4 5 6 як пас варада як пас 5 дромад 4 6 акай самир холи ман як акай адибҷон як акай адибҷон гирифтам 6 4 акай самир оли беку чӣ мега акай душанбе ситӣ акай самир 6 4
Akay Samir John. Akay Samir. Şaş çora megiri. Soy bir rakam. Şaş çora akay Samir merim dalşi. Akay Samir John. 700 ruble میمونه. ای 500 روبل میمونه اکای سمیر جون. اکای باریس رقم یاگا درو یکم یاگا پاس کرد ندرومد اکای دشنبه سیتی شیر پلان 900 روبل 700 روبل میمونه 700 روبل اکای علی رقمی 5 درو vardı اکای جونی ما 300 روبلش میمونه اکای ادیب 900 پارتوفتی اکای 700 900 پارتوفتی 600 میمونه 900 پارتوفتی 600 روبل میمونه 1800 روبل او شوا رقم یک میریم شیر پنگو همه تونده بود بوری رقم یک میریم گل برآمد در زمین عجب گلی نازنین دید که وظیفه وزمین باز درآمد در زمین همه تونده بود بوری شیر پنگو بود بوری تو شوی او میریم این نه بینو شما در ما شما در رقم یک رقم 7 نشون داد در رقم یک میریم ayma çanta ya takay düşmanesti ya takay ol mezane makamoshan akay ki jon akam ise akta akay düşmanesti jon ya se şo kanşa peki katon bakto peki becep soru bu oxi aka peş axi du aka gustagam mojara bu son aka xoli ayma xoli mana son bu akay düşmanesti jon Akacım hozi meşe abometim da. Koli şava akacım ya terbiye kıdıdan. Kaydı şambe istiyorum. Bu akar kaydı bu akar pul doşa da sima. Bu vara şava vara budro. Handi akar. Ondan işte vara bu da. Neden daha şey akacım ma. Ve kafonum hazır haşsadım doşa. Rakam yak akay adib. Rakam yak. بیستیار رقم 2 31 رقم 3 اکای دشنبه سیتی 21 رقم 4 10 رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 او شاید رقم 1800 روبل 1800 روبل او شو چوا کجونی ما او میگه میریم نارد بینیم گل بارومد در زمین عجب گلی نازنین دید که وزنکو وزین باز درآمد در زمین همه تونده اوش اکای باریس اوش شوا اکای باریس جان اوش شوا شیر فلان همه تونده بود بوری نارد بینیم دو aynı aka se çoltan şaş haf yazdı şaş haf yazdı se çoltan şaş haf yazdı ne de ayami aka aka dışanbe siti ayodum broma aka dışanbe sitiyon ayet kon bakşı şaka baklı ayodum broma o aka navis ışın bağım bu daka 300 روبل میمونه aka samir aka baris شیر پلان 2600 میمونه اکا دشنبه سیتی اکا جونی ما 700 دوری اکا جونی ما 600 میمونه انا میریم داشت اکا کی علی جون 200 روبل میمونه اکا دشنبه سیتی جون باخشی شایی کرد بولو منو 10 4 21 5 21 6 21 7 21 10 20 barajda bu ham 200 روبل koyma 200 روبل tamam بعدی کن هفتم یک دو سه اکا دشنبه سیتی سه را بدرولم
Tamam aka Adibjon. Ha farkıdır. Yak droma, se droma, dı aka Dişanbe City. Aka Dişanbe City dı usa ayıkıdır aka canıma. Aka Dişanbe City dı usa ayıkıdır. Merem dalşi. Aka Baris. Dı bu çorsadır ne ona. Ne aka ki da dudmuş aka Dişanbe City da. Aka Dişanbe City dı sadr bulu ne ona. Merem dalşi aka ki John ami aka guftagi bud rakam 4 nishon dod ay famerin. Aka Ali John ami aka guftagi bud ami aka da dod. Merem dalşi aka Ali John khud rakam 5 da vara. Hazor bul sadım idmezani o şavazıl barama da zamin acab bulin nozanin jit ki vajaso vazmin o daruma da zamin. Aka ki Adibjon ay kon rakam ha farkıdır da kaconima. Aka Adibjon rakam ha farkıdır. Şoma da koyma. Şoma da kaconima. Hamatunda bul boru şer falan. Au megemerimin nar kombino. Şoma da koyma. Şoma da. Hazor bul sadım idmezani o şava kaconima. Hazor bul. Merim darşı bol şipapeş. Yargı se çok şaş haf yargı se çok şaş haf çok şaş haf merem da şahar rakami 5 ve kafam 1000 rubl o şahar rakami 5 da rakami şaş se tatrinca rakami haf 11 rakami yak 20 yak rakami 4 20 yak rakami 3 20 yak rakami 4 22 o şahar megem Seta Karol Tati rakami şaşa. Rakami şaş o şu çava Seta Karol hazır bul. O şu çava. Rakami haf ayate Adibjon. Ne tamam akacağım. Tamam aka gol yaparım. Merem daha şaka. Şuna da koyma. Hava tonda boru peş ya. Arayma gemerimin nartım benim. Şuna da koyma. Hava tonda boru peş her şey. Merem daha şey bol şey. Haf yazdı se çok şaş. Haf yazdı şaş. Haf yazdı se çok şaş. Merem daha şey. Olya daftar sormamış ki nam. Aka Ali rakami 5 şer falan sadr bulunuyor onu. Ana merem daha şey. Akay ki Baris. Akay Baris. Yagdı akacanima. Dıvı dışadı ne onu. Merem daha şey. Akay Dişanbe City. Akay Duşanbe City şer falan rakami 3 akacanima sadr bulunuyor onu. Akay Samir. Akay Samir rakami 4 şaş akacanima. سه داشته akajon 1100 میمونه مریم دالشی akay Adib rakami haf akajoni ma 500 rubl میمونه همتون da بود مریم دالشی بود rakami haf şey falan go haf da eyvuzda yak 22 23 da şor 25 22 şaş 11 o şa rakami 5 ba 22 akajon o şa rakami 5 ba 22 o şa au mege medim naret bilmek şoma da koyma şoma da akajon ne 5 ba 22 o şa hamatunda bu boru akajon ne şoma da koyma
اومده اخوی ما همتون بوری شد کنم بریم داشتی شاش هفت یازده Короче, и айджам я, и айджам я. Мерем дальше. Ака адиб 400 рубль мемона. Акас яко ам хеб каш мешаю ай сар бушрум ака. Барои ки рақами я дай ҷомад бо гирифтум дар ҷош мондум. Чӣ гуфтам яко? Акай самин 100 рубль. Акай Душанбе сити ОО. Акай Барис 1000 рубль. Акай ки 600 рубль. Кафон мешавад. Тамом акои ма рақами 6 11 тамом ай сар мекунам. бе ай сар мекунам акои ма. бе ай сар мекунам акаҷоноб. ҳеҷ ка рақамоша надид акаҷоноб ма. ҳеҷ ка рақамоша ма надид ако. била акай Барис абима чанд. ҳоли адаман бебинем акай Барис. Акай Барис ҷон 2000 оодмо. Барис 2000. Я сар мешум акои ма. бе ягон камду бе ягон чака хай як мешавад. ҳамин ака розӣ набоша шехонан ай сар мешумуш. ҳамин насиби кадомда боша ҳам мезана акои ма. شاید پناهگاه همی کدام دا باشه همون رو نکنه او یکم که یکی نبود پروسا دو کارتا قلبی دکای داشتم کارتا ایشچا دا جوش موندم کارتا یا دا ایش موندم اکوی ما میریم داشتی باشی شاید پناهگاه بود پیش همه تونده بود بوری او میگیم بریم این نهارتون بینیم شما ده 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 میریم دالشی اکای عدی مینوسود کردم اکای سمیر هم الان مینوس کدگیم شاید پنگاه میکفونم رقمی 6 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 21 акои ма рақами 4 22 рақами 5 21 оша рақами 4 ба 22 оша рақами 4 ба 22 акай Душанбе сити шед палан пафтори акай Душанбе сити ҷон пафтори акаҷони ма пафтори Душанбе сити шомаде ҳаматон бузурги рақами 4 ова тамом акаҷон ракета мекунад ҳолга шумо як хатта шуд шомаде акои ма шомаде паланго шомаде хаса мерем дальше акои ма пони шер мехунён дига афин о шидагем ака Душанбе сити о шидагем ака ака о шидагем
شما در قیمه شما در قیمه همه تونده بود باری شد کنم بود باری پیش او میگه میریم این نتون زینده و پرولم کنم و باشه میریم داشت بکنم میریم داشتیم او میگه میریم این نتون شما در قیمه اکاد شنبه سیان خودت آش لگه اکاد شما ده اکاد شنبه سیان راکت شما ده شیر پرنگا اکاد شنبه سی آش لگه راکت میتونی شما ده شما ده همه تون بود بوری شیر پرنگا بود بوری پیش روید تو میرین داشتی 5 4 5 1 2 و اکاد شنبه سی پارتو فرموش اکاد شنبه سی شیر پرنگ آش لگی اکاد شنبه سی راکت اکاد شنبه سی پاستور اکاد ادیب رقم 7 300 رو بولد میمونه اکای کی سمیر 1300 میمونه اکای دوشنبه سیتی راکت اکای باریس 1800 میمونه اکای علی جان 500 میمونه نه اکا رفتن نمیتونم اکا رفتن نمیتونم اکا جونی ما اکا جونی ما میک پارتیم سمورا اکا بگیریش سون تا پارت اکا نگیریش اگم اکا دبوتمش براوا برای سولو گیریشن نمیتونم اکا جونی ما شیر پلنگو میگیریش اکا دوشنبه سیتی تموم رقم شیر اکی میگیره رقم شیر اکا عدیب جون میگیری شیر اکا عدیب جون اکا عدیب جون دو ساعت رو بلد میمونه او شوا میشده گیره رقم 5 11 روز رقم 4 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 20 او شما میگیم 20 کسی اکه برا رقم 1 اوش شوا با 20 اکه جون ما اوش شوا میگیم داشتی رقم 1 اوش شوا همه شونده بوری اکه ما شما در کوی ما مورایی اکه عدیب او اکه سمیر یک شهر اکه باریس دو شهر اکه علی 4 شهر همه تونده بود برو اکه عدیب سمو دوما بود بوری رقم 2 شیر پنگو 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1
22 vara 300 rubli. 300 rubli vara koyma 22 vara 300 rubli. Soyboy rakamı sır menevsin. Şaş pas. Şaşa kime gira? İmeri ama. Kesin İmeri. Şaş pas. 300 rubli şaşa bigi. Şaşa giriftim daka. Yak pas. Ço. Sev ha vara. Yak panj akay Ali Medror. Yak panj kime? Akay Ali John Medror rakami panj akay Ali ya. Panj akay Ali. Tamam. Yak mada trinka taj ay khıdı raketa kişer falan. Akay Ali. Sadr bulunma. Samir Adibjon. 1000 partofti akay 400 memuna. Akay ki raketa kı. Akay trinka taj. Şoma de akoyma. Rakam idin nişon do dar semene 1800 rubl o şava. Ham atonda bul gore akay Samir bunavi sunta vermesin. Mal aka. Mal khali. Staj devam etmeyin bana. Şoma de akoyma. 1800 rubl o şava. Akay hen raketa şaş. Akay hen raketa kı. Merem dashi boshi ba pesh. Au mege merime naratun binum. Akay Samir WhatsApp da navi suntame parma. Se Dün nişonda da semeren şer parantez şu. Ama sonra bu gori au mege merime narat binum. Şoma de koymak şoma de. Akay ki Akay sesad doma. Akay hen ki part of sesa? Sesad ki part of akoyma. Oma. Tamam akay sesad doma da o şiden. Akay trinka taj megzorna tamam. Akay trinka taj oma. Akay trinka taj oma da kajonima. Omadi mekafonum 1800 rubl o şova. Yag ayxta akay trinka taj. Yag ayxıdı da kajon. Mame akara sumşa parton. Tamam akama merem dashi. Rakami 3800 rubl o şova. Rakami 3. Da rakami 4. 12 rakami 5. 20 rakami 6. Akay hen. 20 rakami 7. 10 rakami 7. Şer palango. 22 rakami 2. O şam میگم rakami 1 ba 22 akajon o şiçava. Ana şer palango rakami 4 و 5 kime gira? 4 و 6 kime gira? Akoy ma 4 و 6 kime gira? Akoy rakamgi 4 و 6 kime gira? Akoy bozingar boşa marhaman rakami 4 و 6. 1800 rubl şa. Akay hem rakami 6 şaşırdı. Ya Yaga khid ne sokha ta yak soyib dora. Chora megiri akay rinkatar. Chora megiri akay ma. Rakami chora kime gira koyma. 2 3 4 5 6 7 8 4 5 6 7 2 3 4 5 6 7 8 Merem dalshi akajonema. Merem dalshi. Rakami 4 که نمیگیره اکا جونوی ما rakami 4 خولیا مریم دال شیشه کنم اکا ادیک 200 ربل میمونه اکا سمی رفتی شما دی اکا تمام آزی اکا هند Akay hen rakami 6 100 rubl میمونه. Ana merem dash akay baris
Dısını memuna. ده هزار اکه علی جان او شده اکه رقمی 4 کی میگیره 4 یکم 1000 روبل در کی رفت اکه کی 1000 روبل پارت افتم سمیر جان یه سمینا پارت افتم دکا اکه سمیر 4 ay خدت او شده همتون دا بوری میرین داشت اکه ترینکا 1800 دوری داداشتم 21 3 10 4 11 5 22 6 10 7 نه یاکای باریسا دا یاکای باریسا دو یا 11 او شام میگم با 22 رقم 5 رقم 5 انا 4 میگیری آقا 4 میگیری آقا سمیر سومر گذار 4 میگیری آقا رقم 4 خودی آقا جون ما رقم 4 رقم 4 کی میگیره آقا ما آقا ترینکا رقم 4 اخده دکا جون آقا سمیر شما دی اما توندا بوری شیر پا او میگه میریم آقا رمضان 4 آقا ترینکا گیری فوزی رقم 3 میتونیم شما ده اصلا شما ده همه توندا بوری او میریم این هرتون بینیم زنده و سرباران بخونه بوده 6 7 یاد 6 7 یاد 3 6 7 شورتان میریم داشت اکه ادیب جون او شده اکه سمیر رفت اکه هند او شده اکه هند او شده اکه برو باریس 1800 میمونه اکه علی جون 500 روبل میمونه اکه هند کی ترینکا اکه ترینکا رقمی 4 اخده دکه جون ما رقمی 4 اخده دکه جون ما 1700 روبل میمونه همتون دا بوری میریم داشت بولشی با پیش 6 27 12 1 21 2 11 3 11 4 25 خب کنید او شما میگیم با 21 رقم یک 6 پاس شما دکا اکای 6 همه گیری اکای ترینکا 4 6 همه گیری اکای ترینکا جون 4 6 همه گیری اکای ترینکا 4 6 همه تمام اکای ادیب جون اکای او اکای روما و علیکم سلام اکای روما رقم 6 همه گیری اکای روما رقم 6 همه گیری شورانه چور تمام اکای رمضان رقم 6 اخدو دکا سوما راکت کدام لکو هول به اکا کی اکای رمضان اومد اکای روما جون یا لازم است بعدی کن بشویم اکای رمضان راکت کسی لازم شما ده کوی ما شما ده رمضان اکای ادیب جون 800 روبل میمونه اکای ترینکا یک 600 میمونه میریم دالشی رمضان راکت همه کنه اکای باریس 200 میمونه اکای علی جون 400 روبل میمونه اکای رمضان پارتوخی اکای رمضان 100 روبل میمونه میریم دالشی بولشی همه توندا بوری اوه رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 اخوانیم 20 رقمی 6 22 رقمی 7 10 رمضان او رمضان اکای روما خودت 100 پارت افتی
акай омад 200 хиди партофтӣ. акай рома ова рамазон тамом акай ай рамазон буда акай омад 200 хиди дори 31. о шам мегем шерпана рақами якда ба 31. рақами як ба 31 гӯшча акай ромаҷон 200 дори акай рамазон як хота рафтум чанди мо акай рамазонҷон селич тамом акай адиҷон селич акай ромад 200 рубл доди 2 мерем дарши пананго акай ромаҷон хиди 200 рубл да дасти ма дори акай рақам худотон метам ҳама тонда бур боришо пананго аву меге мерем наҳон зиндаву сарзаман шумобуд ешоима хушомаде шерпананго хушомаде ҳама тонда бур бориш 2 чанди 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 мерем дарши акай тринка рақами 4500 меёнад акай адиҷон 600 меёнад акай рамазон 500 400 меёнад акай барис 2600 меёнад акай алиҷон 300 меёнад ҳама тонда бур бори аву меге мерем 2 20 3 10 4 22 5 11 6 21 7 32 як хоб о шава мегем рақами 7 ба 32 рақами 7 ошиб шавад таҷони ман 7 ба 32 ошиб шавад дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазата вазин боз баромад ҳама тонда буз боришепананго буз боришепа ау аст меге мереме нард биме хушомаде акои ман хушомаде акаҷони ман хушомаде ҳама тонда буз боришепананго гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазата вазин боз баромад аз замин ҳама тонда буз боришепананго ау меге мереме нард бинам 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 мерем дарши акай тринка яга 400 меёнад акаҷони ман акай адиҷон 400 меёнад акай адиб 600 дошти 1000 меёнад мерем дарши акай рамазонҷон 300 меёнад акай барис 2400 меёнад акай алиҷон 200 меёнад акай адибҷон 1000 рубл меёнад акаҷон рақами зад ошиб шавад рақами 1 10 рақами 2 11 рақами 3 11 рақами 4 20 рақами 5 21 рақами 6 20 рақами 7 21 вара 300 рубли 300 рубли вара акои маладро сураза менависем акаҷони ман 21 вараш да 1 2 3 4 6 1 2 3 4 6 акай барис медорои рақамота 4 вара ина вара да вара як дира дуро як да акай барис 3 6 3 акай адибҷон медорӣ акай адибҷон 3 ра медорӣ акай адибҷон 6 ки мегира 6 акай рамазон 6 медорӣ вара 300 рубла 6 пас 6 ки мегира 6 ҳечка нагира мерем акай тринка 1100 рубл меёнад акай адибҷон 700 рубл меёнад
اکه کی رمضان ندروار اکه باریس 1800 روبل میمونه. شش کنه میگیره شش نگیره میریم شیرپانگو رقم شش نیست نوازی رقم هفت میریم یکنی مزار بگیریشه کدوم میزنی اوش چهار یکنی مزار رقم شش خلی رقم هفت میریم گل بر اومد در زمین عجب دلی نازنین دید که وضعیت خواه میتر بای باز در اومد در زمین همه تونده بود بریش شد کنه گل بر اومد در زمین میگیم عجب دلی نازنین شش خلی ارتجمه من میریم درشی باشی شیطانو درشی باشی همه تونده بود بری رقم شش دواره 300 دلار خلی ما میریم درشی شما در کنه شما در همه تونده بود بری شد کنه بود بری پیشه او میگه میریم هفت یک دوست هفت یک دوست سه شد کنه هفت یک دوست سه شد کنه یک دوست سه رقمی که در بودی نیست میکشم رقم هفت یکنی مزار او شوا زده گیر رقم هفت 20 رقم یک 20 رقم دو 20 رقم سه شد کنم 22 رقم 4 رقم ما 20 رقم 5 سه تا ترینکا اوش چوا رقم 5 اینا رقم 6 که بودیم اینا اکثر 5 سه تا والد اوش چوا رقم 5 و سه تا والد اوش که جون چوا کدوم ما دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد از زمین اوش چوا که علی جون اکثر جون 1500 روبل اوش چوا شد کنم همه تون رو بوری اکجونی ما شما شد کنم دل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد در زمین همه تونده بود بوری پیشوی شش هفت یک دو سه چهار پنج یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج میریم دارشی اکای ترینکا 1000 روبل میمونه اکای ادیب جون شیرپلنگ 700 روبل دوری اکا جونی ما 500 روبل میمونه میریم دارشی اکای رمضان 200 روبل میمونه اکای باریس 1600 روبل میمونه اکای علی جون 1600 روبل میمونه همه تونده بود بریم میریم دارشی شش ده هفت 21 یک 12 دو 10 سه 21 4 25 21 200 روبلی вара 200 روبلی вара сраза менависем акаҷонема акой варадро сраза шаш пастай ба фикрам 1 2 4 6 1 2 4 6 200 روبلی 1 2 4 вара 6 акай рамазон мерем дарши 1 2 акай барис 1600 дошти акаҷони ман 1200 мемона акай рамазон оо шидем оо ака тринкаҷон 800 рубл мемона кадом мезана ҳама тунда бурд бори шед пананго кадом мезана 1200 рубл о шава рақами 7 нишон дода рақами 1 мери 1200 рубл о шава гул баромад дар замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин боз баромад дар замин ҳоли холӣ шава метунад акае ки музаффарҷон Жажда нест, акаҷон оз як лаҳза мерасем холӣ мешавам метунад акаҷони ман шумо дар акои ман 1200 рубл он шава мезадагидам ҳаматонда бур бори рақами 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мерем дарши мекафонам 1200 рубл он шава рақами 1 20 рақами 2 ака абдулло нолҳафт ва бача бо ман мегӯм ки ҳамин сум пардохтӣ ку акама ба худо гуфтам ҳамин кадоме аст шиноса 20 рақами 4 20 рақами 5 21 6 23 рақами 7
خب سونی بیسته او شام بگیم رقم شش با 23 اوش 4 آمازون 1200 روبل آمازون اوش شوا اکد در اومدن در کور اکای رمضان کم کم در اومدن در کور ترسیدن در کور نیست اکای ما مدروی اکای اکی میبینی که دست میام میزنم اکای عبدالله جان چو کدی اکا نیک پی که همه را علیش کدی اکا شما در کور او شوا رمضان در 1200 روبل شما در شیر کنم همه خونه گل بوری گل بوری دل بر ما در زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها مزمین بود دارم در زمین بریم داشت بریم داشت بریم داشت اکای کی ترینکا اکای عبدالله 700 روبل میمونا اکای عدیق جون 300 روبل میمونا بریم داشت اکای رمضان 1100 روبل میمونا اکای باریس 1000 روبل میمونا اکای علی 1500 میمونا همه تون دا برد بوری شیطان روش تمام اکا دا میشه اکا بلوگ سوزای فکری ترام 11 10 3 22 4 11 5 10 6 12 22 اوش ها رقم سه با 22 اوش ها سه با 22 اوش ها نه خیلی گزالا کده اکا من همو سوما پردو تو اکا من اومم گفتم همین بلام اکا هفت لیش تمام اکا گفتم همین اکا چی بالا گفتم بیو نمازموش بیو برای شما خیلی چیا نهو دیدشم برای خیلی میکنه دیدی شما در اپریما شما در همه تونده بود برید درشی پیش روی هفت اکا کلیچ شش هفت یک سه چهار پنج شش هفت یک سه چهار پنج شش سه میریم درشی اکای ترینکا 600 روبل میمونا اکای عدیق جون 700 روبل میمونا اکای کی رمضان 1000 روبل میمونا اکای باریس 800 روبل میمونا اکای علی جون 1400 روبل میمونا همه تونده بود بریم میریم درشی رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 سه تا ترینکا کرول رقم 1 32 رقم 2 20 رقم 3 22 اوش هم میگم رقم 7 با سه تا کرول اوش چهار جون ما رقم 7 با سه تا کرول اوش چهار جون ما رقم 7 با سه تا کرول حالا به سکه اخه جونه ما همینجا چیز پری دکو یا لحظه ما همین توری کنم که کارتا پری دکو دایده کارتا بود چوز نه لحظه میرسیم اخه جونه ما یا والتی خوب میریم داشت اخه جونه ما همه تونده بود بوری او میریم بیونی همه شکست شده شما در ما تمام 4 لیج باشه تمام 4 لیج اخه 4 لیج باشه 4 لیج میکنم شما در ما شما در همه تونده بود بوری اخه میریم نه شما در ما شما در شد کنم همه تونده بود بوری پیش روی او میگیم بریم نرد بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 میریم درشی اکای عبدالله جون 500 روبل میمونه اکای عدیق جون
1100 рубль میمونه. اکی رمضان 900 روبل میمونه. باریس 600 روبل میمونه. علی 300 روبل میمونه. 1300 روبل میمونه. یک اکی ادیجون اکی باریس جون شیر پلنگ 600 روبل داری بعد دیکن پاست میکنیم اومدی با رقم میتونم 12 اکی جونی ما پاست میکنیم با بیای رقم میتونم 11 شیر پلنگ سومت بخورا میپردم بخورا در اینجا میرسه 20 چه جونی ما 11 21 вараш да 300 рубли 300 рубли вараш да кой ма акаҷо нема 300 рубли вара сраза менависем сойбои рақамо сраза менависем акаҷо нема акой барадро марҳамат сраза як ду будро як дра дро вардум ака як ду ака ки 4 яка 35 ака адибҷон акай алиҷон ака али 5 ака адиб 3 мерем даши ака али будрорум 5 нага акай барисҷон ошидем акай рамазон надровард акай адибҷон рақами 3 800 рубл мемонад акай тринка рақами 4 дровард акаҷонима шерпаланг 500 дош 200 мемонад акай алиҷона 1000 рублш мемонад 1800 рубл вигриша кадомит мезани ошаа рақами 7 мекашем 1800 рубл вигриша кадомит мезани ошаки ҷону чава шерпаланго ҳаматонда бурдори нартон бино хушомаде асоима хушомаде ҳаматонда бурдори пешави гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз дин боз даромад аз замин ака алиҷон 5 та гирифтам рост ака ма яке на будрорум вақти буд ягон чи нагӯй ака барам бо 18 тонам рафтояда ака ман медонам ки худат медорӣ акаҷону ва ака худат касинам асурет хушомаде акои ман хушомаде шерпанго 1800 рубл шавад 1800 рубл шавад акаҷонема шерпанго 1800 рубл шавад ҳаматонда кафонум ай рақами нами ай рақами 7 20 тамом холӣ шава акайро ман навбати хита 1 10 2 20 3 20 4 22 5 22 6 22 вара 900 рубли вара 900 рубли накои варадро марҳамат 900 рубли ҳаста ягон акайма 900 рубли вара шерпаланго акои варадро 900 рубли акай барисҷон 7 акай адибҷон 7 дровар шерпаланго марҳамат мекунед соҳибои рақамо 900 рубли ишка нестай дига 6 пас 6 мегири акай юсуф 6 пас 6 додимад 1 2 3 1 2 холиай 1 2 холиай рақами 3 кияй рақами 3 акай адибҷон 1 2 3 холи ака акои варадро 900 рубли 1 2 3 холиай ишка намегирад акай суҳроб сера гирифт 900 рубла варай 900 рубла акай суҳроб 900 рубла вара як дра ишка нагирифт дига акай юсуф намегири як дра 900 рубли як ду холимо акай адибҷон 100 рубл ракета мекунӣ акай адибҷон 100 рубл ракета мекунӣ акаҷонои ма ишка нагирифт дига мерем дарши акай суҳроб ракета мекунӣ акай юсуфҷон ракета мекунӣ як ду холи мондага дар 900 рубла акай адибҷон худат 100 рубл ракета мекунӣ шерпананго 4 нишон додай 5 мерам кадомит мезани о шавад
Akoi ma yagdı nadrum adiga. Yagdı. Yagdı şerpalango. Yagdı iş kanes adiga. Yagdı da iş kanes. Sev şahsat o şava. Sev şahsat o şaki gönlü mezaragi şava. Akay surov rakami seragiri ve akay Yusuf rakami şar. Ama tonda bul bori. Akay akıdı doma. Akıdı doma da akay surov jon. 3600 o şava şerpalango. Au mege merimi nar binime. Akay adigjon saz bu raketa mekine akay Yusuf jon saz bu. Ama tonda bul bori şerpalango. Gıl baruma da zaten 3600 o şava şerpalango. Au mege merim o nar binime. Aka 500 ki parto. Aka adigjon kıdı partisi. Ya gıdı khola şerpalango. Varay 900 rubla aka. یک دو سه چهار پنج شش رقمی که دوازده نیست 900 روبلا 900 روبلا یک دو خولیا اکای ادیگجون حالی به اکای جا اودام های اکای رمضانی جا اودام های اکای جون اکای روما و چراده اکای ادیگجون خودت پرتافتی اکا 500 اکای یوسف می پرتاد تمام اکای یوسف اکای ادیگجون 400 روبلی دیگر میمونه اکای یوسف گیجاشی دی شرپلان اکای یوسف 3600 بگیر او شوا اکای یوسف چوکا دی شرپلان نوبت اکای روما شرپلان رو یا تشد اوخی اکا یا رقم تعالیش میکنم با یا رقم بازی که اوخی اکا او اکا پروسا زاینید کرده بود خود دیدگی اوخی اکا چند خشید او چراده بیچورا نه باشو اکا میتونم تمام اوخی اکای یوسف همجایی آبا چا اکای یوسف اکای یوسف همجایی آبا چا اکا نکه مرزوق منتدی بخشیدو میتونم شرپلانگو دا چورکار بیگیر 3000 رو بود اور بکن چیگم تمام اکای رمضان 900 روبلا وارا کی میدوره رقم 126 خولیا 126 900 روبلا وارا ایش کنه میدوره 900 روبلا باشه یکم مرزوق ممکن بخیر 900 روبلا وارا ایش کنه میدوره نه دوره 3000 بیگیش نمون میدم ای بیا 5 7 3 5 7 3 5 7 1 2 3 4 5 6 7 8 9 بریم داشتی 3000 کدوم میزنه او شوا 3000 رقم 5 20 رقم 7 20 رقم 3 20 رقم 4 22 او شوا رقم 4 و 22 3000 روبل او شوا داشتی کارتوی که بودی ندارم رقم 4 او شوا 3000 روبله گل برآمد از زمین عجب گلی نورانی دید که وضعیتو وزین بود برآمد از زمین او شوا میگه او میگه ناتون اکای جانو بخش شما اکای روما همجایی اکای روما جون همجایی اکای روما همجایی اوه اکای جانی ما دو گیریف یک شاش همه گیری اکای روما یک شاش همه گیری
یا دو شش همه گیری اکای روما مریم دار تمام یک شش خود دکر راکت نمیکنم ما یا صفحه نویس کنم مریم دار اکای علی جون اکای علی شیر پناه رقم 5 900 روبل میمونه مریم دار اکای کی روما یک شش اکای جون چی داشتی اکا 200 روبل پارتفتگی بدین اکای روما او مشین اکای رمضان اکای رماز رقم 2 شیر پلان 800 روبل میمونه بریم اکای ادیب جون اکای ادیب رقم 3 و 7 اکای جون ما چند داری 400 داری 200 میمونه اکای ترینکا اکای ترینکا 300 میمونه همه تونده بوری او میگه میریم نه تو مینو تمام رقم 5 10 رقم 6 31 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 او شام میگیم رقم 6 با 31 6 با 31 او چهار جون ما او میگیم بریم نرفتم ببینم شما در کوی ما شما در شهر پانگو همه تونده بود بوری او میگیم بریم نرفتم ببینم گل برآمد در زمین اکا جب کلی نوزمین دید که وضعیت از این گل برآمد در زمین همه تونده بود بوری پیش ولی او میگیم بریم نرفتم شما در کوی ما شما در شهر پانگو شما در همه تونده بود بوری 7 1 2 3 4 5 7 میریم در اکای ترینکا 3 سمون میمونه اکای ادیب جون او میشیم اکای رمضان 700 میمونه 700 و اکای روما 400 میمونه اکای علی جون 800 میمونه همه تونده بوری میریم دال شد کنم 7 10 1 21 2 11 3 22 4 22 5 26 22 вара 300 рубли сразу сойбой рақамо сразу пропускать наметонем акаҷоно сразу мегирем медуроем акои ма 5 ака алиҷон 7 6 1 2 2 ака рамазон 7 пас 6 1 акай рома 6 1 чикор мекунӣ вара даста шерпалан рақами 7 қолия 300 рубли акай фахриддин мегири 300 рубла вара акай фахриддин 7 тома дагир тамом 7 1 6 акай рома 1 6 акай ромаҷон будроро хияракан а бача акай акода ҳич намемуна охака дровардан дарку 1 6 ягон рақам шаиш ка намегира 6 акай алиҷон 1 акай тринка 1 акай 2700 мемуна акаҷон 1800 рубл ошу чава рақами 3 нишон ду 4 мерам акай ки сума парто акай фахриддин ракета мекунем акай фахриддин ҷон ракета мекунем 300 рубл 1800 рубл кадомиш мезани ошак ҷон шава ау мегем мерем нарик бинуме ҳама тонда бур бори рақами 6 акай алиҷон рақами 1 акай тринка акай абду рақами 1 4 6 5 акай алиҷон 7 акай ки 3 акай ки шумо дар коима шерпалан мепартем 300 рубл та акай фахриддин ҷон мепартем 300 рубл мерем дар рақами 4 кадом мезанам 1800 рубл шава гул баромад дар замин аҷаб гули нозамин дид ки вазъиятҳо вазин боз баромад дар замин мерем дар шерпалангу мерем дар
Hamatunda bul bori akajonoy ma. Hamatunda bul bori pesh. Akajoni ma. Sumora mepartem. Akay ki? Akay Fakhriddin raket hamekinem. Akay Fakhriddin raket hamekinem mekafonum 1800 rubl o shava. Akay Fakhriddin jon sumu noma. Akay Fakhriddin sher palan suma mepartem ma. Somaya o gyon. Shoma da koyma shoma de. Şomada, koymak şomada. Akay ki Fakhriddin Şerpalan. Coşudi Akay Fakhriddin. Akay Fakhriddin. Akay Fakhriddin Jongi coşudi Şerina. Akay Fakhriddin. Akay Fakhriddin. Hafta temada. Akay Fakhriddin coşudi Akay Fakhriddin. Akay Fakhriddin amicay Şerpalan Akay Fakhriddin. Abaça Akay Fakhriddin. Акай Фахриддин Шерпанан ҳазор аҳмад барои издивоҷа ако розие рақами 7 та накшон бикафонум. Розӣ набоша ай сар мекашам. Акои ма розие ки рақами 7 та накшон бикафонум. Агар розӣ набоша ай сар бикашем. Чӣ мега ако? Ҳамат бинависе. Чӣ гуфтанӣ дорӣ? Бикафон акай Алӣ. Акай Тринка чӣ гуфтанӣ дорӣ? Акай Тринка чӣ гуфтанӣ дорӣ? Акай ки боиҷада? Ака шер соҳибои рақамам биге ака бикафон. Меша. Ака кафон мекафонум акаҷоно. 1500 рубл о шавад. Тамом акаҷонои ман. 4 10 5 21 6 27 1 22 23 боша акои ман 22 22 анако бо вараши черпаланго 800 рубли вара. 22 800 рубли вара ки медроя? Акои варадро боша марҳамат ина 800 рубли. Акои варадро боша марҳамат 800 рубли. Иш канаси на рақаме ки бозида набуд. Хоки хона бистия. Акай ма рақами 5 акай Алиҷон дурума. 7 6 4 ма чанд дорум? Акай Алиҷон 200 дори акай Алиҷон. 200 дига. Акай Алиҷон 200 дига дори. Акай Алиҷон 200 дори. Шерпаланго ишкана медура дига 800 рубли. Ишкана дура дама се ака мекашам. Ишкана медура 600 мепардам. О акай Алиҷон рақами як нишон дод айда мерем. Да бозӣ нест айсе мерем. Акаҷонои ма мерем Шерпаланго 1800 рубл вигиш меша Шерпаланг кадои мезана оша гиҷону шава 135 1800 рубл вигиш меша. Шомаде акаҷонои ма шомаде 600 мепарде акай Алиҷон тамом ишкана медура дига. Ишкана медура Шерпаланго 1800 рубл кадоми мезани ошава. Дил баромад аз замин аҷар дили нозанин дид ки вазъиятҳо бадбин боз давома дар замин. Ҳаматонда бурд бори Шерпаланго. Ҳаматонда бурд бори ау меге мерем нархон бинам. Шомаде акои ма 351 мерем дар Шерпаланго. Акай Алиҷон 600 рубл домад акаҷони ма ошидем 1800
1500 بود اکا 1500 1500 بود یا رقم شوی نکردم کو شیر پلنگو اکا جان ما آمدی اکا علی جان آمدی میکا خونم شیر پلنگ 1800 بلوشا 3 12 5 اکا علی 20 یکی اکا کی ترینکا 20 اینا 20 900 روبلی متروری رقم سرا اکا هم سه اکا دیگه 900 روبلیش کنم مدور رقم سرا نه درورا ده هر ده کل میکشم هیچ کنم مدور رقم سرا اکا دیگه 900 روبلی رقم شیر کنم ویگریش آزی هم میبینم اکا ویگریش هم میبینم آزی اکا نه یادم ها اول یادم ها 2400 ویگریش 2400 اکا کدوم میدونه اوش رقم 5 نشون داد در رقم 1 میکشیم شیر کنم اکا دیگه جون راکت هم میکنیم کاش تمام اینا میکشیم اکا 2400 اوش ها میزدگی دار این نرد بینیم شما ده اکوی ما شما ده اکا دیگه جون 900 روبل راکت ها همه تونده بوری پیش اوی او میگیم میریم اکا ادیگ اکا علی اکا ترینکا هر سه جمعیده سه اوش تونکا میزدگی دار 2400 اکا جانوی من 2400 اوششون شوا گل برآمد از زمین عجب گلی نازنین اکا ادیب جون مدروی اکا ادیب جون اکا ادیب جون مدروی رقم تا اکا ادیب جون سمود آمد 1 3 5 1 3 5 1 3 5 کدومید میزنی اوشا اکا ادیب جون اوشیدیم 2400 اوشی جون شوا زدگی 5 21 21 3 10 5 11 اوش چوا رقم 1 اکا جانی ما اوشک جون شوا با 21 2400 اوش چوا اکا اوش چوا همه تونده بوری او میگه میریم ناتون بینو اکا علی جون پافتوری اکا کی پافتوری ادیگ جون اوش ها میگیم همه تونده بوری پس اکا جون حضور احمد اومدی اکا ادیگ جون حضور احمد خوش آمدی اکوی ما اکا جون خوش آمدی اکا جونی ما اکا ادیگ جون خوش آمدی و علیکم سلام اکا رحمان تور پافتور تمام اکا اوش چوا اکا 2400 دیگه همه تونده بوری دو کارتا گیر اوز بیا اکا دو کارتا میگیرم 3 و 7 همه گیری 3 و 7 همه گیری اکا رحمان 3 و 7 اکا رحمان 3 و 7 اکا رحمان انا اکا کی چور اکا عبدالله چور اکا رمضان رقم 2 اکا رمضان رقم 2 اکا علی رقم 5 بود اکا روما هم جاستی اکا روما رقم 1 6 رقم 5 کی میگیره رقم 5 کی میگیره اکوی ما رقم 5 اکا عبدالله رقم 5 بگی افتو اگه مودم اکا عبدالله رقم 5 بگی افتو اگه مودم اومدن اکا عبدالله جون 5 خلیه اکا روما 100 روبلی دیگر میمونه اکا رمضان جون 100 روبلی دیگر میمونه 300 روبلی دیگر میمونه اکا ادیب جون رفت شما دی اکا جونی ما اکا ترینکا جون 2700 داشتی اکا جونی ما اکا ترینکا 5 آد میمونه اکا رستم 5 خود راکتا 5 اکا ترینکا اکا رمز ایکون خود دمیتون نه اکا علی بازی پرستوی رقم را تقسیم کردم رقم را دادم انا اکا یا اکا دیگه پرسید نام کی بود اکا رحمان همی جایی اکا رحمان 3 و 7 اکا رحمان همی جایی
акай Фахриддин ҳама рақамҳо пурш акай Раҳмон 600 рубл мемонад. Акай Рамазон акай Рома 1,6 рубл мемонад. Акай Рамазон рақами 300 рубл мемонад. Акай Нурик рақами 3 акаҷони рақами 4 амо ака. Акай Тринка рақами 4 хидтан ака. ака 4 ай ман фақат баи 4 бози бинам. Акай Тринка рақами 4 5000 мемонад. Ана ки омадата? Рамазон рақами 5. Рамазон ракета мекунем Рамазон. медонам ака. Рамазон рақами 5 гап нест ака. Парто рақамот мегирам. Рамазон гиҷо шиди Рамазон. Мерем дарши акаҷони ман. Ҳама рақамҳо бо пуршид, коро бо сосид. Мерем дарши. Акай нами Рустам гуфтум ки сум напарто. Акай Рустамҷон. Ҳози акай Рамазон дадода гирем рақама ака. Худо дози акаҷон намепартофти ака. Акай Рустамҷон худо дози намепартофти. Баъди Рамазон ти ба Фахриддин. Мерем дарши шерпанамо мерем дарши. Ҳама кунда буд боди. Мегем мерем дарши. Хушомаде акои ма хушомаде. Рамаз. Акай Рамаз 2,5 айхиди дагане. Акай Рамазҷон 2,5 айхта акаҷони ма 200 рубли дигар мемонад. Ҳаматонда буд акай Рамаз. Акай Рамаз ами хастай 2,5 айхиди. 2 Рамазон 10 3 11 4 22 5 11 6 27 21 шояд рақами 4 ба 22. ҳаматонда буд боди 4 ба 22 оши чавад аҷоби ман. Дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин. Акай Рустам холӣ шава метавонад акай Рустам. Акай Рустамҷон хути байнаи ки Фахриддин. Хушомаде акои ман хушомаде шерпаранго. ҳаматонда буд бори пеш. мегем мерем наахтам. Зиндаву сарбаланду хонобод боша акаҷони ман. Хушомаде ҳама каса. Мерем 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 мерем далши. Ана мерем далши. Акай Тринка 5500. Акай Рамазон Акай Рома Акай Раҳмон 400 рубли дигар. ҳаматонда буд боди рақами 5 21 рақами 6 шерпаранго 22 рақами 7 10 рақами 1 10 рақами 2 10 рақами 3 30 рақами 4 ки боша акаҷонои ман 22 шоа мегем 3 ба 30. рақами 3 ба 30 оши чава акаҷони ман 3 ба 30. дил баромад аз замин аҷаб гули нозанин. Рома пафтори Рамазон пафтори Рамазон пафтор Рома пафтори Рома акай Ромаҷон шава шерпананго пас. Хушомаде акаҷони ман. Акай Рустам яга мегирӣ. Акай Рустам яга мегирӣ. Рустамҷон яга мегирӣ. Хушомаде акои ман хушомаде. Акай Рустам яга мегирӣ. Мерем дарши 4 5 6 7 тамом. Хушомаде. Рақами 6 акай ки мегирӣ. Нав акай ки Фахриддин рақами 6 мегирӣ. Фахриддин рақами 6 мегирӣ. Акай Фахриддин рақами 6 мегирӣ. Акай Рустам рақами 1.
акай Рустам рақам 1 шерпаланг 100 рубл мемонад. акай Фахриддин акай Рамазон 200 рубл мемонад. акай Фахриддин ҳаминҷа ҳастӣ? рақами 6 мегирӣ ака? Фахриддин рақами 6 мегирӣ? омад ака, рақами 6 мегирӣ? Не бози простой рақами 6 мегирӣ? бози простой 100 рублӣ мегирӣ? тамом. акай Фахриддин рақами 6 дар бози простой мегирӣ? акай Раҳмонҷон 800 рубл мемонад. тамом охир. акай Исломиддин ҳозир мешавад. ва алайкум салом ака, хуш омадед. ҳозир мешавад ака. акай Фахриддин рақами 6 айхудад 1100 мемонад. 21. акай Фахриддинҷон 1100 мемонад. ҳо омадагия. рақами 6 11 рақами 7 10 ҳо 1 12 2 11 3 21 вара шид 300 рублӣ. 300 рублӣ вара сраза акаҷон илтимос мекунем, сраза бинависед ака. 300 рублӣ вара ки мегиред? рақами 1 2 7 6 4 4 вара акай Тринка. 2 вара акай Рамазон. 6 вара да медорад акай Фахриддин. 300 рубла вара. 7 1 6 7 1 6 акай Раҳмон 7 намедорӣ? акай Раҳмон рақами 7 ва оли бе акай Исломиддин ядам бе. акай Фахриддинҷон 300 рублӣ вараш дагай рақами 6 медорӣ? акай Фахриддин 300 рублӣ вара да намедорӣ? акай Фахриддин як шаш акай Исломиддин ракета мекунем. Исломиддин ракета мекунем. Теш мерем шерпанго даши. як шаш акай Исломиддин ракета мекунем. тамом мерем. Фахриддин дурмат Тринка 5200 акаҷони ма. акай Рамазон ракета мекунем. Рамазон 100 рублӣ дигар. акай Рамазон 100 рублӣ дигар ракета мекунем. акай Рустам надро. акай Раҳмон 7 дро 500 рублиш мемонад. ака додум рафт рақамта. додумуш рафт ака. худо дака бози простой бозӣ кӯ. акай Фахриддинҷон бози простой бозӣ кӯ. мерем дарчи. акай Фахриддинҷон чӣ мегӯӣ ака? ман намефаҳмам ба худо акои ман. чӣ бугум яксарама? тамом. рақами 6 айхудад рақами 1 акай Исломиддин. оли биами ака биям ма решат мекунам. акай Исломиддин биё иҷа. не додагим ака рақамур ака алифон додагим и ака ба худ нафаҳмидест гапи маро. акай Исломиддин панҷа гир варада мега. панҷа ма чӣ хедат метунам? акай Исломиддин худод рақами 1 ай рақами 6 аювай. акай Исломиддин рақами 1 ай рақами 6 ай соҳиб шаракаҷон. акай Исломиддин 300 рубли дигар худод дори. и акай соҳибуш намефаҳмӣ. омад акай Исломиддин рақами 1 метумад акаҷон. рақами 6 да соҳибуш менависем. и ака нафаҳмидест амая вообще.
800 روبل میمونه اکای فخردین. اکای اسلامی دین 300 روبل دیگه تو در دست من داری. اکای اسلامی دین 300 روبل دیگه داری اکا. اکای اسلامی دین فهمیدی اکا؟ به این بختو بفهمونه نمی اکا را. اکای ما اوک تمام اکا میکفونم 1800 روبل شوا 4,7500 اوک تمام میکفونم شیر پلنگو 6 20 7 21 یک اکای اسلامی دین 11 2 20 3 شیر پلنگو 21 4 22 5 20 او شام میگیم 4800 روبل اوشو چو رقمی 4800 روبل اوش شاه رقم فهمیدیم همه خونده بود بوری پیش او میگیم میریم این نرد بینیم والله نه اکا باید صد دیگه من اکا رمضان پافتوری 6 منو پیش بودی رمضان پافتوری رمضان پافتوری رمضان 500 دکه رحمانتون تمام 1800 روبل شوا رمضان پافتوری اکه رمضان پافتوری رمضان پافتوری شما در کلمه شما ده اکه رمضان پافتوری رقمی 5 درا کی میگیره کلمه 5 درا کی میگیره رقمی 5 درا کی میگیره اکه اسلامی دین 5 درا میگیری اکه اسلامی دین 5 درا میگیری اکه اسلامی دین 5 درا میگیری اکه جونی ما اکه اسلامی دین 5 درا میگیری واه واه شام همه آدمی کم خوبه وقت اکه عبدالله والله اکه فخردین اکه رمضان باز سون پارت آخی اکه بر وقت بگو نه به همو اکه فخردین رقم 6 700 روبل میمونه ترینکا اکه عبدو رقمی 4 اکه جانی ما 6400 میمونه 6400 روبل میمونه 6400 اکه رمضان 52 شیر پلان 100 مینوس بودی 600 400 میمونه میریم دالچی اکه رستم رقم 1 شیر پلان او اشدیم اکه رحمان اکه رحمان رقم 3 و 7 اکه جونی ما چند داشتی 500 داشتی 800 میمونه 1 2 3 4 5 6 7 میریم داشتیش اکه فخردین رقم 6 اکه سایمیدی اسلامی دین در دست ما 300 داری اکه همین خوری شید میتونه اکه جونی ما در دست ما 300 روبل اکه اسلامی دین میریم داشت اکه اسلامی دین 300 داری اکه رحمان با چی نه اکه رحمان چو کدی با او 500 داد 500 دیگه داشتی 1000 دو رقم تدرو وردم 800 روبل موند آخی دو رقم تدرو وردم 800 روبل موند اکا
اکه رحمو رحمو گوش کمارا اکا بین شرپان 800 پرداختی 600 مون 400 مون داگ بود رقم زا رقم زا داکا ما 1000 شد رقم تا درو واردم 800 مون وارا در رقم تا درو وارد شرپان 500 مون اینا یکا 500 داکا 1000 شد اکا جونوی ما اکا فخریدین چی میگوی تو اکا اکا گفته استی چیکو کنم رقم شش اخته اکا بازی انا میخکدی اکا بخدو اکا فخریدین جون هم مرا میخد جزیر کدی اکا بچه اکا همی گفته استم که اکا فخریدین رقم شش اخته اکا همی درون اکو هم مرا اکا تی گلاگیردو کدی بخدو 22 رقم شش ده رقم 7 22 بخدو اکا ابلوکو همارا جزیر میکنم 20 اوخی اکا رحمون جون من هیچ نه پروست اکا من فهمونده سم اما اکا را با میگه 5 ایمای 3 20 4 اکا عبدالله 21 22 وارا 300 بلی اکای ما التماس تست اکا رحم اکا فخردین 1 2 3 4 وارا 300 روبلی اکا جونوی ما بخدو اکا پاس وارا دام تمام پاس باشی پاس 4 دروما اکا رستم چنده رستم اکا کی یک همه گیری اسلام دین یک همه گیری 2 اکا رمضان اول بش 3 اکا رحمون 6 او یک نه 6 ازبکی فخریدین 6 همه گیری فخریدین 6 تا 300 بلا مدروری فخریدین اکا رحمون شیر پلان 500 روبل میمونا اکا رمضان شیر پلان 100 روبل میمونا اکای عبدوجون 600 میمونا اکای فخریدین اکای فخریدین رقم 6 دواره 300 روبل مدروری اکای فخریدین تمام ران اکی اکم کی نویسو اکای علی رقم 6 ایخدد اکای اسلامی دین او شیدن اکای علی راکت همکنیم میرم دالشی رقم 5 شوندا در 6 میریم نه اکای علی نه سوندا اکای سورو اکای علی نه سوندا ای همه یکم پیش ای همه اکای علی نه سوندا اکای علی جون راکت همکنیم که فلان رو همه توندا بود بولی شور میره 500 خطی ها شور 500 میره اکای عبدو شور 500 میره 3 و 4 500 3 و 4 500 تمام میریم دال شیشه کنم میریم دال شیشه کنم همه توندا بود بولی 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای علی جون راکت همه کنیم 1800 روبل او شد 4 و 5 4 و 7 500 4 و 7 500 3 و 7 500 او اکو کافون بنویسیم همه کافونم سرازا اکو بعد همه توقت اکا جونم اصلیت نکده اکو کافون سویبو رقمو کافون بکافونم اکو ما کافون بنویسیم همه کافونم شد پلانگو کافون اکوی ما میکافونم شد پلانگو 1800 روبل او شد ده رقم 7 12 رقم 7 ده رقم 2 شد 21 رقم 3 20 رقم 4 21
رقم 5 بیشتر 600 روبلی برا بیشتر بکنم بیشتر 600 روبلی برا اکوی برادرو مرحمت 600 روبلی برا اکوی برادرو 600 روبلی برا اکای علی جون رقم 6 هفت یک سه 600 روبلی اکوی ما هفت یک سه سرازه 600 روبلی اور به اکای رحمو 6 3 7 3 رقم 1 اکای اسلام الدین نیاز برا راکت هم میکنیم اکا جان شورا باز میشه اکا اسلام الدین اکا رحمو راکت هم میکنیم 700 روبل ما چند دارم 500 700 روبل تو راکت هم میکنی اکا علی جان راکت هم میکنی اکا اسلام الدین راکت هم میکنی شیر فلان 700 روبل اکا کیلو بنا شیر پلنگو هدا می نویسیم بو اکا علی جان 600 روبل دومد آشیدیم اکای کیمه پارتایم اسلام الدین شیر پلنگو می پارتایم 3600 روبل او شوا شیر پلنگو 3600 روبل اکای اسلام الدین اکای علی جان اومد اکای علی اومد اکای کیمه پارتا اسلام الدین می پارتایم اکای رحمان با می پارتایم 700 روبل دیگه همتون دا بوری شیر پلنگ او میریم نارتون بینم 3600 روبل اوشک جانی زدگی شوا می پارتایم اکو سومورا می پارتایم میریم اکو سومورا میگذرونیم رفت اکای اسلام الدین اوم اکای رحمان مونده تموم اکای رحمان مونده تا اکای اسلام الدین او شدیم 3600 روبل او شوا کدای میزنه اوشک جانو شوا شیر کننگو همتون دا برو 47 هزاری میریم اینا 47 هزاری میری رقم دن نشون داد سه میریم 47 هزاری میری 1100 رفت اکا جان اومد باشه موج میبینیم اصلا 400 دیگه داری اگه دیم او اکا اکرم جان و علیکم سلام نه کنیم زنده و سربلند خوش آباد باشه اکا اکرم جان سوزی تینگی اکا سلامتی و سوزا 1100 رفت حاج ببینیم اکا حاج اینا اومده اکا کی جان حاج بیای اکا رحمان جان حاج بیای اومد آخه اکا همی خیلی اوکی چکر کنیم اکا سر بوری میجاکیم با خدا سر بوری میجاکیم اکا میریم رقم 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 انا اکا گوش کنی اکای ما اکا رحمان جون 500 روبل داشتی اکا جون 1100 روی کدی 400 روبلی دیگر میمونن اکا کی قط کیراف بگه تمام کافون منیسین 3600 روبل او شوا کافون 3600 روبل او شوا رقمی 6 اسمی 3 که 3 اکای رحمان 6 اسمی اوکار اکای رحمان 6 اسمی اوکار شیر پلنگو کی قط کی میروا bu kafon bu neyse ma bu kafonuma koy iltimos aka jonuma kafon bu neyse ma bu kafonum 3600 روبل او شوا چور هفت یاسمی bu kafon araba tamam me kafonum şer palango رقم 3 12 رقم 4 22 رقم 5 21 رقم 6 20
رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 osh shava 22 qati osh shava ka jonima 3600 rubl ya suma da rahmon mekan osh shava ka jonima raqam 4 hamатонда буд бори пеш ау меге мерем на кун гул баромад аз замин аҷаб гули нозанин рамазон пафтори рамазон пафтори ош шава рамазон пафтори шумаде акоима шумаде шеркунанго гул баромад аз замин аҷаб гули нозанин ки ваҷҳато вазбин боз даромад аз замин рамазон пафтори рамазон акай рамазон чор оши шава мерем дарши акаҷонима 5 6 7 1 2 3 4 5 мерем дарши шерпаранго акай раҳмонҷон 400 дошти ҳастми дигар дод 1200 мемуна акай рамазон пафтори рамазон 100 рубл дори пафтори рақами 5 ки мегира рақами 5 ки мегира рамазон ошидем рақами 10 худод рақами 5 ки мегира 7600 мемуна акайма 7600 мемуна акай абдуллов акай фахриддин 600 рубл мемуна рақами 5 ки мегира рақами 5 ки мегира акаҷонои ман рақами 5 ки мегира акаҷонои ман рақами 5 холия акои ман рақами 5 ҳеч ка намегирӣ акои ман рақами 5 акай алиҷон рақами 5 худод али рақами 5 шерпаланд 100 ракета мекини акам амекафону минуси 100 5 12 6 27 11 1 10 2 23 10 4 22 ош ҳам мегем бо чора ба 22 акай алиҷон пас ба акаҷонима рақами 2 ки мегира рақами 2 ки мегира шерпаранго рақами 2 рақами 2 ҳеч ка намегира акаҷонои ман рақами 2 400 рафт омад акаҷони ман рақами 2 ки мегира шерпаранго рақами 2 шумаде акои ман рақами 2 ҳеч ка намегира мерем дарши борши ба пеш мерем дарши борши рақами 2 ҳеч ка намегира акаҷонои ман мерем дарши борши 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 рақами 2 ҳеч ка намегира акай алиҷон 200 рубл мемуна акай раҳмон 1000 рубл мемуна 1000 рубл акай ки рамазон рафт рақами 2 ҳеч ка рақами 2 акай тринка гирифт 4 2 акай абдуллоҷони ман 8000 мемуна 8000 оо мерем да акай фахриддин 500 рубл мемуна ҳаматонда буд бори ав меге мерем наред бидуме 10 6 21 7 вара пони бучид ака як кони дигар рафтам ака набуди рақамота додум рафт 12 рақам надори акай рамазон вара бучид ака бо баъди вара 3 кони дигар рафтам 22 3 20 4 2 оши чава ба 22 ака 2 ба 22 оши чава акаҷони ман ау меге мерем рафтам бинам
اوشو اکا بلوینم خیلی اوخی اکا تینم خیلی اکا ایما منولی تا اکا بلو تمام اکا جنو اکا بلو تینم خیلی اکا ای بازی مو منولی اکا مرم داشی 3 4 5 6 7 8 3 4 5 6 7 8 5 6 7 8 مرم داشی اکا علی صدر بلو اونا اکا رحمو 8 صدر بلو اونا اکا کی رستم رستم پفتوری یک سه رستم هستی همینجا اکا عبدالو 8 400 میمونا اکا فاروق 400 بود میمونا رقم یک کی میگیره اکا جون ما 1 2 3 4 5 6 رقم یک کی میگیره رقم یک کی میگیره اکا جون ما رقم یک گل برابر از زمین رقم یک اکا جون ما رقم یک کی میگیره رقم یک کی میگیره اکوی ما خیلی ما اکا گفتیم یا بورسا میتیم یا کانال داشتیم با و فروختیم یا مورا هم سر بود ایو نیم اکا تمام اکا عبدالله جان یک هم میگیریم اکا جان 8300 میمونم 8300 همه تونده بوری میریم داشت 3 20 4 20 5 11 6 12 7 21 22 22 oşova rakam indira baba 22 akajoni ma oşu çava hama tonda bu bori peşe au mege mere nar dinu gul baroma da zamin acab guli no zamin bitti vaziyatı vazin bor zaroma zamin hama tonda bu bori peşe bir şey var hama tonda bu bori oşu çava akaj inka şoma da kıyak kıl çok baktı gar ne çakıdın gar ne çakıdın merim danışı bol şişet falan bu merim gemi 3 4 5 6 4 5 6 7 yakdı 3 4 5 6 yakdı merim danışı falan bu merim danışı ama tonda bul boli akay alijon o oşide akay rahmon şahesad bulunmu akay ablojon 8600 میمونه اکای فخریدین 300 روبل میمونه اکای تمام اکا تمام اکا جونی ما تمام 3 10 4 20 5 22 6 22 7 11 1 21 22 вара 300 рубли соҳибои рақамҳо сраза менависем акаҷонов вара 300 рубли акои ма марҳамат мекунем акаҷонои ма 1 2 4 ака медорӣ ҳар чорша 7 3 акаи раҳмон 7 3 медорӣ 3 ва 7 акаи абдулло ҳар сеша медорӣ ё не акаи раҳмонҷон о шидем шерпанам о шидем акаи абдуллоҷон чо кунам 4 2 вара 4 2 яга кӣ мегира яга ҳечка нагирифт мерем дар шерпаҳанго ай рақами 6 акаи абдуллоҷон 8 сумн мемонад 8 сум мерем дар рақами як холия шерпаҳанго 1500 о шавад 1500 о шавад наашон бинем шомаде акои шомаде шерпаҳанго шомаде ҳаматонда бур боди пешави ау меге мереме
یک خوله شیرپلنگو 47,500. اکای فخریدین رقم 6 ayaqıdır daka. Raqam 6 ayaqda akay fəxridin. Raqam 6 ayaqıdır. Oxuma akay Ramazon xta yaqın çi guftum aka. Akay Ramazoncu. Ma xta yaqın çi guftum aka. Ma fayro dud kadım aka yak konta bo raftum aka. Yak konta raftum aka jo. 6 7 2 3 4 5. Ya konta sad minus budi aka ma raftum aka. Ka kondum aka. Düyüm kon jdatet kadım aka ne olmadı. Ya 2 3 rakam ekine. Oxi aka ya konta raftum aka sad minus budi. Xoli megiri aka ina xoli hast aka. Merem şerpanango. Çandı çanafta gel 4 ok 500. 6 20 7 20 4 20 3 aka 100 rubl doşti aka. 22 100 rubl doşti aka. Ço 20 5 20 o şava akay ki rahmo 1500 rubl. Akoy ma kanyan vara. Ramazon belamaya sıpsiyo kadam. Ramazon. İna mica nomi xta aka. Dı rakam doşti famidi aka. Ramazon 5 dıbı çun çan bı daxıdı daka 400 bı vara dırıvardi aka 100 rubl mondagi bı. 100 rubl mondagi bı ina 100 rubl. Aka badi vara aka ya xod draftım 100 rubl doşti aka. Aba ça aka Ramazon va çi duruğu megum. O şava şerbanı rakam yageki da 22 iş kanalı vardı. O şava. Ama tonda boru peşavi avu megemerim. Dil baromad az zamin. Megiri Ramazon karta. Akay Ramazon bozi mekini. Akay Ramazon bozi mekini na. Ama tonda bozi. Akay Alijon Paftori. Akay Alijon Paftori Ali. Akay Alijon Paftori şey falan. Merem dalşi şerina. Dalşi. Oxi aka ya rakam 100 rubl dori dı rakam dori aka çiko kudum. Çixelime şeyna ya rakam dori 100 rubl dori dı rakam dori aka. Aka jon tamam. Tamam aka Ramazon jon. Şaş haf ya düz. Be aka rakam ora polni pırkmani. Aka amma rakam o polya. Çor dı paftor. Çor Oxi akay trinka 4 axta 7 3 aka 1 6 5 1 6 5 xolya akay Rahmonjo 6 aka 1 5 xolya akay Rahmonjo 1500 rubl dori oz minus yagom çines akay ki Abdujon 8000 dori akay Faxridin 300 rubl dori akay Alijon 1 5 akay Ali 1 5 axta akajon ima raket amekini merem şerpango havatonda bori rakami 3 zada rakami 4 merem akajon 3 zada rakami 4 merem ya boziga şadis mekine merem daha çi bolşi ba peş 4 5 6 7 ya 2 3 4 5 6 7 ya 2 5 6 ya 2 3 merem dalşi anak merem akay Rahmon şerpalan 1300 rubl memuna akay Abdullo 7800 memuna akay Faxridin 200 rubl memuna merem dalşi akay Alijon minus 200 mekin aka raket amek akay Ali da raket akı çor 20 5 o şide magana 20 6
11 7 21 21 2 11 3 боша койма 11 оша мегем 21 рақам яга айду мерем оша чава акаҷу оша ҳаматонда бурбури ау вақт мегем мерем наътун бинем шомаде акойма шомаде шейтонанго ҳаматонда бурбури пешави ау мегем мерем наътун бинем гул баромад дар замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазин боз баромад дар замин ҳаматонда бурбури пешави ау мегем мерем анаҳа биги шерпаланг биги мерем дарши бошид 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 мерем дарши акай алиҷон 400 рублет мемонад акай раҳмон 1100 мемонад акай ки фахриддин 100 рублет мемонад рақами 6 акай абдулло 7600 мемонад ҳаматонда бурбури мерем дарши шерпаланго ав мегем охи ака ма чӣ кор кунем ака чӣ меояд дастма 20 рақами 3 11 рақами 4 ака варада намедори варада задестиам ку рақами 6 кати ака 5 21 6 21 7 21 1 20 ия мегирем 200 рубли вара 200 рубли сраза соҳибо рақамо 200 рубли рақам акай абдулло акай ки раҳмон 3 мегирӣ акай раҳмон 3 мегирӣ акай абдулло 4 дра палумо мегира рақам 1 акай ки мегирӣ 200 рубли да акай али 4 вара акай раҳмон 7 мегирӣ 3 мегирӣ акай раҳмон 3 мегирӣ акай алиҷон 1 мерем да акай алиҷон 200 рубли мемонад акай раҳмон 3 мегирӣ раҳмон 3 мегирӣ акай абдуллоҷон 7 200 мемонад акай раҳмон 3 мегирӣ шерпаланго 3 холия шерпаланго соҳиби шафер надод 3 холия вегиш 1000 рубл кадомик мезани ошучава анак мерем як 5 400 рубли ки мерава катиам ака 5 катиам ака ки 400 рубли мерава хушомаде акойма хушомаде раҳмон ҳамиҷай акай раҳмон шерпаланг хушомаде акойма акай раҳмони нанадромад 3 холия 4 5 6 1 2 4 1 2 3 рақами акай раҳмон анак бояд сар бикаш акай раҳмонҷон эфирта пеш кард акай раҳмон эфирта пеш кард акай раҳмон эфирта пеш кард мерем дарши шерпаланго мерем дарши 5 6 7 1 2 3 4 5 6 1200 рубло шо акай раҳмон на 100 рубли дигар мемонад ҳаматонда бурбурӣ тамом акойма тамом акай али мекафонум шерпаланг ҳичка нарафт катид акай фахриддин 5 22 6 али 22 7 фахриддин 7 акай раҳмон 10 1 акай ки 21 2 3 тринка 3 10
4 کی باشه 20 او شام میگم رو میون همه شکست بسیط آدم او شوا کجون ما او شوا اکای کی او شوا اکا بلوکه یکا شش بور سید نویسیم ما نویسیم بوی بریم یا هم براش نویسیم که ما روی کامنتر ما سر نویسیم که کامنتر یا این نه اکا بومارا وینواد رو این نه اکا بومارا وینواد رو او شما شرپان Akay Rahmon ya bu refira bu kişa eshar budro pol ya efir bu bro akay eshar budro Akay Rahmon alo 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 Akay Rahmon ya bu refir tabu kiş pol ya eshar budro aka رامون سیر ما ملیو بور نویسیم ما کامنتر یا تا بخون نویسیم ما کی بگی سیر Akay Rahmon jon efir khidit qafa aka efirit qafa aka moja varara qaf mondem batna sonda ki 4-500 merem varara rakami 2 aka jon efir ya bor bu kiş eshar budro Ya mi akay Rahmon soz çid akay Rahmon soz çid efiru akay Rahmon jon efiru soz çid aka droma di asa merem daş akay Ali jon o omeşin akay Rahmon jon 700 rubl memuna akay Abdullo şer falan 7 memuna akay Fakhridin o omeşin akay Fakhridin o oşi tamam akay efirit kafa budoki rakami 3 20 kami 4 10 11 rakami 5 10 rakami 6 11 rakami 7 21 rakami 1 12 rakami 2 11 o şu an megem rakami 7 ba 21 aka jon ma oşça 7 ba 21 oşça au megem merimin atın akay Fakhridin paftori akay Ali jon paftori o pa akay Fakhridin akay Ali jon paftori Muhtar akajon rangi khidid akay ja puri odam boy medudagi atama nabride sa boshun pulitra aka ja akay ne akar ana mebini poni baroma dor akay Abdullo 10,000 çişi joshi ola akay Rahmon Fakhridin paftori akay Fakhridin paftori akay surovoz berakam akay Ali 200 raketa meknemagane merem dashi 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 merem dashi akay Ali jon raketa mekne akay Rahmon jon 1100 rubl memuna akay Abdullo akay Abdullo 900 doshti akajon ima nahi o od memuna akay Fakhridin
акай Суроб 4 ҳама гирӣ. акай Суроб рақами 6 ҳама гирӣ. акай Суроб рақами 6 ҳама гирӣ. акай Фахриддин хуш омадӣ. акай Суроб рақами 6 ҳама гирӣ. акай Суроб рақами 6 ҳама гирӣ. акай Фахриддин амиҷаӣ. акай Фахриддин амиҷаӣ. Фахриддин тағо. акай Фахриддин амиҷаӣ шерпалан. акай Алиҷон ракета мекунӣ. акои ма. акай Али ракета мекунӣ. акай Али ракета мекунӣ. рақами Фахриддин амиҷаӣ. Фахриддин на як компа дар кал мерем тамом. Зади назади чӣ. баъди мешинем удам дарем 2 10 3 Фахриддин рақами 6 падаркати дод. 20 рақами 4 11 рақами 5 4 акай кия ман медонам. 21 рақами 6 21 рақами 7 хок 21 барашида 300 рубли. акой варадройна марҳама. акай Алиҷон акай Али ракета мекунӣ. акай Раҳмон 37 42 рақами 1 акай Али акай Али чокну. тикток хуш омадӣ. 74 акай Али рақами 1 та пас мекунӣ. акай Али рақами 1 та пас мекунӣ. акай ма. акай Али рақами 1 пас мекунӣ акай. акай Али акай тиктак рақами 1 айхида акаҷон ракета мекунӣ. 5 нишон дода 6 менем. 1800 рубл ошава. акай Али акай тиктак ракета мекунӣ. 74 акай тиктак амиҷаӣ. акай тиктак амиҷаӣ. акай тиктак амиҷаӣ. акай тиктак амиҷаӣ шерпалан. акай тиктак шомада акои ма. ҳаматонда бурд пеш ав мегем мерем нартон бинем. гул баромад аз замин. 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 акай тиктак. мерем далши. акай Раҳмон 500 рубл мемонад. акай чорду акай Абдуллоҷон 8400 мемонад. акай тиктак омад акаҷон ошава мерем. шерпаланго рақами 1 акай тиктак. рақами 6 21 рақами 7 21 рақами 1 21 рақами 2 20 рақами 3 10 рақами 4 12 рақами 5 20 21 шерпаланго бо варашид акаҷоне ма 600 рубли.
Акои дромадагар сраза бинависе 600 рубли. Чорду акай ки медро? Чорду 600 рубли акай Абдулло. Чорду сраза менависем акаҷони ма 600 рубли. Ол бе 4 одам дура. 4 одам 4 соҳиб дура акай Раҳмон. Айхи диди наҳа рақама. Чорду 3 се акай Раҳмон 5 ки мегира? 5 ки мегира акаҷони ма? 5 ишка намегира? 5 ишка намегира 600 рубли вара. 5 ишка намегира? Оҳ, акай Али гирифту. سه هزار و 600 روبل اوش رفت پول اومد اکای کی میریم همه تونده بول بوری 600 بولی 3600 روبل رقمی 7 میریم کدوی میزنه اوش شاد 3600 روبل دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز برآمد در زمین همه تونده بول بوری پیش او میگه میریم این نارو بینیم 3 و 4 یاسمی او акай Али бирох татягон ка акай Али тати рақами 1 бирохи ясми бире тати рақами 1 акай Али 5 1 бире ясми шумо да ахуна як 5 ясми мери акай Али мери тати 1 акай Али ҷон мери о тамом 3600 рубли ош шавад мерем дарши акай Али ошидем акай Раҳмон 100 дигар ракета ка акай Раҳмон минус 100 ракета мекунӣ ба микрофону акай Абдуҷон 7200 мемона 7200 рубл мемона акай Раҳмонҷон ракета мекунем акай Раҳмонҷон ракета شما در کوی ما اکای رحمان همیجایی اکای رحمان جان همیجایی اکای رحمان افیرت پیشه اکای جانی ما 3000 تفون اکای جان روی میکنم تمام اکای مینوس 600 همه تونده بود بوری 3600 بلوشا 7 11 1 10 2 11 3 11 4 3 5 26 10 اوش چوا کجانی ما با 23 اوش چوا که عبدالله همه تونده بوری یاسم اکای رحمان گیری یاسم رحمان گیری 2600 روبل اوش چوا اکای عبدالله اکای علی جان پافتوری اکای فخردین پافتوری شما ده اکای جانی ما 9600 روبل دست ما داری 9600 روبل شما ده اکای ما نو میگه میریم انا اکم های رقمو را بتم میریم تمام اکنه 5 6 7 1 2 3 4 میریم دارشی اکای رحمون 700 روبل میمونه اکای علی راکتا اکای عبدالله شیر پلان 9400 روبل میمونه 9400 روبل رقم 6 که نمیگیره رقم 6 که نمیگیره اکای ما رقم 6 خوله اکای رحمان بگیرمون 6 ماه خودش 600 روبل میمونه
بریم درس اکه علی جون رکه تکو می نوشید 205 20 6 سی 7 20 1 22 2 12 3 11 4 او شام گیم شش باشی اکه علی جون تو بدی اکه علی بریم درسی باشی با پیش شما دکوی ما شما اکه علی هم هستی اکه علی اکه علی پاسپوری و پاس اکه علی پاسپوری و پاس اکوی بوزینجان مار همان سپور دو اکه سومو نامد اکه علی جون راکت اکه پاسپور بوشی راکت هم اکنیم اکه پاسپور بوشی اکه راکت هم اکنیم اکه رامون رقم شش یک 5 یک 5 یک 5 اکه نوشونده کی اکه علی یا بار دیگه پاسپور نوشونده اکه ما گفتم اکه کی 5 1 پاسپور می نوشید دسته اکه پاسپور اکه علی پاسپور یوز بس شد پرانگو اکه الهام شش گیری اکه الهام شش گیری شش خولی نو اکه در رقم داره شش گیری الهام اکه علی جون سومود اومد اکه جون ما با پاسپوری اکه علی جون پاسپوری او شدیم اکه می نوشید سب دی اکه علی او شدیم ول به کوی اکه چی میگه بشرینا Așa, au grupa asta, mă gără, cum își vor să leagă să mă măghi. نه پروست اما اکه چی نه بیاد زد کو لا چهارده نه ول به کو بینم چهارده دکه ول به اکه رحمان امو شش ایخده تمام رقم شش ایخده ول به کویا ول بینم کی بلا ایود نمبرو ما بخته شش زدکه بیا میکنم میریم اکه علی میگه ما پاس تگیدون تو ما دانه بودی تمام اکه علی هم یا برد صد روبل دینمی نه اوما اکه علی یا برد 100 روبل پارتofتی کارتات گرفتم اکه بوچ خیلی اکه رفته بود اکه علی جون یا برد پارتofتی اکه 100 اومد اکه او شدیم او اکه خیردین و علیکم سلام پافتوری اکه یو پاس
اکه علی جان پافتوری نه بخدا اکه هم 200 دومد اکه هم 210 خود رفتگی مینا 200 دومدگی اکه بگی تمام اکه پافتور باشه اکه جان بو میگیرم ما گفتم که اکه علی ما میرم شرپنه با پارتو مینوسش میکنم میریم داشتیم 2 3 6 زد 7 تمام اکوی ما خشون شرپنه بریم دار شرپنه اکه علی جان مینوسی 200 اکه رحمو 600 بودی اکه جان ما 900 میمونه اکه عبدالله جان 9200 میریم داشتی رقم 7 20 رقم 1 سه تا ترینکا رقم 2 23 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 اکه رحمو خب سنگاه شا میگم یک با سه تا ترینکا همه تونده بود بوری شیر پنگا بود بوری پیش اول میگه میریم این آتون بینیم شما ده شما ده دل بار ما در زمین شما ده ما همه تونده بود بوری 2 3 4 5 6 7 1 3 5 6 گلی 3 و 5 5 6 5 ای واکای اوخی 6 7 جون در این چور ای 5 اوخی نیو واکای ما چی گل کشیدستان میریم داشتی اکه علی جان 400 روبل میمونه اکه جان اکه رحمان جان شیطفرنگ 600 روبل میمونه اکه عبدالله جان 9000 میمونه اوه اکه علی 400 دیگه داری داده هستیم اکه علی جان رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 1 خب 22 برای 300 بولی سوی بوی رقم ها 300 بولی برای سرازه اکا جون ما 300 بولی برای سرازه 4 و 2 اکای کیه با فکر میدروی 4 و 2 اکای ترینکا میدروی 4 و 2 6 5 7 6 اکای رحمو اخی اکای علی 200 پارت افتی اکا گوش که اکای علی 200 پارت افتی اکا خود رفتم او شیده گیدیم اکا رقم زد اکا 600 400 میمونه اکا اکا علی جون 400 روبل میمونه اکا علی 200 پارت افتگی بودی اکا مینوس بودی 200 روبل مینوس تا او کدم اکا کارتا زد 600 روبل در رقم تمه دارم 400 روبل دیگر میمونه اکا علی رقم 1 5 کی میدوره حال بکو اکا الهام خودش چی میگه اکا اکا علی 1 5 بدارم اکا علی 1 5 میریم اکا علی 200 روبل مینوس اکا علی 200 راکت هم اکنی اکا رحمون 300 روبل میمونه اکا عبدالله جان 9000 دوری اکا جانی ما
8400 روبلت میمونه. کدوم میزنه 1800 روبل بگی شاید رقم 4 میرم. شیر پلنگو همه تونده بود بوری. رقم 4. 1800 روبل اوشا. 4 و 3 است. میری میگه. 4 و 3 1800 روبل اوشا. یاسمی قیمت بر نیست که. 4 و 3 او. اینا یاسمی او گفتن. 4 و 3 یاسمی او گفتن شیر پلنگو. اکل جون دست دیگه می پارتر کنم. 800 روبل اکل. شما در کوی ما. Jedem další bolší plánu, další bolší. 4, 5, 6, 7, 1, 2, 3. 4, 5, 6, 7, 1, 2, 3. 5, 6, 7, 1, 2, 3. Jedem další. 1800 روبل اوشا اکای علی جان مینوسی دستی اکای جانی ما. 4 20 5 30 6 22 7 12 1 10 2 11 3 خودخنق اوش ها میگیم باسی رقم 5 5 باسی اوش شود کجا ما گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که وضعیت وربین باز درآمد از زمین همه تونده بود بوری شیر کنو بود بوری پیش او میگیم میرم نردمی اوش شود اکه علی جان به سر مینوس بودی 1600 دیگه دادم شما دوری اکه علی جان همه که هست اکه علی جان همه که هست میریم دالشی بولشی شیر کنم بود دالشی بولشی همه تونده بود بوری 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 7 اکه علی جان 1400 روبل میمونه اکه رحمون او میشیم شیر پلن او میشیم اکه رحمون اکه عبدالله جان 8200 میمونه همه تونده بود بوری میریم دالشی بولشی با پیش 6 12 7 10 1 20 2 20 3 اکه رحمون 20 4 اکه عبدالله 20 5 نه اکه 22 اوش شواکه جان 5 بار 22 اکه جان شما اکه عبدالله شما اکه جان من هزار رحمت کی در اومده تکنه جان گیدی همه تونده بوری اوش شوا انا اکه رقمی 6 3 7 کی میگیرم 6 7 3 6 7 3 را کی میگیره کوی بوزینگر باشه من همه 6 7 3 کوی بوزینگر نیسته 6 7 3 شما اکه رحمان جان شما اکه میرم داشت بولشه کنم او میگه میریم این نردم دو سه علیش تمام انا خوش به ما یک کارتا بود تو مکردم 3 و 4 اکه عبدالله 5 1 اکه علی 2 6 7 7 3 ما 7 2 7 درا میگیری 7 2 یا 6 7 7 2 یا 6 7 2 6 خوله شد فلان 7 2 6 سه را گرفتگیان سه علیش را گرفته سه را گرفتگیان میریم داشتی اکه علی اکه فخردین دو اکه دو هفت شش همه گیری اکه فخردین شش همه گیری علی که علی 1800 میمونه اکه علی رقم 1 5 1800 روبل داری
مریم داشی اکه عبدو دو odam dura شاش خله شاش اکه عبدو چورو سه اکه جونیما 8000 میمونه انا مریم داشی اکه کی وطندار tamam اکه پارتو وطندار دو و هاف اکه راکت اکه دو و هاف اکه فخردین اکه شاش راکت هم اکنیم اکه شاش هم ده گریفتگی اکه سونتا پارتو اکه جونی ما گریفتگیم سوما می پارتو گریفتگیم سوما می پارتو میشه دو هاف اخته اکه دو هاف اخته راکت هم اکنیم دو هاف اخته اکه راکت هم اکنیم صدربلی دو هاف اخته صدربلی صدربلا مریم داشتی مریم داشتی اما توندا برد بوری پیشه او مگه مریم نرم بینم شما ده شما ده اما توندا برد بوری شیر کنم و برد بوری پیشه او مگه مریم هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت یک چهار پنج مریم داشتی صدربل چکنم اکه تمام اکه می پارتوی با میکشم اکه قایده بازی هم یاد سون نداری نمیکشم سون نداری اکه جان نمیکشم قایده بازی هم یاد کوی ما به سون کشودن من هست مریم داشتی اکه حاجی اکه خولی نیست اکه منصور اکه تبریجان خولی نیست اکه خولی شید اکه میتون تون یبون توی اکه جانوی ما حاجی خولی نیست رقمو شما ده اکه ما شما ده اکه ما شما ده اکه ما شما در خجونای من او میگه میریم اکو سموتونا پارتو اکا جونوی ما تست پارتو اکو شما در کوی ما شکری پاد خوبی نمیاد خب بیو ای خونه خوزی یوگل تو بازی منیا خب بچین بیو ها اوه خی اکای فخردین سون تا پارتو اکای فخردین سون تا پارتو اکا رقم میگیری
акай ватандор суми дома рақами 6 холия шерпалангу 6 10 7 21 1 3 тавале 2 33 3 20 4 20 5 21 شاشا акай мансур худуд мегирӣ акай мансур шаша худуд о шоа мегем ба се тавале о шава шерпалангу гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин боз баромад дар замин акай мансур ҳамин сумотона аками як партара мекашим акай наомад пас мекуним шерпаланг ҳада партара аками сум партаи ка проблема чот сраза акаҷоно мепартоем мерим даст бош боши шомаде акаҷоно шомаде шерпаланго гул баромад аз замин 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 мерем далши акай ки мансур кани мансур парто рақами 6 ватандор ошиди акай абду 8000 мондагӣ буд акаҷони ман 7800 мерем далши акай алиҷон 200 мерем далши мансур парто сумта сраза акай мансур сраза парто шерпаланго сраза мепартоем тамом акаҷон 500 рубл домад 400 рубли дигар мемонад ҳаматонда бурӣ ҳами фахриддин биё акай мекарад худуд ба издивоҷ 22 3 бача мегӯем мо девонаем мора издивоҷ мекунад 22 10 21 11 22 вара 300 рубли 300 рубли вара акай али дусмуд акай тамекунем оо мешин вара шид акай али вара да намедори рақамута вара 300 рубли рақамутуна намедори соҳибои рақаму се вара вара да пас мансур вара да пас гуфтем акой варадроиш канеста акой варадро ака варада пасти акай али акой варадроиш канеста 1 5 6 7 1 5 6 7 акай али 5 акай али 5 сепа не дуромад акай 1 7 6 1 7 6 300 рубли вара ишка намегирад 1 7 6 1 7 6 шерпаланго вара да намедори гиҷоду рақами мегири акой ма вара да намедори акай я рақами мегири охи вара шида 300 рубли 1 7 6 холия акай ватандор медори рақами 7 яга биги акай ҳен як биё ака 7 6 акай ҳен ракета ки илтимос хита ижда накунем акай али акай абду 7 500 акай али 1900 ох брат 6 акай мансур 100 рубли дигар мемонад рақами 7 ватандор намедори рақами 7 ҳечка намегира шерпаланго рақам мегире бидуроре охи акай я рақам биги я кара надуроре акай ҳеҷ гап надора
ده نشون داد از چه میریم شیر کننگو همتون دا بوری او مگه میریم نار بینیم 300 روبلی اکا رقم 7 خولی ها رقم 7 همه گیره اکا دوشنبه سیتی رقم 7 همه گیره گیر تمام دوشنبه سیتی 7 فرسده 1800 روبل کدوی میزنه آش شما همتون دا بوری او مگه میریم نار بینیم اکا هند روی میکنه اکا دوشنبه سیتی روی میکنه 1800 روبل آش شما 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 1 2 میریم دارشی نه اکا کی 900 روی کا 900 اکه تکدم اکا هند 600 دیگر میمونه اکا جانی ما ها پولت بود شد اگه اکا پانی تمام پول نداری تو دیگه اکا هفتار باشی راکت هم میکنه اکای کی اکای دوشنبه سیتی اومد میکفونم 1800 روبل اومد اکای دوشنبه سیتی اومدی اکای دوشنبه سیتی آن اکای هند التیموس رنگ دینانگینا قامت اکا اوچیرد odamı را اجداد کنیم سموشون بیان اکا تمام 3800 روبل شوا 10 4 20 5 22 6 22 7 11 1 11 2 خب نه 22 مرحمت میکنه 900 روبلی اکوی برادرو 900 روبلی براشید پلانگو نداری اکا تمام او شدین او شدی اکای فخردین شیر پلانگ های مرم چنی تا عقل دارم اکا چور ورا 900 روبلی سویبوی رقمو مرحمت 900 روبلی اکوی برادرو 900 روبلی شیر پلانگو 900 روبلی kamera اکا خود چند بود اکای هند بگی اکای دوشنبه سیتی یاگا دروا بلایم اکا چند بود به ما یا بینم اکای خود چند بود اکای هند یاگا اختا یاگا نه اکا یا اکای دوشنبه سیتی چند بود اول به اکو ما یا برام یا بینم شیر پلانگو اکای دوشنبه سیتی هفت خودت بود دو سه ایو اکو بود سه رو اکا دروارد اکای کی دروارد دو دواره بود و اکاس دو سه را کیش کنه میگیره هفت درو واردن دو سه را ایش کنه میگیره شیر پلانگو میریم دارشی بولشی دو سه را ایش کنه میگیره دو سه را ایش کنه میگیره اکا جنوی ما دو سه را ایش کنه میگیره 3600 ویدیوش میشه اگر دو سه نداره براشی شیر پلانگو 5 6 اکای دوشنبه سیتی اکای دوشنبه سیتی رقم 7 اکای عبدو رقم 4 اکای هند 300 دیگر راکت هم میکنی هند 300 دیگر اکای هند 1 رقم 1
یک دو سه چهار پنج. اکای هند راکت هم میکنی. اکای عبدو 6600 میمونه. اکای عبدو 6600. اکای هند راکت ها تمام راکت هم میکنیم. اکای دوشنبه سیتی 900 دیگه راکت ها. اکای ما 3600 روبل او شام زدگی دا. اکای دوشنبه سیتی گیجا شدی اکا ناسون راکت کدوم ناو او اکای هنجون اکا جونی ما 700 روبل دا دستی ما دوری آگنه 700 روبل اکا. اکای هند 700 روبل رقم یک. اکای دوشنبه سیتی بیس من راکت کدوم تمام اکا جون راکت کدوم میریم شیر فلانگو همه تونده بود بوری رقم 6 میکشم یک دو ای اول شور هفت یک دو و سه دواره نیست. دو و سه دواره نیست شیر فلانگو رقم 6 میکشم کدوم میزنه او شوا او شوا کوی ما اکای فخریدین ما چانس می نمیگیرم اکا همه آدمای بازینگر میدونن اکا مرا درس الف با یاد نته اکا این بازی قاعدهش همه اکا این بازی اکا قاعدهش همه اکا دونیم اکای فخریدین میفورد اکا بازی که نمیفورد اکا جان بازی نکو رفت اومد اکای دوشنبه سیتی میریم درس شیر فلانگو دو و سه خوری اکا جان ما 3600 روبل کدوم میزنه او شد شما 6 7 1 4 5 6 7 1 4 5 7 1 4 5 1 2 3 4 5 6 7 4 دیگه 7 4 دیگه نمیگم تا 4 کیه 4 اکای دوشنبه سیتی میری یاسمی اکای دوشنبه سیتی یاسمی میری اکای دوشنبه سیتی سمود اومد اکا جونی ما میکفونو وارا نه هوزینا ناو میکفونو اکا کفونو اکو کفون بکنه بکفون مکا 3600 بل کدوم میزنی او شوا اکا جونای ما 65 رفتگی چانسمی 65 چانسمی رفتگی کفونش 65 چانسمی رفتگی کفون 65 چانسمی رفتگی 65 اکا علی اکا کی یاسمی تمام رقم 6 21 رقم 7 دوشنبه سیتی اکا ما 23 رقم 1 10 رقم 4 20 رقم 5 خاک خنه او شا میگم رقم 7 3600 روبل اکای دوشنبه سیتی او شکی جون سوا 3600 روبل او میگه میریم این ناتون بینم گل برآمد از زمین یا گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت و وزمین باز در اومد در زمین اکای دوشنبه سیتی اوش شوا اکای دوشنبه سیتی سراز بنویس اکا 3600 خالی سمایلات واری رفت کنم اکای دوشنبه سیتی منویسیم شما ده اکا جونه ما شما ده او میگه میریم نه کنیم زنده و سربلند و خانواده باشد شما ده شد همه کنده بوری او میگه میریم نه کنیم 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای دوشنبه سیتی همینجا هستی دوشنبه سیتی اکای دوشنبه سیتی هستی همینجا اکای منصور او میشیم رقم 6 اکای وطندار رفت اکای عبدو جون
6400 میمونه. اکا رقمی 2 و 7 کی میگیره اکوی ما 2 و 7 اکای علی پافتوری اکای علی جون پافتوری اکای هند 7 اخدو اکای هند اکای هند اکای توجیک بچه درا میگیری اکای هند 600 روبل میمونه. اکای توجیک بچه درا میگیری اکای توجیک بچه درا میگیری اکای دشنبه سیتی بنویس اکا جون ما سونتا راکت میکنم 3600 روبل اکای دشنبه او اکای توجیک بچه درا گیری راکت ها اکای منصور او شیدیم اکای عبدو 6400 اکای علی پافتوری علی جون پافتوری تمام اکا اکای علی پافتوری اکای علی پافتوری دشنبه سیتی گیجا شدی اکا اکای دشنبه سیتی اکای علی پافتوری رقم دیو 1900 سم راکت هات کنم اوخی 1900 روبل داری اکا تمام نمی اکا دا 1700 سم راکت کنم اکای دشنبه سیتی بنویس سون تا پارتون اکای دشنبه سیتی جون 3600 روبل اکای دشنبه سیتی اکای هند 700 داشتی 609 اکا خود زدی اکا بنویس روی کنم و 23 زدی اکای دشنبه سیتی واتساپ دا بنویس اکا 3600 روبل پارتمان اکای دشنبه سیتی 3600 روبل بنویس پارتمان اکا تمام اکا من اینجا دم نویسم اکای دشنبه سیتی سیتی 3600 روبل اکای توجیک بچه اومد اکا جانی ما 300 روبلی دیگر میمونه تمام اکای ما میریم دارشی بولشی با پیش میریم رقم 1 شیر کنم 31 33 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 او شام میگم یک با 33 رقم 1 او شد شباکه جون ما با 33 همه تونده بود بوری پیش او میگم میریم نه تو میگم زنده و سرمالند و خانواده باشه اکوی ما شما جاکه جون ما شما ده شد پرنگو همه تونده بود بوری پیش او میگم میریم نه تو بینم اکا یک صاحب داره اکا هند نه اکا جون نداره پدرکا نداره اکا جون ما پدرکا اکا جون وزیراش نیست ایده میریم شما 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1
اکای کی هند هفت شش میگیری اکای یک ایت نبود اکای هند هفت ایت بود اکا هفت ایختا اکا یک اکای کیا نه یک ایت نیست اکا ما یا رقم تا مینوس کدگیم رقم هفت این نمیگه نویسوندگیم اکای هند این اکا هند رقم هفت 600 روبل اکا رقم یک اکا علی اینا علی یک پنج اکای ما یک هفت ایت نبود اکا ای بخدا قسم نخواه اکا قسم نخواه اکا ما همو اکا را باز آن زدم گفتم اکای علی رقم یک ای بخدا قسم یک کارتات گرفتم 700 روبل داشتی اینا اکا 700 روبل داشتی اینا ای کنیش هند اینا هند رقم هفت 600 روبلت موندگی اکا چی با قسم میخوری اکا بخدا قسم اکا نخو بلا اینا اکا همون سونیت کو هند اینا هند اینا هند هند اینا 700 روبل داشتی اکا 700 روبل درو واردم 600 روبلت موند اکا دایا داری ما اکا همه چه جمعی نیسم نه اکا یک اکا ورده گرفتگی بودی الو بچه ورده کارتا را گرفتی اکا ورده گرفتی وره و اکا پاس کرد 5 یک قدی بوجدوز ورده پاس کرد اکا رقم یک خود دا وره گرفتی اکا بچه ورده میگیری اکا دیگه آدمو دا نمیتی صاحب دارن اکا اکا جون رقم یک دا وره گرفتی اکا ورده پاس کردگی بودن اکا ورده پاس کردی اکا بعدی وره اکا با صاحبش گرفتی با کیا گاب نیست اکا جون یه میگذارونمت 3600 رو بود اکا وره شدگی بود 300 روبلی 300 روبلی اول به اکا سومی همه اپارتون وره بود 300 روبلی اکا 5 گرفت یگا پاس کرد یگا تو گرفتی هفته اکا دوشنبه سیتی 900 روبلی وره شد با یگا درو واردی اکا یگا درو واردی اکا دوشنبه سیتی هفته درو وارد این دو رقم خالی بود نه اکا خودت نیست اکا اکا جون ما میدونم ما گده همه را نرسوندگیم که چی داره کی نداره اکوی ما اکا دوشنبه سیتی نه 3600 بود راکت هم میکنم اکا دوشنبه سیتی پلت گذاشت اکا دوشنبه سیتی پلت گذاشت اکا جونی ما میریم دارچی برش شد پلنگو اکا دوشنبه سیتی پلت گذاشت بریم اکا توجیک باشه رقم 200 روبل میمونه رقم 6 کی میگیره رقم 6 رقم 6 هیچ که نمیگیره اکا جونه ما رقم 6 خوله 6 رقم 6 اکا شمیر اکا جون سومت گذاشت میریم دار شیشه اکا شمیر رقم 6 اخدو
Tamam akay duşanbe siti rahmat tamam akay baraj rumadan. Tamam akay canım. Merim darşı şey falan bu merim darşı. Ana akı guşkuma mekhunum akay Samira kamişar. Akay Samira kamişar. Akay Samira kamişar. Akay hen rakami haf akajoni ma. 500 روبلی دیگر میمونه اکای عبدو 600 میمونه اکای علی جان 400 روبل میمونه نه اکای جان و علیکم سلام جای خود نداریم اکای سمیر بپر تو اکای سمیر جان 200 روبلی دیگر میمونه همه تونده برد باری رقم 2 22 نه دو بار که یا بار 300 رو مدی یا بار 900 اکا 3 20 اکای هنجان بو خورد اکای افیره کفو میکنیم گوش که 21 5 10 6 12 7 20 1 10 o şam gen dira ba 22 akşama da ba 22 o şu çava şu anda akay Samir amcayı akay Samir amcayı şu tamam tunda bur avu mege merim naru akajon ya lahza be oxa xolishin metem daka xolishin metem daka hami agon joaq da be yakan taraf xolishava metem daka خولشی دکتون کارتر میتون همه تونده بود بوری پیشه اول مگه میریم 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم دالفی اکای توجیک بچه رقمی 2 شرپلان توجیک بچه رقمی 2 میمونه 700 روبل میمونه اکای سمیر جون 100 روبل میمونه اکای هنجون 400 روبل میمونه اکای عبدو 6000 میمونه اکای علی 200 روبل میمونه تمام اکا دور اکا نویاب رقم دور اگر بگوی اگم اکای دیگه دبتون باید کن اکا مینوسود کدم 22 3 4 12 5 20 شش ایکون نه اکا از این باید میتونم اگر بگیرم 11 7 10 1 10 باشه اگر بکنم اکا عبدو پافتورا یا بتون اکا عبدو پافتورا سه و چهار پافتوری اکا شما اکا ما شما دو سه تشم سه را کی میگیره اکای دوشنبه سیتی سه را میگیری اکای دوشنبه سیتی سه را میگیری اکای دوشنبه سیتی سه خولیا سه خولیا نیوز به اکا و چرادا اکای دوشنبه سیتی اکای توجیک بچه 600 روبل میمونه اکای سمیر جون او میشیم اکای هن 300 روبل میمونه اکای عبدو 6500 میمونه اکای علی جون 1.5 او میشیم سرا گیرم تمام دوشنبه سیتی اخده
سیتی رقم 3 اخذت راکتا اکجونوی ما راکتا میکنیم میکفونیم همه توندا برد بوری پیشه او مگه میریم نارد بینیم شما در توی ما شما ده شیر پلانگو همه توندا برد بوری او مگه میریم اکد شنبه اومد اکجونی ما اکد شنبه سیتی اومد اکا 500 رو بولد میمونم همه توندا برد بوری میریم داشتی بولشی با پیش 4 11 5 20 6 11 7 22 تمام اکا 1 20 2 11 3 21 او شام میگیم 7 و 22 7 و 22 اوش چوا کجونی ما 7 و 22 اوش چوا اول میگیم میریم نه تون اکای سرا گرفتگان اکای هند سرا گرفتگان کجونی ما رقم 7 اخته اکای زدی اوش چوا شما در کوی ما 4 گلی 3 و 4 گلی تمام اکای علی شما در کجونی ما شما دیگه بسیار آدم پاس اکای سمیر پاسی اکای سمیر پافتور نمیستنده رقمی 1 کی میگیره رقم 1 کی میگیره کوی ما 1 5 رقم 1 5 اکوی ما تمام اکای دشنبه سیتی رقم 1 خودت میگیریم اکای منصور دا رقم 5 میتون تمام میریم دارچی تمام اکو رقمو پرشی گلیش 1 خودت میتون 5 دا اکای منصور اکای دشنبه سیتی اکای عبدو شیر پلان 6400 میمونه میریم دارچی اکای هند 800 رو بولد میمونه رقمی 7 اکای سمیر پافتوری تمام 1 خودت اکای منصور 1 اکای دشنبه سیتی اکای سیتی 3 و 1 خودت اکای جانی ما 300 رو بولی دیگر میمونه میریم دارچی توجیک بچه رقمی 2 شیرپلان 500 رو بولی دیگر میمونه میریم دارچی منصور رقم 1 اکای منصور نه تمام اکای منصور رقم 1 شیرپلان 400 رو بولی دیگر میمونه اکای سمیر جون رقم 6 200 رو بولی دیگر میمونه اکای کی اومدی منصور اکای منصور 3 و 5 اکای گرفتگی رقمورا گرفتگی اکای هنجون اکای منصور رقم 1 اخته اکای جونی ما اکای منصور رقم 1 اکای منصور اکای منصور رقم 1 میگیری 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 4 5 6 یا کوی کدام 6 7 دالش میکافونو شیرپانگو رقم 1
رقم 1 اکای منصور 10 رقم 2 10 رقم 3 تکرار رقم 4 23 رقم 5 21 رقم 6 10 رقم 7 او شما میگیم 3 را با 3 تکرار او شما همتون دا بود باری پیش شوید او میگیم بریم نکنیم شما در ما شما داشته همتون دا بود باری پیش شوید او میگیم بریم نکنیم زنده و سربلند و خانواده و پیروز باشد شما داشته پلنگو شما همتون دا بود باری او میگیم بریم نکنیم شما در کنیم 600 академ 600 1 2 3 4 5 7 3 5 4 600 بود академ میرم دالشی акай самир ҷон 100 рубл мемона акай мансур ҷон 300 рубл мемона акай тоҷикбача 400 рубл мемона акай душанбе сити 900 дош акаҷон 700 мемона ана мерем даш акай ҳинд 700 рубл мемона акаҷони ма акай абду 6300 мемона мерем далши рақами 4 22 5 хок 12 6 10 7 21 1 20 2 20 3 10 نه ака аму 600 рубл ака не ака аму 600 рубл ака муда ами асета туз бузана ака 200 рубл падарка ака имо камбизатия о шава рақами 4 ба 22 ин имо акаҷон камбизати бузя мо ака ухали чӣ надорем ака мо ами бози 100 рубла ака шумо даркои мо шумо да шерпананго мерем далши болши шерпананго далши ҳаматон да бол бори шерпананго ау мерем насун шумо да шерпананго мерем далши 5 голи 6 7 1 2 3 голи 4 7 1 2 3 4 5 6 7 1 2 4 мерем далши акай самирҷон о меше акай мансурҷон 200 рублет мемона акай тоҷикбача 300 рублет мемона акай сити 700 дошт акаҷон 500 рублет мемона акай ҳинд 600 рублет мемона акай ки 6800 мемона абду он хела рақами 5 21 рақами 6 22 рақами 7 20 рақами 1 22 рақами 2 10 рақами 3 31 рақами 4 хок о шоа рақами 3 ра ба 31 рақами 3 ба 31 акай самир пафтори акай самирҷон пафтори акай самир пафтори о шоа шерпананго ҳаматон да бур бори ау мегем мерем акай самирҷон пафтори шумо дакои акай самир пафтори дил баромад дар замин мегем аҷаб дили нозанин дид пиёзаҳо вазин боз даромад дар замин акай самир пафтори 4 5 6 7 1 2 3 1 лиг мекун 4
میریم دالش. اکای سمیر پافتوری، اکای منصور 100 روبل میمونه. اکای توجیک 200 روبل میمونه. اکای سیتی 900 روبل میمونه. اکای هند 500 روبل میمونه. اکای عبدو 6700. اکای سمیر پافتوری، اکای سمیر جان پافتوری، اکای سمیر، اکای نویابر، اکای سمیر جان پافتوری، اکای سمیر پافتوری شیر پالان سمیر، اکای سمیر پافتوری. اکای حکمتلو خود دامتموش. اکای حکمتلو، اکای حکمتلو راکت میکنه. اکای حکمتلو جان راکت میکنیم شیر پالان. روز اکوی اب لحظه بی. اکای حکمتلو راکت که میرین دال شیر پالان گو. همتونده بول بوری. میخونم رقم را. اکای منصور 100 روبل میمونه. اکای توجیک بچه 200 روبل میمونه. اکای سیتی 900 روبل، دوشنبه سیتی 900 روبل میمونه. اکای هند 500 روبل میمونه. اکای عبدو 6700. میریم داشت شیر پرنگو. همتونده بول بوری. اکای ابوبکر و علیکم سلام، خوش آمدی اکای جان من، خوش آمدی اکای ابوبکر. اکای حکمتلو راکت میکنیم. اکای حکمتلو راکت میکنیم اکای جان من. شیر پلان راکت میکنیم. اکای حکمتلو 300 روبل میمونه. اکای حکمتلو اومدی میکروفونم رقم 4 22 5 6 رقم 6 اکای حکمتلو 21 رقم 6 اکای حکمتلو 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 22 22 وارا 300 روبلی. اکوی وارا درو 300 روبلی مرحمت. سویبوی رقم سرada می نویسیم اکادونه ما. 300 روبلی وارا شیر پلانگو. بیا تست 1 2 اکای دوشنبه سیتی 3 و 1 همه دروری. اکای دوشنبه سیتی 3 و 1 همه دروری. اکای 2 7 5 نه او 3 و 1 تا اکای دوشنبه 3 و 5 اکای دوشنبه سیتی 3 و 5 اختا اکا جون 3 و 5 اکای منصور 1 همه دروری. اکای منصور 1 همه دروری. در اومد. اکای توجیک بچه راکت هم میکنیم 100 روبلی دیگه. 1 7 1 7 شیر پرنگو 300 روبله. اکای هند اول به 1 اکای دوشنبه سیتی گرفتم. 7 اکای هند اومد رویا. او پالو با اومد رویا. انا اک میریم. اکای توجیک بچه 100 روبل راکت هم میکنه. اکای هند اکای دوشنبه سیتی 3 5 1 گرفتی اکا جونی ما او میشیم. اکای هند 7 همه داری. اکای عبدو بازیش دواره. اکای هند 7 همه داری. اکای هند 7 همه داری وارده هند. رقم 5 میرم. اکای هند 7 همه داری.
هفت همه داری هفت رقم هفت آیخته هفت رقم هفت همه گیری آخی بیا اوجا اکای اشتیمه گذاشت اکای هن هفت همه داری درو اکای هن هفت همه گیری هفت اومد اکا جونی ما اومد شما اومد اکا اکای هن هفت درو ما 1800 روبل او شو اکا جونی ما همه توندا بوری شیر کنند پول بار اومد از این 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 مرن دارشی اکای کی توجیک بچه اکا جونی من 100 روبلت میمونه اکای هند ده 100 روبل دیگر میمونه اکای فیر تابو کشیا برای سر دیگه بدور اکای فیر قفا میریم شیر پنگو 47 500 47 500 گفته 47 500 میره 47 500 بخدا هم پتی نیدن 47 500 میره 47 47 500 میره نه تمام میریم دارشی واه بچه 6 4 میری نه 500 6 4 افه چبته تمام 6 4 افه چبته اوه تمام 11 5 6 20 7 20 1 20 2 21 3 20 4 20 o şa megim o şa rakami de aka o şu çava şerpanan 1800 rubl rakami de babisyak o şu çava kajani ma ama tunda bul boli peşe au megim herimin naradum o şu çava kajani ma aka duşanbe city pastori aka duşanbe city pastori aka duşanbe city pastori aka duşanbe city pastori darshi aka duşanbe city ma شما در ما اکای شنبه سیتی کوچی میگی اکای شنبه سیتی پافتور شرپلا من پاس تمام اکا بنوی سون تاروی میکن موز بیا چانس داری توجیک بچه نه سا دوشتی اکا 2700 راکت هم میکنم پافتور اکا راکت اکا انا اکا رقمی درا کمه گیرا رقمی درا کمه گیرا تمام اکا سون تا پارتو اکای حکمتلو میرین داشتی اکا سوما می پارتو سه میرین 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 میریم دارشی اکای هندا اخده اکای حکمتلو ده 100 روبل میمونه اکای منصور او شده اکای منصور اکای توجیک بچه رفت راکت میکنیم سونشا میریم دارشی اکای سیتی اکای دشانبه سیتی چانسın پارت 600 پارتوفته اکا جون 400 میمونه اکای هند 72 اکا جونی ما او مشی هند او شدیم اکای عبدالله 600 میمونه
Masum mi akara farkına koyma. Nerem dar şişe falan go. Rakami akar ki Dushanbe City. Da. Çor. Bistya. Panç. Yozda. Şaş. Bistya. Hav. Bistidı. Yak. Bist. Dık boşa koyma. Bist. O şamegem hafta bistidı. Hafta bistidı o şu çava. Avu megem vereme daha koyma. Şama daha koyma. Şama da şet falan go. Ama tonda bu bori peşe. Avu megem vereme. Na koyma. Zinda o sağlanan koyma. Boşa koyma. Merem darşı. Darşı bol şimere mak koyma. Darşı bol şimere nerede ne kuşama da koyma. Yak yak se yoli çort pan şaş ha. Se çort pan şaş ha. Yak se çort şaş ha. Merem darşı. Akay hikmatlo. Sad rubl memno. Akay Mansur. Paftori. Mansur Paftori. Merem darşı. Akay City. The sad rubl memno. Akay Hind. 400 rubl memno. Akay Abdu. 6500 memno aka. Vali kubini aka. Akay Mansur John. Mansur ne? 100 rubli digar memno. Ama tonda buri şey. Tonda avu megem vereme narad bunu. İki ay. Rakami ya. İstiya. Rakami 2. 12. Rakami 3. İstiya. Rakami 4. Da. Rakami 5. İstiya. Rakami 6. İstiya. Rakami 7. خب بیستیاک وارا 200 روبلی 200 روبلی وارا şey kanango 200 روبلی وارا şoma da koyma hiç akay samit pas et kadın rakam ta dodum ra çor vara 2.5 da sikir 2.5 hen haftada akay hen o şide kaniş hay hamu hen akay he o şide akay abdujon şaşı sesa tamam meren daha şako vegis hazır mu kadı mezana o şova meren daha şefango arakamı da meren vegis hazır bula kadı mezane o şat jon şova şefango gol barmad azamin عجب گلی نوزنین دید که وضعیتی وزبین باز در اومد در زمین شما ده همتونده بود داری شیطانگو آو میریم نهاتون زنده و سرمانند خونه بود باشه جنوی ما همتونده بود داری میریم در شده 3 4 5 6 7 8 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 Merem dar şaka cunuyma. Rakami de 1000 rubl o şava. 2 İstiya. 3 11 4 10 5 Akay Dushanbe City. 11 6 10
21 21 вараш да 500 рублей. 21 вара 500 рублей акой ма. Тойбой рақаму сраза менависем 500 рублей. Акаҷони ма 500 рублей вара шерпанангу 500 рублей вара. Ҳаматонда бурд бори пешави аву мегемерем 35 акай душанбе сити. 4 ака. 1 6 акай акай Мансур. 1 6 500 рублей акай Мансур 6 акай Ҳикматулло 6 паста. Оли беку чӣ мега ака? 6 паса. 6 паса акай Ҳикматулло. 6 вара. Ҳа, пас, тамом. Мерем дар 3000 рубл вигише кадом мезана ошава. Акай Мансурҷон 400 рубл мемуна. Акай Абдуҷон 5800 мемуна. Акай Душанбе сити каниши? Акай Душанбе сити. Акаҷони ма 200 дори ракета мекини. Акаҷони ма 1300 дигар. Акаҷони ма 200 дори 1300 дигар ракета мекини. Акай Душанбе сити рақами 3 нишон дода се мерем кадом мезана 3000 рубл ошава. Акай Душанбе сити ракета мекини. ҳаматонда бурд бори пешави аву мегемерем нартон бинем. Дил баромад аз замин аҷаб гули нозанин духти лаззату вазин боз даромад аз замин. Шума дафтема ҳаматонда бурд бори акай Душанбе сити ака 1300 дигар ракета. ҳаматонда бурд бори академия 3000 рубл кадомит мезани оша киҷо мешава. Мерем далши больше ака. Мерем далши больше. 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 мерем далши шерпанангу 2300 парту фақат шуба. Акай Душанбе сити акаҷони ма 900 ҳаме гирим ака 1500 дигар мемуна. 1600 дигар мемуна ака. Худ 200 рубл дошти. 100 рубл акаҷон ва алайкум салом. Акай Душанбе сити ҷон омади? Акай Душанбе сити омади акаҷони ма? Акай Душанбе сити. Акай Душанбе сити. Ака 2300 партофти ака 200 дошти акаҷони ма. 2500 шида ака 3 рақам та минус кардам акаҷони ма 1600 рубл мо. 3000 ака. 3000 рубл ака. кадом мезана ошава. рақами 3 акай Душанбе сити 22 рақами 4 акай Абдулло 20 рақами 5 акай Душанбе сити 20 рақами 6 акай Душанбе сити 10 рақами 7 21 рақами 1 21 рақами 2 22 якни мажори вара ина акой ма 22 якни мажори вара акой варадро якни мажори 8 якни мажори вара шерпангойна марҳамар мекунем 22 шерпананго ҳаматонда бурд бори якни мажори вараши як варада паш набошад ами ҳар рақаметун шо як варада паш чорам паша якай Абдулло якни мажори вигиша кафонуш ол беку чӣ мегаш бой рақаму
Akay hem. Akay ablo çor vara. هیچ که دیگه نیست. هیچ که دیگه نباشه میریم. 3 4 5 4000 و Akay ki budur. Tamam Akay Abdullah durumu çerpanam. Sen işonda da çor merim. Hamatonda boru şerpanam. 4000 bir. 4000 bir şey kadar mezani o şak diyor. Akay Duşanbe City. Se. Akay Duşanbe City se çoka. Se toka. Tamam se toka. Akay ki bura oxi. Hen. Rakami 2. Rakami 2 Akay henda. Davlat Akay trinketici odami şuma hay. Bir devuna boşa çi boşa. Akay Adibjon. Yakini mazori vara medro yaka. Rakami 1 2 7 6 5. 1 2 7 6 5. Çora Akay kia. Trinketici. Mansur rakam nadola. Ova. Rakami çanda megiri Akayna. Marhamat ki. Akay Mansur rakam ta megiri. Akay Mansur rakam yaga megiri. Mansur. Akay Mansur rakami çanda megiri Akay dibdo. Hoz be Akay neme Akay medro Akay ki. Akay Mansur be hoz be Akay nevsim Akay canım nevsim. Dıv se var Akay da Akay canım. Akay Abdullah çora drova. Akay Abdullah çora drova. Akay Mansur rakami yaga drova. Abacha Akay hen be adam abacha. Akay Adibjon rakami çanda Akay be agar odamo sum khov kadagan Akay. Yakni mazor yaka khud 300 rubl khov kada boshi Akay yakni rakami 6. 5 dror. 5 dror mina. 5 dror. 7 kholimon sherpanango. 7 kholimon. 7 kholimon sherpanango merem darshi. 7500 rubl kadoy mezana oshak jonuşava 7500 rubl o jura ha xona da çua ha patınmıyor biyo ki baxdım az hara hiç na xudagim nameshava Na bardosh telefona. Na bardosh telefon. Bema varaka fondoysam bezam. Ana akmerim akoyma. Hoz bema menevsim sherparango. Ana ki ya lahza. Varashi sherparango varashi. Sev dv se. Sev d Akay Abdullah rakami 4. Akay ki Adibjon. Akay Adib rakami 6. Akay Mansur rakami 1. Akay Dushanbe City rakami 5. 1 2 3 4 5 6 rakam shid. Ana akozi akamayja minus mekinam. Akay Dushanbe City jon 100 rubl memuna Akay. Akay Dushanbe City rakami 5 100 rubl memuna. Akay Abdullah jon 4300 rubl memuna Akay. Akay Abdullah jon. Akay Adibjon kuki partovsun. Kuki partov. Yakni mazori partov. Akay Rus. Akay kisun partov 35 axta o axta.
سه پنج اخته اکا اکای کی چانسın پارتوفتی اکای منصور جون اکای منصور چانسın دو اکای منصور جون o şide rakam ya اکای ادیب جون o şide mek کات رقمی 4 میرم کدومید میزنی اوشاکی جون چا هفتینی مالور سومو همه توندا بود بوری پیش روی اکو میرم 3 و 4 دسمی میرم 3 و 4 دسمی او تمام اکوی ما 3 و 4 دسمی دیگه هیچ که قطیش که نمیروا یک 4 یک نیمازوری میرم یک 4 یک نیمازوری اوک یک 4 یک نیمازوری اوک شش کی میره دسمی شش قطی کی میره دسمی شش قطی کی میره دسمی شش قطی دسمی شش قطی کی میره دسمی 3 و 4 دسمی اوک 5 6 کی میره 5 6 میره اکا جونوی ما 5 6 ویگریش 7500 روبل 7500 روبل 7 نیسته دوازی 7500 روبل اکا جونوی ما شک جونی میزدگی شما همه تونده برد بوری یک دو سه رقم یکی دوازی نیست 6 و 5 اوک میکا خانوم شکا جان 7500 روبل میگم 3 و 4 رفتگه دسمی 6 و 5 رفتگه دسمی همه تونده برد بوری او میگه کفون کفون بو کفونو مکو کفون کفون نویسه ما کفونو مکو تلخشون کفا کفون کفون بو نویسه اکا جانو میکفون کفون کفون بس ها کترینگ کفون کفون چاکنو مکه ترینکتیجی کفون حال به یکه چی میگه آخی یک 4 یک نیمازوری یک 4 یک نیمازوری یک 4 یک نیمازوری بوده یک 4 یک 4 اکه منصور اتوه چه بوده اکه منصور اتوه چه ما میکفونو یک 4 او تمام میرین دارشی کدوم میزنه اوشاگی جون شا 7500 4 21 5 11 6 22 7 20 ای بلا 7 بازی نیست خیلی که من نکشیدگی من که موندگی نیست رقم 1 10 رقم 2 30 رقم 3 اکوی ما خاک خنک او شا میگم 7500 روبل رقم درا اکای هنده اکای هند او شاکی جانو چواکا جانی ما اوشو چواکا نه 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 اکوی ما هفته نکشدگی مینا با اکو بو فوراتون قفو میکنم بینه بو فوراتون قفو میکنم بینه اکو هفته ما وابشه تا کارتا نکشدگی مکو اینا اوز ما میکنم بینه اکا جونی ما قفو میکنم اکو اوشو چوا اکای هند اوشو چوا این اکوی ما وقتی کارتا کشی مکو تمام اکا جونی ما هزار رحمت او شوا میره من رقم 3 هند بنویس 7400 رو راکت هم میکنم هند خطیش کنه رفتاری که او شوا دو پولنی پاس شما ده اکوی ما شما ده همه تونده بود بوری پیش او میگه میره من نرکم بینم شما ده اکوی ما رقمی درک کی میگیرم رقمی درک کی میگیره اکا جونی ما اکای منصور او شیدگی پافتوری اکای منصور او شیدگی پافتوری اکای دشنبه سیتی 100 رو بلدوری همه تونده بود بودی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 میرم دارشی اکای حکمتلو او شیده حکمتلو اوش اکای منصور راکت اکای منصور پافتوری پافتور راکت هم میکنیم اکوی ما
پافتور باشه اکا دشنبه سیتی ختم اکا صدر بولی دیگه می پرتوی درا گیر اکا عبدو هول بماید اصلا یا بنویسم اکوی ما اکا عبدو رقم 4 200 میمونه اکا هند رفت اکا 7 خولی اکا 7 درا میگیری اکا ادیب جون اکا ادیب جون 7 درا میگیری اکا سیتی اکا دشنبه سیتی پافتوری اکای منصور رقم 1 راکتا اکای حکمتلو اکای حکمتلو رقم 6 او شده اکای منصور راکتا اکای ادیب جون تمام اکا تمام اکای دشنبه سیتی اوی اکای دشنبه سیتی اوی ماکا جونی ما اکای کی سون شپارت اکای ادیگ جون اکای کی میکافون ماکا اکای دشنبه سیتی خمون اوی چی پارتو اکای کی منصور جون اکای ادیگ جون نه صدر بلند میمونه اکای منصور سون شپارت تمام 400 راکت اکا تمام اکا جون راکت اکا اکای ما تمام همه توندا برد بوری اکا 7 درا نمیگیری اکا ادیگ جون دو 7 شا نمیگیری اکا ادیگ جون 7 نگیری تمام اکا رقم 7 کی میگیره اکوی ما گیر تمام اکا گرفتگی ما برام اکا چیزت کردم اکای منصور جون 300 بولی دیگر میمونه 1 2 3 4 5 6 7 اکای دشنبه سیتی او شده گیر رقم 3 10 رقم 4 20 رقم 5 اکای دشنبه سیتی 21 رقم 6 اومد اکا 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 شما میگم یک با 22 رقم 1 اکای منصور جان شما اکای دشنبه سیتی شما اکا جان من هزار رحمت که اکا اومدی بازی کردی تچمون خیلی وقتا دنگه سر کردی شما اکای دشنبه سیتی اکا جان من شما انا اکای رقم 3 و 5 کی میگیره اکا جان من 3 و 5 کی میگیره اکای رقم گیر 3 و 5 اکا جان من 3 و 5 کی میگیره شیر پلنگو 3 و 5 کی میگیره 3 و 5 اکای رقمگیر 3 و 5 کی میگیره شیر پلنگو همه توندا برد بوری او میگه میره من نکنم بینم شما در اکای ما اکای رقمگیر 3 و 5 کی میگیره اکای رقمگیر 3 و 5 کی میگیره تمام اکای ما 3 و 5 کی میگیره 3 و 5 عشق نمیگیره اکا جونوی ما 3 و 5 عشق نمیگیره اکای ما 3 و 5 عشق نمیگیره شیر پلنگو 3 و 5 عشق نمیگیره 3 و 5 عشق نمیگیره اکا جونوی ما 3 و 5 خولیا اکای حکمتلو 6 هم خولیا اکای حکمتلو پافتوری اکای حکمتلو پافتوری شیر پلنگ پافتوری میریم درسی
Akay Mansur Jun Sherpalan 800 rubl میمونه. Akay Adib Jun 700 rubl میمونه. Akay Abdu Jun 400 میمونه. Akajonay ma hol be maya hamara samura bundan tamam. Hol besar ma. Meren dalshi rakami 4 akay Abdu. Rakami 7 akay Adib. Rakami 1 akay ki. Rakami 356 kime gire akajonay ma 356. 356 akajonay ma 356. Akoy bojingar bosha 356 marhamat. Rakami 356. akajonay ma 356 akoy al azam estem sherpanango rakamora pul menem ba mere. Shoma de akoy ma. Yala asa. akajonay ma shoma de sherpanango marhamat menem. 7-5 gir. Tamam aka. 2-5 akay ki. 2-5 3-7-6 خولیا 3-7-6 akajonay ma ya lahza mesem ami odamor da bu tema mi kamura menim ba. Meren dalshi. Shoma de akoy ma shoma de sherpanango hamatonda burd bori au mege merem narton binu. Zinda u sarbaland khonobod boshe. Shoma de akoy ma 3-7-6 3-7-6 خولیا akajonay ma. Akay rakamgir 3-7-6 3-7-6 Shoma de akoy ma. سه هفت شش akoy ma marhamat. akajonay ma 3-7-6 au mege merem narton binum 3-7-6 akajonay ma 3-7-6 Shoma de akoy ma. akajonay ma marhamat. akajonay ma marhamat meknem 3-7-6 akoy rakamgir 3-7-6 akoy rakamgir 3-7-6 akoy rakamgir 3-7-6 akoy rakamgir 3-7-6 3-7-6
376 376 هیچ که نمیگیرم. 376 اکا جونای ما. سه هفت شش کی میگیره اکا جونای ما. 376 مرحمت میکنیم اکا جونای ما. مرحمت میکنیم اکای ما. 376 376 اکا جونای ما. اکا جونای ما 376 376 شیر پلنگو مرحمت میکنیم. 376 376 شیر پلنگو 376 او میگه میریم این نهرتون بینم. خوش آمده اکای ما. خوش آمده شیر پلنگو. خوش آمده. اکای رقمگیس. الو اکا جونای ما مرحمت میکنیم. 376 376 اکا جونای ما 376 او میگه میریم این نهرتون بینم. شما در اکای ما 376 خطی کی باز میکنن. اکا جونای ما 376 خطی کی باز میکنن. 376 اکا جونای ما 376 خطی کی باز میکنن. 376 خطی ایش که نیست. 376 خطی ایش که نیست اکا جونای ما. 376 اکا جونای ما 376 376 اکا جونای ما. اکا جونای ما 376 خطی ایش که بازی نمینا. آخه اما اکا یا رقم شاید ما میگیرم اکا. یا رقم شما میگیرم. اکای ترینکا میگیری اگم رقم. اکای منصور جان رقم سرای نگیری 700 روبلش میمونه. اکای هگما اکای کی ترینکا. اکای ترینکا یا رقم میگیری.
Акай тринта. Бё ако. Я рақами дигар. 7-6 ки мегира акои ма? 7-6. 7-6 холе акаҷонои ма. Акай Адибҷон 6 сада гирифтем. 7 ки мегира? 7 ки мегира акои ма? 7. Рақами 7 ки мегира акай Адибҷон. Ҳаматонда буд бори пешави ау мегем мерем накам бинам. Нагира мегире мерем шерпаранго виду 600 рубл мемону мерем. Ҳаматонда буд бори акаҷонои ма. Буд бори. Дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазмин. Рақами 7 ҳеҷ ка нагирифт акай Адибҷон. 672 672 ака. 672 акаҷони ма. 600 рублет мемонад. Акай Мансур 700 рубл мена. Акай Абдулло 4100. Мерем шерпаланго. Рақами 2. Рақами 7 хол 1 20. Рақами 3 10. Рақами 4 23. Рақами 5 20. 6 22 7 10 1 20. о шоҳ мегӯем рақами 4 ба 23. рақами 7 ки мегира? ҳеҷ ка намегира. рақами 7 ҳеҷ ка намегира акаҷонои ман. ҳаматонда бурд бори ау мегем мерем нард бинуме. акай Абдулло ҳамҷоӣ? акай Абдулло ҳамҷоӣ шерпалан? гул баромад аз замин аҷаб гули нозанин. рақами 7 ҳеҷ ка нагирифт. Нагирифта. О акай Самирҷон 7 акаҷон ракета. Ина ко омадаесам бо. рақами 7 акай Самир ракета. хушомада акои ма. хушомада акаҷони ма. мерем далши болши ба пеш. 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 мерем далши. акаи ки Мансурҷон 500 мемонад. акай Адибҷон 200 мемонад. 300 мемонад акай Адибҷон. акай Абду 4600 мемонад. мерем далши. акай Самир рақами 7 ракета. акай Самирҷон ракета. ҳами рақами 7 проблема шид некин ба худо. рақами 7 проблема шид. мерем далши акои ма. акай Самир 200 рубли дигар мемонад. акай Самир 200 рубли дигар мемонад. омади акай Самир. рақами 2 20. рақами 3 22. рақами 4 20. 5 10 6 20 7 21 1 оҳо 20. 3 ош шавад аҷони ман. рақами 3 ош шавад акаи ман. дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин боз даромад дар замин. 3 ош шавад акаи ман. ҳаматонда бурд бори. бурд бори пешави ау мегем мерем на. тамом ака. хушомада акои ман. хушомада шерпалан. ҳаматонда бурд бори. рафтонаҳа мерем далши. акаҷонои ман хушомаде. ҳамақаса хушомаде. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 мерем далши. акай Самир 100 рубл мемонад. акай Мансурҷон
نه 100 روبل میمونه. اکه عدیق جان او میشیم. اکه عبدو جان 4500 میمونه. همه تونده بود بوری ای نارتون بینم. رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 3 تا ترینکا کارول رقمی 2 2 رقمی 3 تا توز مزای همه را گره از اون 800 روبل اوشت شود رقمی 3 800 روبل اوشت شود همه تونده بود بوری پیشه اکه عدیق جان پاس شما دی اکه جان ما شما دی اکه ما ازو رحمت کی برای خاتمه بازی کنید میرم دالشی اکه جان ما مرحمت یک ریس دیگه میریم شیرکنانگو با باسش میکنیم 3 کرولا گوزم یک کنی دیگه میریم با پول میکشیم میکنم 4 5 6 7 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 میریم دالشی اکای سمیر او شدی رقمی ها اکای عدی ای منصور 3 و 1 1700 1500 میمونه اکا 6 5 2 6 5 2 خولیای رقمی 4 اکا عبدالله 4 400 6 5 2 خولیای 6 5 2 میریم دالشی 4 20 5 20 6 5 2 خولیای 6 11 7 22 1 11 2 11 3 21 او شا میگه اکای سمیرا 600 روبل رقمی 7 اوش چهار آن اکا خود رقمگیر مرحمت میکنیم 6 7 6 5 2 خولیا اکوی رقمگیر مرحمت میکنیم 6 5 2 خولیا گل برآمد از زمین عجب گلی نوزمین دید که وجهتا و از بین باز درآمد در زمین همه خونده بود بوری پیش اوید او میگیم میریم اکای رحمون 6 5 رقمی دیره کی میگیره 6 5 3 پاس اوه بچه 3 خولی بوده با دو رقمی دیگه خود اوخه اکای منصور بگی بازی کنه موزی اولی اکا اودام اومد میتیم رقمی 2 و 3 خولی نمونا شیر پلنگو رقمی 2 و 3 را کی میگیره رقمی 2 و 3 رقمی 2 و 3 را کی میگیره اکوی ما اکا جنوی باز اینگا رقمی 2 و 3 2 و 3 را کی میگیره اکوی ما 3 را گیر اکای ترینکا 3 را گیری 2 را کی میگیره 2 را کی میگیره اکا جنوی ما 2 2 2 2 2 را هیچ که نمیگیره میگیرمش کدوم یک کن میریم رقم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم دالشی
акай Самир 500 рубл меона. акай Мансур 1400 меона. акай Адиб рафт раҳмон амиҷаи? акай раҳмон 800 рӯи кади омад. акай раҳмон 65 шерпаланг 600 рубл меона. акай Абду шерпаланг 43 4200. рақами ду холаи шерпалангоиш кана мегирад. рақами дура рақами 1 22 рақами 2 10 рақами 3 10 рақами 4 акай Абдулло 20 5 20 6 20 7 21. او شام میگیم درا با 22 یاگا با 22 یاگ با 22 او شما رقم درا کی میگیره؟ رقم درا کی میگیره؟ شیطان رقم درا منصور او شما میگیم رقم درایش کنه میگیره. رقم درایش کنه میگیره. ما رقم درایش کنه میگیره. شما در کوی ما رقم درایش کنه میگیره. اوه رقم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 یک کنی دیگه میکشیم اتا رقم درایش کنه گیره. همه بنویسه سموتون همه پرتو میکشیم میفیرم. اکای رحمو 400 روبلی دیگر میمونه. اکای سمیر 400 روبلی دیگر میمونه. اکای منصور 1900 میمونه. اکای عبدالله جون 4200 داشتی 4 میمونه. اکا میدرایش کنه گیره یک کن دیگه میکفونیم شیطانگو با همه انجام میکنیم بازی محکم. 12 11 10 21 11 11 20 اوش چوا اکا با 21 رقم 5 اوش چوا اکا رحمه اکوی ما بنویسی اکوی ما سموتون همه پرتون محکم میکنه میفیره اگم 1 ساعت دام میگیره بعد 1 ساعت دو میپرتون. اکای دیلوار کیان 100 روبل پرتون. اکای دیلوار اکا هی هم رقمو خولی اکا مینوس ما هیچی هم نخوردم اکا خیزم یکم چی بخره مایده اکا جلوی ما هم یکم مایده یکم چی هم بخرم هم تا اوه اکا شروع 500 روبل بوی اکا پارسته اکا بکشمش اکا یکم ساعت دارم بگیریم که بخته اکا افکاری باید اگه مال شاید تو ساعت بومشینیم چون اکا yanında bir faraştagi maka hiç şaka mekş maka şoru agom ya saat nim saat daha migire maka basar üstündeki yanında bir faraştagi maka şoru dina korda budum ah maça biyo merim ana akıya bola kam temerim agane akım akay Mansur akam yak akay ki Rahmon 65
Akay ki 4. Akay Samir 7. Samir rakami 7. 2 و 3 را کی میگیره؟ 2 و 3 را کی میگیره؟ 2 و 3. 2 و 3 را کی میگیره؟ بگی 2 و 3 را تمام گرفتم. اکای رحمان 800 روبل میمونه. اکای سمیر 300 روبل میمونه. اکا از دو مشکل کنیم. میرم دالشی. اکای منصور 1800 روبل میمونه. اکای عبدو 700 میمونه. رقم 4 میخونم رقم را. 6 5 اکای رحمان. اکای سمیر رقم 7. اکای منصور رقم 1. اکای عبدو رقم 4. اکای شاروخ رقم 2 و 3. 2 و 3. اکای ما چند سو پرتفتی؟ واقعا سراز واتساپ da نمیشونده. اونا واقعا واقعا سراز واتساپ da نمیشونده. اکای شاروخ میریم دال شکر چی رقم 2 میکشم. همتون دا برد بوری کاسه 2 3 4 5 6 7 4 5 6 7 2 3 4 5 6. میریم دالشی. میریم دالشی. چوکری هیچ یاکا میکافونم رقم 2. رقم 2 22. رقم 3 20. رقم 4 10. رقم 5 21. رقم 6 10. رقم 7 20. رقم 1 23. آشاور رقم 1 آشاور همتون دا بود بوریش کنید. او میگه میریم این دینمه. اکای منصور همینجا هستی؟ منصور همینجا هستی شیر کنم. اکای منصور اکای منصور همینجا هستی؟ تمام اگر اکا تماشا داشته باشید تمام برای دواتم نرسوندی اکا تو نرفته باشی من با همه دیستون میجده اکا داشته باشی 2 3 4 5 6 7 4 5 6 7 2 3 6 7 میریم دالشی. میریم دالشی. اکای رحمان 600 روبل میمونه. اکای سمیر 200 روبل میمونه. اکای منصور 2 و 300 میمونه. میریم دالشی. اکای عبدوجان 3 و 800 میمونه. میریم دالشی. اکای شاروخ 100 روبل دیگر میمونه. همه تون دا بود بوری پیشه. او میگه میریم هر تون رقم 2 20 3 21 4 20 5 20 6 6 10 7 21 21 200 روبلی вара 200 روبلی вара сразу сойбой рақами бинависад ки ҷуни 200 روبلی сразу менависем акои ма. о 4 вара 2 вара акай шорух ракета мекунӣ 5 6 вара акай шорух ракета мекунӣ худодака. акай раҳмонҷон 200 рублет мемона.
Akay ki Abdujon 3600 میمونه. Akay Shorujon خود راکت هم میکنی میریم دالشی رقم 4 میریم همه تونده برد بریم 4 و 5 400 گفته کی میره میره اگم خسته کنه 1200 روبل روشن گل بر اومد در زمین میریم عجب بودیم زمین دید که وضعیت وزنی Akay Shoruk 100 minus yakar raket شما در قیمت شما در گل بر اومد در زمین عجب گلی زمین دید که وضعیت وزنی باز در اومد در زمین میگه میریم 1200 روبل روشن میریم دالشی بولشی پلنگو دالشی بولشی 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 3 میریم دالشی میکروفونو ماینم میخوام 4 و 5 ok 4 10 5 21 6 10 7 23 1 20 2 20 3 20 او شما میگیم 7 تا با 23 او شچاکا 1200 روبل رقم سمیر او میگیم میریم نارد بینیم ساسد او شچاوا Akay Samiri Saset o şuçava. Akay Samiri Saset o şuçava. Yak pas. Akay Mansur bu namis raket anlaşılıyor. Yak koyama. Ne yak ama polisi. Mansur bu var. O şava Saset. Akay de Saset o şava. Parton. O parton. Akay Samiri Saset o şuçava. Akay Samiri Saset. تمام پارت آکا سونو دیگه خدا ساسید کنش کافی میرم دالشی دیمو من چه تیفون چوگه دیست شما در کوی ما یک خدا دکه راکت هم میکنی Akay Shoruk شیر پلنگ 100 مینوس بودی 300 مینوس 100 مون Akay Rahmon o شیده Akay Samir 1300 میمونه Akay Mansur 2300 داری اکازی خود دم پارتون Akay Rahmon Akay ki partofsun Akay kisun part çansın partofçu Akay Akay kisun partof Akay Rahmon bosun partofçu Akay Akay Rahmon 800 rublot میمونه شیرینگا تمام Akay 500 نه Akay Samir 98 روبل هم بنویسیم Akay Samir اینا Akay Samir 1398 روبل میمونه Akay نویسوندمش اینا Akay چیکار کنم با Akay کی توهیر رقم 1 چانسın partofçu Akay توهیر چانسın partofçu Akay 500 partofçu Akay توهیر Akay توهیر جون
500 tamام اکا به مسئولین همه اکا همه پرتو میریم دیگه اکوی ما دیگه نمیستیم اکا جونوی ما میریم دالشی اکای منصور ده بانو فامیلا کمی برو اکای منصور خود اکا توهیر 400 روبل میمونم اکای عبدالله شیر پالانگ سیو 500 میمونم همه تونده بود بوری میریم انا اکا دالشی رقم را میخونم رقم 4 اکای عبدالله 3500 داری اکای توهیر رقم 1400 داری اکای منصور رفت قونی او شید میریم داشت اکای سمیر 7398 روبل داری اکای رحمون رقم 65800 روبل داری اکای شروف 2300 روبل همه تونده بود بوری میریم داشت 1 2 3 4 5 6 7 لا رقم 1000 توز بکی توز بل اینم یا میگیرم شد پلانگو ایجا میورم ایجا میریم داشتی رقم دو کروشی رفتایی خرچه شروع 700 گولی نیم گولی گفته که ما دا یک گولی تمام شف تمام اکه توی یک گولی میشه برای خود که جونی من یک گولی 6 5 گولی آنا گولی همه گولی بکشیم چی میگه بچه ها کن گولی چی من برم حیرون 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم دالشی رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 21 اوشی چوا رقمی 7 اکای سمین اوشی چوا قیمت شما در قیمت شما در کجانیم میگیم نرو دنیا شما ده 5 6 گلی بود گلی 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 میریم شیطان گل برآمد از زمین عجب گلی نازنین 1 2 گلی 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 میریم دالشی میریم اکای شروع 100 روبل میمونه اکای رحمان 600 روبل میمونه اکای سمیر 1898 روبل میمونه 1898 روبل اکای توهیر 300 روبل اکای عبدالجان 3400 تمام 11 2 12 3 20 مایلی
بیا حرکت بخت دادم 20. اکی رجب افتخار 20. ایش 22. رقم 6 22. رقم 7 20. تا اکا вообще تا دیگه اکا و داری نداشته با 22. بیا حرکت بلند نخوا حرکت یا برده یا مورا قسمو سلام علیک نکنی اکی رجب مالوخ ما همون پول ما ده پول نیست اکی رجب همون یا روز بازی کده 400 مصرفی دیگه هم که ما ده کنه پروس حرکت بیا ماترا میوم اکا ماترا حرکت دا بچه سیلکر نپاسم او سهر بدم اکا یا در اومدی اکا یا در اومدی و بر اومد داشت خشون نفهمیدم میریم 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 4 5 6 این همه اکا عبدالله را نو شالیش کرده بود این همه دو روز شد من در همین جایم میگم همه اکا در اینجا باشه اکا شاروخ مینوس سا اکا رحمو هزار اکا سمیر 1798 روبل میومد اکای کی شاروخ اکای توهیر 200 روبل میومد اکای عبدو 3300 میومد بیا تا اکا تو او شف با همه دو شف نشه که اکا بخون 7 30 1 12 همه صد اکا سلامتی ها چه خیلی اکا جون 10 کار برات سازه خانم سمی گلامی کار باشه شید 20 4 22 و علیکم سلام 22 و علیکم سلام آج نیستن که میشود که 20 او شام گیم 7 تا 20 اکای رجبو هست میگیری اکای احسان اکای احسان رقم 2 3 را میگیری اکای احسان اکای سمیر ابی برآمد کرده است اکای رجبو ساسه دبی برآمد کرده است او 2 3 را گرفت مذاکره راکت میشین اکای رجبو ساسه دبی برآمد کرده است یعنی رقم 7 تا 6 تا فهمیدی اکای شاروخ و اکا دادو دیموشه همین دست نیست اکای شاروخ بوزی نکن همیشه او خب پای کارتر زده است فهمیدی خب پایوزی اولی کارتر همون برآمد کرده است او شما ساسه نگی رقم 7 زده رقم 1 میریم اکای کی احسان ما دا گولی تمام اکای نه دو رقم گولی دیدی 20 این ایشا میریم 20 میریم دالشی اکای شاروخ راکت اکا گنی اکا اکای شاروخ سه خدت راکت 200 روبل مینوسی راکت همه کنی با میکفونو اکای رحمو 1000 بودی اکا جانی ما 800 میمونه اکای سمیر چیک اکای سمیر 2298 روبل میمونه 298 روبل 2298 روبل اکا تمام اکا جان
صد مینوسی اکا. صد مینوسی نه کن تا میرم دو صد. اکای کی؟ رقمی نمی خولی شرپلان. رقمی چو ای دو. رقمی درم میگیره اکای احسان. تمام اکا. تمام. رقمی درم میگیری اکای احسان. رقمی دو خولی بوده. اکای رحمو. اکای سمیر 2298 روبل. اکای شورو ای شهر چه توهیر 100 روبلی دیگر. اکای عبدالله جون 3200. میریم دالشی. رقم یک گلی 11. رقم دو 20. رقم سه 10. رقم چهار 20. رقم پنج 10. رقم شش 22. رقم هفت 23. اوش ها میگیم اکای سمیرم. او میگیم ساسید اوشو چاوا ساسید اینمی اکا خدا بزنم ها در اینمی درونو اکو تماشا میکنه. فهمیدی تماشا میکنه همی یک شب یک خطا بککو الان جا میگه. رقم یک اکا گفتو میگیری یا نه؟ رقم اوشو اکای رجبو. اکای رجبو. اکای رجبو. شیر پلا همه تون دا بوری پیشه او میگه میری. ها 200 میلیون دوری اکا. ولی اگر همی رقمی میدودگی زنه. رقمی دو. رقمی درم میگیری. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. 1 2 3 6 7. اکای شروع. اکای احسان رقمی دو 100 روبل میون. اکای شروع او شیدیم شیر کنم. او شیدیم. اکای رحمان جون 65 600 روبل میون. اکای سمیر 2800 میمونه. 2800 روبل میمونه. میریم دالش. اکای عبدالله 3100 روبل میمونه. گم نیست. اکا پارتون سون تا 10800 داری. زینده و شرکای میریم اکا جونی ما. اکا عبدالله 3100 دالشی. رقم یک 21. رقم دو 12. رقم سه 11. رقم چهار 11. رقم پنج 10. رقم شش 21. ده 21 شیرپانانگو 21 300 روبلی وارا. 300 روبلی وارا اکا جونه ما. 300 روبلی سرازا میدوری. 300 روبلی اکای سمیر وارا بدرور مو. تمام بنویس اکا می پارتمود وارا میدوری.
اکای سمیر توز بین اینجا نمرو دست میکنم. اکای سمیر او انا کوی وارا درو دو درomad vara Rahmon 5 درomad vara Sesadrubla اکای سمیر درomad ha سه و چور نمیدونم سه و چور اکای شروع پاستی واردا سه و چور دایش کنه سه و چور و علیکم سلام سه و چور وارا Sesadrubla دایش کنه میگیره سه و چور سه و چور دایش کنه میگیره نه او گفت که نداره رکا 300 روبلی او شدگی توی اکای احسان جون او شده نه آخی او گفت نگی اکای سمیر جون 500 روبل بمونه اکای رحمان چنده گیری رحمان چنده رحمان 65 5 گریف رحمان 300 روبلش میمونه اکای کی چور وارا اکای عبدالله 2800 میمونه 2800 رقم 7 هیچ کنه میگیره رقم 7 رقم چند بود سه خولیا رقم 3 خولیا رقم 1 نشان رو درجه میریم رقم 3 خولیا شیفانگو 1500 روبل بیگچه کده میزنه او شما زنده نه او پروس کامera میگه دا مقصد پیش رفتنش میگه برای جون بودی بار لیکن وارد ندارو همینجا میریم داشت 4 و 500 میره 4 و 500 میره شما در شما 4 و 500 میره همه تونده بوری پیش اول میگه میریم 2 3 بلا 3 دبوزین است 4 5 6 7 1 2 4 5 6 2 4 5 6 7 1 2 3 شیر پلنگو 500 میره او گراد 500 میره 4 و 500 اوکی یا نه 4 و 500 اوکی یا نه 4 و 500 اوکی 4 و 5 نمیدره واقعا 4 و 500 اکا عطفه نداد اکا کی اکا رحمان جون 500 نرفته اکا مقصد یک نیم از او کدای میزنه او ششوا او عطفه نداد او راه دای کو 2 در اینجا 4 20 5 20 6 20 7 21 رقم ایده اوش چوا رقم ایده اوش چوا اکا جونی احسان اکا احسان یکنی مزار رو بود اوش حکی جون چوا توحید پافتوری توحید پافتوری اکا احسان با بوزی میکنی اکا جون اکا احسان با بوزی میکنی پس شما دی انا اکا رقم یک هیچ کنم میگیره
رقم یک ایش کنه بگیره خوی ما رقم یک اگه مکان استا میریم داشتی تمام از گونه اسم پرسمد یک دو رقم یک ایش کنه بگیره رقم یک ایش کنه بگیره رقم یک ایش کنه بگیره رقم یک هیچ کنه بگیره اکای عبدو رقم 4 2700 روبل میمونه اکای منصورف اکای سمیر اکای سمیر شرپلند رقم 7 400 روبل میمونه اکای رحمان اکای رحمان 65 100 روبل میمونه اکای احسان رقم 2 400 روبل میمونه 1 2 3 4 5 آن اکبر چوی نه خیلی منم بدونه کی خولیا اول بسته رقم 3 رقم 1 3 و 1 خولیا شد پلنگو 3 و 1 خولیا اوخه اکای شروع اگانه راکت اکا شروع اوش دیگه که شروع جون اوش دیگه شروع اکای احسان یگمه گیری اکای احسان یگمه گیری اگه ما دیدی سمام رو اوکی کاگیا شنیدت اکشن یکم اوکی نه اگه ما دیدی سمام رو اوکی کاگیا یگه بتمو دکا بنویس در واتساپ هر تومو دکا احسان یگمه گیری اکای احسان یگمه گیری احسان یگمه گیری اکای احسان یگمه گیری جناب کامنتریو تا پیش کمو چمو خونده سیم و نویسنده سند مو دمه پرویا تا نامه پرویا همه پیش تا پیش که بخونم رخلقش رو نویسنده سند تمو بچرو جناب کامنتریو اوخی اکوی ما او اکا ناومده است اوخی اکا ما چکو کنم اکای احسان نه او گفتگی تمام اومدگی تمام اکای احسان رقم یگم اخته اکا جونی ما 1300 روبل میمونه اکا بنویس 1000 روبل تا راکت میکنم میریم دالشی چوکده ای چینه اکا 3 ترینکا 4 11 5 20
شش 21 7 20 1 1 22 ها او شام گیم سه با سه دما اومدی کسرو خود که نامدی رفت بود او وقت دیگه جو دا مختشت اگه اکا او دیگه جو دا گرمید میکنه اکا سمی او دیگه جو دا گرمید میکنه او قسمو خواهی کنه انا اکا رقمی سه اکا شروع بوده اکا رحمان پافتوری رحمان 6-5 پافتوری پافتور باشی 100 دیگر راکت هم میکنی اکا 100 دیگر اینا احسان تمام پارتو مدد 4-5 اکا رحمان پافتور باشی 100 دیگر می پافتور اکا جونه ما پافتور باشی 100 دیگر می پافتور اکا رحمان پافتور باشی 100 دیگر می پافتور رحمان 100 دیگر راکت هم میکنی میریم دالشی شروع 400 روبل میمونه اکا احسان شیر پالا 100 روبل دیگر میمونه میریم دالشی اکا رحمان جون -100 اکا سمیر جون 300 اکا عبدالله 2600 همه تونده بود شیر او میگه میریم نه تون بینیم تمام اکا رحمان باز میکرفونموش پارت افتی گاب نیست نه پارت افتی مصنده چون که بروان کو اکا احسان اما گذاشت اکا احسان جون گذاشت میرین داشی اکا احسان گذاراندم میکرفونو مکو اکا کیا کن تورا 27 5 11 6 20 7 10 1 22 2 10 3 11 او شامگیم یک با 22 یک oş şavakacın ma ana aka Rahmonjon pastori şerina aka Rahmonjon pastor boşi o oş legi minusu sad yakacın ma raketam aka Rahmonjon pastori aka Rahmon pastori aka Rahmonjon pastori aka güzaş aka ehsan nerem dalşi اکای رحمو اگر نویسنده است باشی آوازات نویسندگی نه اومده است اکای احسان گذاشت میریم دالشی شیر فلان میریم دالشی رقم خالی بیسا میشه دازنش اکای رحمان جونی ما اکای رحمو شیر فلان 800 داری 600 میمونه اکای احسان 500 میمونه
акаи Шорух 300 мемонад. акаи Самир 200 мемонад. акаи Абдулло 2500 мемонад. 2500 мерем далши. акаи ҳоҷӣ холӣ нест ҳоҷӣ ака. ҳоли ахоб май дакада бозӣ кардастем. шишта кали чахчах када бозӣ дорем мерем далши. 2 22 3 21 4 20 5 11 6 20 7 22 1 30 оши чава ака миёни вара бозикунора шикаст ака. миёни варора шикаст ака. оши чава ҳаматонда бурд бори шер баланду дил баромад аз замин аҷаб гули нозанин буд ки вазъяту вазбин боз даромад аз замин ҳаматонда бурд бори акаҷон ав меге мерем нарзин 5-6 чико кунем ака. оши чава акаҷон ҳаматонда бурд бори шер баланду мемонем мебирем шерпаланду мегирем мерем майда майда 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 мерем далши. акаи Шорух 200 рубл мемонад. акаи Эҳсон 900 рубл мемонад. акаи Эҳсон 900 рубл мемонад. акаи ки Раҳмон 400 рубл мемонад. акаи Самир 100 рубл мемонад. акаи Абду 2400 рубл мемонад. не ака чокада акаи Шорух. акаи Шорух чокади. акаи Шорух акаи Шорух чико канам бугу. акаи Шорух хай ман мекафонум бай ака гуфтан мегирад 2 31 3 31 4 20 5 21 6 20 7 10 1 ва алайкум салом ака 12 31 вара шомади акаи ман 5-6 вара акаи Раҳмонҷон худат ака 200 дигар ракета мекунӣ. 5-6 вара рақами 4 ки мегирад 5-6 7 акаи Эҳсон яга мегири. акаи Эҳсон яга мегири. рақами 4 холияи ҳоҷӣ 4 рақами 1 акаи Эҳсон 300 рубл вара шер паланго мерем да акаи Абдуллоҷон акаи Раҳмонҷон 200 рубл ракета минус 200 рубл. акаи Самир минус 200 рубл ракета мекунем гуфтесам да. акаи Эҳсонҷон 600 рубл мемонад. мерем далши. тамом акаҷонои ман майда ракета мекунем. акаи Сентябр ракета гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъяту пони вазбин боз даромад бар замин. акаи Шорух Тоҷикистон намерад. акаи Шорух Тоҷикистон намерад. акаи Шорух ба моҳои ноябр Тоҷикистон намерад. акаи ҳоҷӣ сума партофтӣ. ҳаматон ба мегӯем ки сум партофт. шомади акои ман
همتون دا بود پیش او میگیم بریم این نارتون بینم زنده و سربلند و خانوار باشید. به اکمای ایشون من ترا گفتم که از یکا جان خولی نیست. من ترا گفتم که بازی نکه همین چیزا. اکای سمیدی ما 100 روبل میمونه. اونا میریم دارشی. اکای کی پارتوف بو؟ اکای حاجی جا باید اکای کی پارتو یا رحمان پارتو یا دسای دیگه اکای حاجی با او میگه میریم این نارتون بینیم اکوی ما اکای حاجی چانسون پارتوف چی بیا بریم اکا آخری مهده بس سیما را بریم اکای شروع 11 12 نویبر ده اکا خید کدی مرا گفته سم بخه بیا تمام میکفونو شیر پلانگو رقم 3 حاجی همی جایی قطی 4 و 5 رفتگی او 4 و 5 500 او 1800 بلو شد 21 4 20 5 22 6 11 7 20 1 22 2 خب 22 نه 100 روبلی وارا odamoj varadron 100 rubli vara se pas na 100 rubli sraza mene esi na koyma half pass se pass half pass iş kanes yagi park akay rahmo gush tumaran 100 rubl da tam etim na 100 rubl da akay ehson akay rahmo نه 100 روبل دا خدمتم نه 100 روبل دا تاکا هر دو وضعیتات بزه باید اکای احسان روزی اکای احسان اکای رحمو روزی او اکای رحمو اکای رحمو kimi hiç kana mı girer Çora pap kime gire ina? Çora pap kime gire katiki? Rahmon atvet bute Rahmon. Rahmon şer falan atvet bute. Çora iş kanama gire. Akay Rahmon şaşa duru var. Akay Rahmon ina şaşa duru var. Şaş duru var. Şaş dış toka duru var koyma marhama. Akay Rahmon John. با minus 100 میشه اکا نه 100 روبلی جاگون کاست چورا نمیگیرم و علیکم سلام ماسته سوران نه 100 روبلی چورا نمیگیره پا نه 100 روبلی وراش دیگه شیش ملنگون نه 100 روبلی ورا چورا پاپ نمیگیره یا تو 500 یا تو 400 اکا یا تو 500 یا تو 400 ویگیری 3000 روبل میشه جاگون کاست پاس گیره پاپ گیره 3000 روبل میشه با یک نیمازوری بچه یا تو 400 متر یا تو 500 یک نیمازوری کی میگیره پا شیر پلنگو یا تو 500 گیره یا تو 400 اینا هیچ کنه گیره میرم دالشی شیر پلنگو 5 یک خطی میگه کی میره با اکای رحمون یک اکای احسونا رقمی 5 یک 5 خط کی میره یا
Hazori. پنج نشان دو در شش میرم شد پنگو میریم دالشی دو هزار و چهارصد بود او شوا کدوم میدیم تمام اکرام اسد فویزم 2400 بود او شوا زدگی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز درآمد در زمین شما در خودم میریم دالشی 615 615 2700 بود او شوا 615 یک میری یاسمی 615 میری یاسمی اکای رحمان خود دکا جانی من همه جایی من نمیگم که اکا خود 400 مینوس شد 400 روبل مینوس اکای رحمان 100 روبل مینوس اکا جانی من هیچ که نرفت میکفونم اکای رحمان جان 5 یک اخته اکا جانی من میریم رقمی 5 6 5 اخته اکا جان نه برا تمام 6 21 نه که خوندم اکا احسان هیچ که نمیره وکروچی رقم یک اکوی ما رقم یک اکای رحمان خطیش که نمیری اکای رحمان جون حدا سبتی اکای رحمان جون بچه اکای رحمان نه تمام 20 10 تمام اوش شوا 6 با 21 2400 بود اوش شوا شدن ما همه تونده بود بوریش که شوی او میگه نارد بینه 2400 بود اوش شوا شما در کوی ما شما در آتش شروع همه جایی آتش شروع شما در کوی ما همه تونده بود بوریش او میگه میریم نارتون بینم 7 1 2 3 4 5 6 یک دختی آکایستون یک دختی میریم دالشی آکایستون ما میریم دالشی شروع 100 روبل میمونه بلامه اکاد بارا دا درمانایی بود ندرمانایی بود پیش میمونم اکای احسان 400 روبل میمونه اکای رحمان مینوسی 100 بود اکا 10300 2100 روبل میمونه اکای سمیر او ماشین میریم دالش اکای عبدو 2300 میمونه 10400 بود حاجی کیا اکا حاجی کیا او اکای اسفارا و علیکم سلام نه حاجی اکا جونی ما میریم دالشی 12 رقم 7 1 21 2 10 3 حاجی کیا 20 4 22 5 10 6 21 سوربون یا کات چوکدا چوکنموش او شابا 22 رقمی چور با 22 او شما
با 22 شوا او میگه میریم این نهتون بینیم زنده و سربلند و خانواد باشه توی ما اما خونده بود بوری پیش کنم و بود بوری پیش اوی آزی او رقم نداره کاکا رقم نداره شما در خواهی اکا اسفاره یا لازم رسه بود اکا خولی میشم تیمون میریم دال شیر کنم رو دال شیر 5 6 7 1 2 3 تمام میریم دال شیر فروخ او اشدی اکا احسان 200 روبل اکا رحمان 1900 روبل اکا سمیر راکتا اکا عبدو 2800 روبل میریم دال شیر 1 5 11 6 10 7 21 1 10 2 20 3 11 4 کی باشه 21 بارا 300 روبلی سویبوی رقمو سرازا می نویسیم 300 روبلی بارا 21 اکاجونوی ما سرازا 21 300 روبلی بارا اکای رحمان میدروی رحمان 65 اکای رحمان 65 شرپانگو 65 اکای رحمان تمام 1 2 3 اکای سوربون اکای احسان 1 2 3 رایش کنه بگیره 1 2 3 رایش کنه بگیره شرپانگو او اکای احسان 2 1 3 رایش کنه اکای احسان خودت اکا جان ما 100 روبلی دیگه میپرتو 100 روبلی دیگه اکای رحمان جون 1300 دیگه میمونه میریم دالشی میریم هیچ کنه باشه شرپانگو ای رقمی دو میکشیم 1 3 خوله کدای میزنه 1200 روبل آشی جان و چوا زدگی دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وظیفه و از بین اکای شروع راکت خدا شما در توی ما شما ده همه تونده برد بوری پیش او میگه نرد بگم شما در شما همه تونده برد بوری 1 3 خوله دواره 300 روبله ده میریم 2 4 5 6 7 2 4 6 7 2 4 5 6 7 1 2 3 4 5 6 رقم یکی ده بودیم میریم دال شد کوی ما اکای شروع جون اکای شروع ما کنی اکای کی احسان جون او شدیم اکای شروع 200 روبل دوریوزی میریم دال شی میکافونم 1200 روبل اوشا اکای احسان اومدی 300 پرت اومد 2 10 4 21 1200 روبل اوشا 5 10 6 20 او شام میگیم رقم 5 با 22200 روبل 1200 روبل او شوا خیلی ما
اوشا میریم داشتی شیر کنم رو کشون میکنیم من همه تونده برد باری شیر کنم رو برد باری اکای سمیر پافتوری پارت آکستیم اکای احسان جون 100 روبل داشتی اکا 100 روبل داشتی اکا یا رقم تا درو ورده ای او 100 روبل دیگه داری اکا رقمی کدام شما داری اکای احسان 100 روبل دیگه داری خدا چه 100 روبل دیگه پارتو پافتور باشی بریم دالشی دو رقم یک خولیشی رقم یک خولیشی نه همین کنم میرم اکا جنبستش میکنم 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 بریم دالشی اکا شروع بگی اگا اکا شروع چی نویسوندی نه خوندم و شد کردی اکا رحمان یکم گرفتی اکا که رحمان 2200 روبلت میمونه اکای شروع 100 روبلت میمونه اکای احسان او شدیم اکای سمیر پارتو اکپلا اکای عبدو 2700 روبلت میمونه 200 میمونه آخه اکای شروع او کارت مینوس رفتون که اکا اکای شروع جان او کارت مینوس رفتون که اکای تا اکای شروع جان که پیتر دیگه اکای هیچ کدام مینوس نمیده اکای شروع 200 روبلی دیگه داری بیا پارتو سون تا اکای سمیر کنی اکای سمیر 200 روبل داشتی 100 روبل میمونه تمام اکای 100 خریدن میریم داشتی ها ای ها چانسın پارتوفتaki اکا 21 22 12 1 22 24 25 26 da o şam میگه میسته خطی او شما شیر پلانگو و همین جنبستش میکنیم ما پیزدست مون باشیم مطبخدو او زیما اونو و زن زنم رقمو خولی از شیر پلانگو بیا بریم از سکون شیر پلانگو نه میرم میری دم زن زدم باید شکر مگرم تو زن زنیم و رفتم او شما شیر پلانگو رقم یک با پاک رو یکا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 5 6 7
شروع 100 روبل میمونه. اکای احسان پفتوری ده خولیا احسان خوش اومدی. اکای رحمو دیو پارتو اکا پارتو 1900 میمونه اکای رحمو. اکای احسان پارتو رقمی دو راکت اکا. اکای سمیر 100 روبل داشتی اکا. شانسم زدی 600 زدی 700 600 روبلت میمونه. اکای عبدو 2600 میمونه. اولی اکا رقم خولی نیست و اکا ما داتی چی بودم اکا. اولی رقم خولی نیست و اکا به خولی شا بودم. اوز به خولی شا یکم تا بودم داتا موجود کلا با شما چه میتونه اکا جون. اکای رحمان این اکای خط میمونه اکا جون 10,000 روبل. کی اسفرا رقم یک اختار اسفرا اکای احسان جون 200 روبل دیگر میمونه. اسفرا او شدیم. اکای اسفرا رقم یک اختای 00 شدی تمام سوم نداری میریم دالشی رقم یک دا اکا ما خیالم تو باز کردی بوزه 20 11 رقمی 4 21 رقمی 5 شیر پلانگو 10 رقمی 6 22 رقمی 7 ای خدا 12 او شام میگه رقمی 6 با 22 انا اکی کی با بازی میکنی اسفرا پفتوری رقمی 6 او شوا اسفرا پفتوری اسفرا پفت با بازی میکنی اسفرا با بازی میکنی. نمتونده بود بوری 7 1 2 3 4 5 6 اکای رحمون مگرم 7 1 تقدر بگیری بو اکای رحمون یکا بگی شروع او شیریم شیر کنم احسان 100 روبل دمو اکای رحمون 2000 اکای بویمرو او اکا دگیر اکای رحمون 2300 دمو اکای سمیر 500 دمو اکای عبدو 2500 دمو همتون دا بود بوری او میگه میریم نه تو بینم زنده و سرملند و خانواد باش 7 10 1 11 2 23 22 4 20 5 21 6 که باشه قیمه 20 او شاید میگه رقمی 3 و 22 رقمی 3 او شد او میگه میره فناتون بینم زنده و سربلند و خانو بود همه تونده بود بوری شد پلانگو بود بوری پیش
او میگه میریم نکنیم شما ده جنوب مخ شما ده گل بر ما در زمین عجب گلی نوزنین دیست وضعیت و وضعی اوز در ما در زمین شما ده خیمخ شما ده همه تون در بود بوری پیش بی او میگه میریم انها بیا و بگیم 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دالشی اکای شروخ شیرپالنگ 500 روبل میمونه اکای احسان او اومشیم اکای رحمان 2000 میمونه اکای سمیر 400 روبل میمونه اکای عبدو 2400 میمونه که همه تونده بود بوری پیش او میگیم 4 25 22 6 شیرپالنگو 27 او میگه میریم این نرتون بینیم رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 20 22 вара 300 рубли 300 рубли вара шерпалангу сразу менависем ва алейкум салом акай фирдавҷон хуш омадед акай раҳмон рақами 6 300 рубли сразу менависем акой варадро сразу хуш омадед акои ма рақами 1 акай эҳсон медрои акай раҳим як холия да вараи 300 рубла як холия як шерпаланго акой соҳибои рақами 4 холия як 4 холия акай боимурод рақами 1 рақами 347 шорух пас бинавиз акай шорух а бача акай самир 7 та намедрори акай самир акай фирдавс рақами 4 самир 3 вара самир акай самир шорух 200 рублет меона акай ки раҳмон 1700 рублет меона мерем далши акай самир надро самир охи акай яга дао ака додем бо яка акай боимурода додем ох варада а бача ака гуфти ки бутеш 7 та гир ох акай раҳмон нату а бача ба худо акай издиват самона ку 1400 рубл меона акай боимурод рақами 7 та мегири акай ки фирдавс акай таки рақами 4 аста акай боимурод 7 та мегири акай боимуродҷон акай боимурод 7 та мегири фар нишон дода 6 медам акай боимуродҷон 7 та мегири акай боимурод 7 та мегири не яга гири фака 7 та нагири ака сумуда ҳамиҷа иста 7 та мегири о 7 та гирифтам акай боимурод ҳама рақамора соҳибор гирифта эҳтироҷ мо қафа як додем акай боимуродҷон худа да дасти ма акаҷони ма 300 рубл медем акай боимуродҷон рақамора соҳибош гирифт худа да акаҷон очира да ина буфорад бес ва фурад акаҷон сунтара котакина акай раҳмон ҳами як бор бинавис ака рақама мегиран ака бо мегири сразу ма мегирам мегири акай боимуродҷон соҳибуш рақамша гирифт акай боимуродҷон 300 рубл та чико кудам ака самир 100 рубл меонам акай боимуродҷон худу 300 рубл да дасти ма дори акай фирдавс 300 рубл дори акай боимурод 300 рубли дига худу дори акай боимуродҷон ҳамҷа ҳастӣ чӣ хеле одамо
شما در کوی ما بچه آخی اکا یکا سونا متا چی متا آخی اکا خود دکا یکم نویسانده کی رقم چی ما بگی یکا رام سو متا آخی اکا تمام اکای بایمراد خودت سومه ده همه جای رقم نداری اکای بایمراد رقم یک ایونا ما اکای رحمونا دارشی میریم اکای بایمراد خودت 300 روبل داری 3 تا والت رقم 1 11 خوبش دادی نگفتی 10 3 22 4 اکای کی 10 5 خب او شود اکای سمی 1800 روبل اکا او شود تمام خوش آمدی اکا خوش آمدی خوش آمدی اکا جان 1400 روبل در دست ما داری اکای رحمون خوش آمدی اکا جان ما میریم داشت یک ما رقمی 651 کی میگیره 651 رقم های خالی 651 ای جهازی بیستو اکای فیردال 65 نه بیسته اکای فیردال 65 اکا جانی ما اکای فیردال 65 رقم 1 اکای بایمرو همه دونده بود دوری برای کی ای اکو او چی رانده بودن اکو اکای ماستر سورا اکای حجی خود اکا او چی رانده بعد ماستر سورا خود حجی میریم داشت اکوی ما یا صفحه نویس کنیم عبدالله اکای عبدالله رقم 4 2300 میمونه میریم داشت اکای سمیر رقم 7 1800 میمونه میریم داشت اکای کی فیرداس اکای فیرداس 65 اکای ما 65 راکت هم میکنیم اکای کی بایمرود اکای بایمرود رقم 1 راکت ها اکای بایمرود 200 روبل میمونه میریم دارسی اکای فیرداس 100 روبلی دیگر میمونه اکای شروخ رقم 3 100 روبلی دیگر میمونه 1 2 3 4 5 6 یا رقم دیگر 1 2 3 4 5 6 خب چند است اینجا رقم 2 اکای احسان با ما میگون کیا رقم دیگه نیست اکای احسان پافتوری هم بچه صبر که بچه صبر کردن جای دا بازی میکنی اکا راو کوخی اکای احسان پافتوری اکا خمون با خمون نکنین تو منو دوریم اکا مو زیق نمیشیم میای اکا حرمتت میکنیم بازی که نمیفرد اکا میریم داشت
ака эҳсон ду пафтор боша ракета. ака эҳсонҷон сум надорӣ эҳсон. рақами 2. акаҷон ракета. мерем дарши ма вакада сум шапартон. мерем дарши акои ма. мерем дарши акаҷонои ман. дарши мерем. чанд сум дорам? раҳмон 1400 рубл худа дорӣ рафт. тамом ҳама ошидем рафтам. мерем рақами 1. шер паланго рақами 1. 23 рақами 2. 20 рақами 3. 21 рақами 4. 10 рақами 5. 20 рақами 6. 22 ма чӣ бигӯнем 7. 10 оша мегем 1 ва 23. ма тара чӣ бигӯм ака? не ма тара чӣ бигӯм озин акаи раҳмон ма тара чӣ бигӯм ака? тара ягон кас озин инҷа маҷбур кард ки биё ту дар инҷа бозӣ кун ака. ту биёй бояд дарем тара ягон кас ака маҷбур кард ака. гапи хеле тара ака ҳеҷ кас нагуфта боша биё бозӣ кун. тара ягон кас накарда ака мефорад бозӣ кун намефорад накарда. дар бозӣ кардани ту накардани ту ма чӣ кор дорум ака? акаи эҳсон 200 партофти 100 мемонад. акаи шорух ошидем. акаи боймурод 700 мемонад. акаи фирдавс ракета бояд кунӣ ту ака. акаи самир 1700 мемонад. акаи ки абдулло 2200 мемонад ака. акаи великон хуш омадед. мерем далши акои ма. мерем далши. мерем далши акаҷонои ма. хуш омадед акои ма. хуш омадед шер паланго. ҳаматонда бурд бори пеш ау мегем мерем нартон бинуме. акаи фирдавс биё акаи фирдавс. акаи фирдавс. акаи фирдавс ракета кох ака. акаи фирдавс а бача. гол ядамак бяка. акаи фирдавс инами карат мекашун кони дига пас мекунам рақамота. 2 21 3 11 4 4 10 5 26 27 21 боша акои ма. не 22 ош шавад 1 ва 22 ака. ош шавад ҳаматонда бурд бори пешави ау мегем мерем наатон бинум зиндаву сарбаланду хонобод боша акои ма. гул баромад аз замин аҷаб гули нозанин.
Aka sunuç همه پرتوی با میکنم akay şoruh me parti ba meکنم akay firdavs akay firdavs همه جایی میرم داشی 2 3 4 5 6 7 8 4 5 6 7 8 2 3 4 6 7 8 akay firdavs صد مینوس بودی 600 پارتofتی 300 دیگر میمونه akay اوز بمیریم akay ehson o şidin akay şoruh parto ba mekafon na partoy pas meknaka akay boymurod akajon ma 1200 rubl memuna akay samir 1600 rubl memuna akay abdullah 200 memuna akajon ma hamat hoz hiç kapıl na parto akar rakam kholi na dodu hiç kapıl na parto میریم شیرپلنگو اکا یک odam دورو اکا 20 اکا جونو یک odam دورو 10 4 20 5 11 6 22 7 20 1 23 با oşu çava aka یک با 23 aka oşu çava ama tunda bulguri aka u saat smeti partofti ya hafta peşaki bidaka aka tu saat sma partofti ya hafta peşaki bidaka isfara aba çaka tu ba 100 rubl 10 bor bozmeni rakam ya gadodumut bozu kadaka تا اکا 100 روبل ایتی زودان بگیر اکا در اینجا 100 روبل دادمت گفتم پاسداری گفتی پاس ما هوجا اکا بگیر ما همجا دبو برو رو نشونت بتون همون گفتی گفتا گیتا اکا هم بچه اکا و 100 روبل ایتا میزویا چکله اکا 2 3 4 5 6 7 8 رقمی 3 خولیات رقمی 3 را کی میگیرم رقمی 3 احسان راکت رقمی 2 سه اگنه دو پافتور یکم رقم خولی نیست اگنه اکو 100 روبل شوروخ بو پارتو 200 روبل شدگی پارتو با میکنم اکای بویمرود 1700 روبل میمونه اکای فیرداوس 100 روبل میمونه اکای سمیر 1500 میمونه اکای عبدالله 2000 او میمونه میریم دالشی اکو سمور همه پارتوی با میکفونم اوچیرات همه گم اوچیراتو اکای حجی خطی اکا اوچیرادا اکای حجی اکای اسفارا خود دکا اوچیرادا بوزی کنی سوما پارتو اکای شوروخ 200 روبلی دیگر میمونه شوروخ 200 روبلی دیگر همه تونده بود بوری رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 23 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 21 اوش 4 رقمی 5 و 23 5 و 23 اوش 4 کنید ما همه تونده بود بودید هو خوری شید میتون شما در توی ما همه تونده بود بودید
او میگیم میری ناتون بینم شماده خوی ما رقم 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم دارشی حوزی شوا اکا اکای احسان آقا شدیم اکای شروع 100 روبل دیگه نون اکای بایمرود 1600 روبل نون اکای فیردوس 500 روبل دیگه نون اکای سمیر 1400 روبل نون اکای عبدالله 1900 روبل نون همه توندا بود بوری پیش رقم 5 رقم 6 10 رقم 7 200 روبل اکای تکردی اکا بول کلیش همتون 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 вара 300 рубли вара 300 рубли акои ма сраза 21 соҳибои рақаму менависем шомаде акои ма менависем соҳибои рақаму акаҷонои ма 300 рубли вара 300 рубли вара акаи эҳсон 2 вара 5 ака 21 ай 5 21 де ҳол бе о бе акои ма беки чӣ гапеши беки 5 задаги ай 5 задаги ай ҳол бе акои ма پنج زدگی اکوی ما 7 چنده 7 11 7 11 5 زدگی اکا جنوی ما 5 زدگی با 6 میریم و 21 5 زد 7 11 20 بود یا تا توزی کرپیج بود 2 تا دیل یا تا 10 دیل بود چون یا تا کرولی دیل 5 زدگی اکای ما ندیدم آنهایی با همه تونده بوری شیر کنم و بوری او میریم نارتون بدون زنده و سرگلام کنم میریم دارشی دو بوری 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 میریم دارشی اکوی ما دارشی میریم رقمی اکای احسان پارتو خسوم اکای احسان جون سونتا پارتو اکای شروع او شدیم اکای بایمرو 1500 روبل نو اکای فیردوس 900 روبل نو اکای سمیر 1300 روبل نو اکای عبدالله 1800 روبل نو اکای پارتوفتون نه اخی اکا 200 روبل تو پارتوفتی اکا میدونی سه خود رفتم اکا پیش ایی بازی بود اینا نه اومد اکا او شده اکا نه اومد او شده محسان تمام اومد گفتستم نه اومد او شده رقم 6 23 رقم 7 21 رقم 1 11
رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 او شام میگه رقم 6 با 23 اکادمی 6 با 23 او شوا او میگه میره من نکن میگه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت آزمین باز برآمد از زمین همه تونده بود روی شوی او میگه میره من نرسیم شما در کوی ما شما در کجونه ما شما ده شما در کوی ما شما ده اکه شروع همه کل تا اکه خیلی کمی کنی اکه یا اکه بوار میکنی اکه میده اکه که شروع جون با میگن که دو میگیری قرض دمونا میگیری اکه میدونی که دهیش که قرض گرفته نمیشه میدونی که دهیش که قرض گرفته نمیشه راکت همه که نمیوی اکه احسان پافتوری اکه احسان رقمی 5 خودت نیست رقمی 10 رقمی 10 اکه دو پافتور راکت اکه اکه شروع او اکه شروع او شده اکه احسان او شده اکه بایمرود 1400 اکه فیردوس 1300 اکه سمیر 1200 اکه عبدالله 1700 همه تونده بود دوری رقمی 7 میریم رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 21 300 روبلی بارا 200 روبلی 200 روبلی بارا کجایی ما اکوی بارا درست سازا 200 روبلی بارا 200 روبلی بارا شیرپانانگو 200 روبلی بارا 6 5 4 3 6 5 4 3 اکوی ما 6 5 4 3 6 5 4 3 اکای فیدال 6 5 4 3 4 3 4 کی میگیره 4 کی میگیره 4 اکای بایمرود 3 اکای شروع پاسی 3 را کی میگیره 3 را کی میگیره کوی ما 3 را 3 رقمی 3 را کی میگیره داد ساز بلا بارا داد ساز بلا هیچ که نگیری هیچ که نمیگیره میریم ویگی 800 روبل 8 اکای بایمرود 4 و 3 را میگیره هر دوشان میگیری تمام ویگیش 1200 روبل رقم 1 میکشن کدو میزنه 1200 روبل اوشو شود این ناره بینم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزمین باز برآمد از زمین همه تونده بود بروش او میگیریم میریم نار گلمه گریف اکای بایمرود گریف اکای بایمرود گریف باشه الو
ها والا ببینم ببینم شما در کوی ما همه برار همه که خونم تو یا بیرون میرم میام بیرون میرم میام کوی ما بیرون میرم میام 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم دالشی акай боймуроҷон ду рақам гирифти акай боймурод 1000 рублот мемуна 1000 рублот мемуна ака я рақами дига ки гирифт 65 акай ки фирдавс 65 ака худат гирифти 100 рублот мемуна ҳаматонда бурд борӣ шер паланго рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 خب او میگه رقم 6200 بود اکای فرداس او سوچاوا هوز ممیون نه لحظه مثل اونجا اوه شما در کوی ما او شما درجه شن پانگو میریم دالشی اکوی ما هسته یکم کاس ما اکایان اولی ما یا سون پوما میخونو میگم اکا گوش کنی نه اکبس اکا جونوی ما odamoi sum dora aka bunavise aka joni ma raketa kinum ya 1 soat aka prekur mekinum bad 1 soat bomedunum 1 soat aka ma akoi ma aka jonoi ma akay boymurod 1000 rubl dori akay ehson o shidagem акай шорух о шидагем акай фирдавс акаҷони мо 2100 рубл дори ака 2100 рубл акай самир 1200 рубл дори акай абдулло 1700 самир фирдавс акай боймурод бунавис сумотун ҳамаи партум ака ма як соата ягон чӯ бихӯрем ки ака рӯшум рафт акай абдулло худа дадасти ма акаҷони ма 1700 дори 1700 یا اکا بخوراتون بموننش 1 ساعت پس سر میتم اکا دابو نویسه سیلکاتون میپارتون بیای بازی کنیم فوراتون ها بمونه بیسته 1 سوما یکون چو میخرم 1 ساعت پس سرش میتم اگر روزی باشه مرحمت روزی نباشه هیچی اکای کی اکای بویمرود اکا همجا هسته شیطلنگو کی تا که در افیر بنوی سازی акай ҳоҷӣ худат 100 рубл дори бинавис ракета мекунам
Акай Боймурод бинавис. Ама брумо. Бинавис ҳоҷӣ 200 рубл та партон бо ҳоҷӣ бинавис. Шонда Акай Боймурод бинавис. Акай Боймурод 1000 рубли дига худа дорӣ 200 рубл ки. Як соат пас Акай Фирдавсҷон соати 7-10 даqiqa якум ширкат рӯй мекунем. Ҳамин 1 соат ним соат даqiqa як бихӯрим як сӯз кунем ҳама да бо ширкат рӯй мекунем. Акай Боймурод намедонам куҷое да аст наомадаст. Акай Боймурод карочи бинавис. Акай худат 1000 рубл дорӣ рӯй мекунам.